ክቡራት ተሳተፍቲ እንኳዕ ብደሓን መጻእኩም ናብዚ ገዛና ገዛ ንጋባእ ደቂ ሃገር ኣብ ዝሓለፈ ፈኖና ወይ ኣብ ዝሓለፈ መደብ ክትዕና ብዛዕባ ኮንሰንሳስ ወይ ከዓ ሓባራዊ ስምምዕ ውሳኔ ኣውጊዕና ሓውና እስማዒል ጽቡቕ ገይሩ ትምህርቲ ሂቡና ኣካቲዑና እውን ስለዝኾነ ባይረ ሓንቲ ሕቶ ኣልዒሉ ነይሩ ርእይቶ እዩ ኣቕሪቡ እሞ እምበኣር እዚኣሲ መቐፀልታ ኮይና ትቕረብ ስለ ዝበልና እቲ ግደ ኤሊት ዝጠቐሶ ባይረ ብኸመይ ክርአ ይከኣል ናብ ዝብል ኢና ክንኣቱ ስለዚ ኤሊት እንታይ እዩ ዝተፈላለዩ ሕብረተሰባት ሃገር የቀራርብ በአንጻሩ ከዓ ብወገነ ሃይማኖታትን ዘርእታትን ይበታትንን የዋግእን ኣብ ቀረባ ንሕና ካብ ዝተመከርናዮ ካብ ዝረኣናዮ ሩዋንዳ ክንርኢ ንኽእል ከምኡውን ባልካን ካሊእ ኣብ ማሕበራዊ ቁጠባውን ፖለቲካውን ሃገር ዝለዓለ ተራ ይፃወት እቲ ኤሊት መራሕን ኣገልጋልን ኮይኑ ከዓ ወይ እወንታዊ ንረብሓ ህዝቢ ዝውዕል ኣገባብ ይህንድስ ወይ በአንጻሩ ሃዋኺ በታንን ቁጠባውን ሰብኣውን ዕንወት ዝኸተሉ መገድታት ይኽተል ናይዚኣቶም ምሳሌታት ብዙሓት ከምቲ ብላዕሊ ዝጠቐስኮ ክጥቀስ እንጠቅስ ንኽእል ኢና ዝነበሩን ዘለውን ስለ ዝኾኑ ናይ ኤርትራ ኤሊት ብፍላይ ድማ እዚ ኣብ ተቃወመ ደንበ ዝቃለስ ምክንያቱ ብዛዕባና ክንዛረብ ኣለና ዝቃለስ ተርኡ ኣብ ምንታይ ይግለጽ ኮንሰንሳስ ከም መበገሲ መፍትሒ ፍልልያትና ኣብ ቃልሲ ከገልግል ይግባእ እንተይልና ነዚ ኤሊት እንታይ ሓላፍነት ነሰክሞ ሓላፍነት ክስከም ዝግባእ ዶ ኣይኮነን ዝብሎን ካልኦትን ካብቲ ናይ ዝሓለፈ ፈኖና ወይ ክትዕና ብምቕጻል ሓውና ተቃላሳይ እስማዒል ኣሕመድ ክገልጸልናን ኣብ ወድዓዊ ክትዕ ከእትወናን እዩ ስለዝኾነ ነዊሕ ከይከድኩ ንቲ መድረኽ ንሓው እስማዒል ገድፈሉ تكيو مغرزرو طبعا زكا انا كم يعني سي من تبداتي سي بسرعه قبابي لازم قداي يعني سي اليت نكزارو سي خالي نفسه زخا على قداي انديو بس زي حجت مالي تزارو مجمرا زما حجي ابداتهم زلهم سي حدشتي سلازلهم أوديو ريهم سمعهم كنت تصفى نقبر ومعناته يزرحوا قني نيرو يوهانس سنتنا نيرو يوهانس باري يملوا بسلست نفس خفافيلو ولا حراي تما حيشو كمان يعني أبي أشو لو يتنايو يعني أبي باوربوينت لو يتنايو بطبع قباب سيخ ما أقل مكان يعني ببارتس تزي كوينسي بحسب كهونو سلازي صقموني بنات يعني سلازي شعنعو سمعهم وتكون تصفان وكم زينا وكم يعني حجبا قام زي تحايز ناسي كم فوتنوت ويكان كم نوتس كم نوت اب مارجن تزي كوينو نزا امر زي طريقة سميخا تزاربو تزارو سو تاشمي يعني نامنت سي ኣብ ሓደ ሕብረተሰብ ሲ እቲ ኤሊድ ወይ ከዓ
ኤሊት ማለት እዚ መጀመሪያ ትርጉሙ ክንርዳእ ኣለና እንታይ ማለት እዩ እቲ ኣድማዕነቱ ኣብ ስሩዕ ዝኾነ ሃገር ህዝቢ ወኢንስቲቱሽንስ ዘለዎ ሲቪክ ሶሳይቲስ ሸወያ ሰጎመ ገለታት ኣብዚ ተኮይኑ ምናልባት يعني በብሞዩ እቲ ኤሊት ዘዋሪ ናይ ነገር ናይ ሓሳብ ጥምረቲ ክጥምር ዝኽእልን ሓሳብ ክሸይጥ ዝኽእልን ክገዝእ ዝኽእልን ኮይኑ ንኣብነት እቲ ጉዳያት በብተፈላለየ ነገራት ሕልፊ ኣብ ሕብረ ኢኮኖሚያዊ ሕብረ ባህላዊ ጉዳያት ካልቸር ኢኮኖሚ ወገለታት ዝምልከት ነገር ማለት ማቴሪያል ነገራት ወፃዕን ተወፃዕን ከብቁል ዝኽእል ጉዳይ ናይ ደቂ ሰባት يعني ኣክፊሕካ ምርኣይ ወይ ህርፋን ናይ ደቂ ሰባት يعني ከቆፃፅሮ ዘይተኽእል ስለዝኾነ ኣብኡ በጋ እዚኣቶም ነገራት ነብሶም ሰሪዖም ወይ ከዓ ናይቲ ህዝቢ ተረክታ ናይቲ ህዝቢ ሙድ እናኣንበቡ يعني ሓሳባት ቀሪቦም ምናልባት እቲ ከመይ ገይሮም ክቃለሱ ከም ዝኽእሉ ኣንፃር ኢስታብሊሽመንትስ ማለት يعني ማለት ሓደ يعني ገቨርናንስ ሲስተም እንድሕር ተተኺልልዩ ኢንስቲቱሽንስ ከዓ እንድሕር ኣልዩ መስነታት ከዓኒ ፍሉጥ ስለ ዝኾነ ብኡ ኣቢሎም በጋ እቶም ንኣብነት ብሓንሳብ ክቃለሱ ዝደልዩ ዘለዉ ኣብታ ሓሳባት ንመጀመርያ ኮንሰንሰስ ንክበፅሑ ካኣትዎ ዘለዉ መስርሕ ወሓልፍዎ ዘለዉ መስርሕ ኣብ መጨረሻ በጋ ሓደ ግንባር ኮይኖም ንጠቕሞም መታን ክገብሩ መታን ከድምዑ ኣብቲ ተቐዳማይ ተዋሃበ ነጥብታት እውን ኣብኡ በሪሁሉ እቲ ጉዳይ ማለት እቲ ኮንሰንሰስ ብሕልፊ ኣብ ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም ወላ እውን ቀድም ኢሉ ካብ መበል 17 ሴንቸሪ ዓመት ወገለታት ብዛዕባ ጥዕናታት ብዛዕባ ንኣብነት ባህልኒ ስርዓትኒ ኤቲክስን ሸወያ ፀጋሚ ዝነበረሉ ግዜ ሃይማኖት ወባህሊ ወገለ ናይ ኢስታብሊሽመንት ታሽሙ ዝነበረሉ ግዜ ናይ ማእሰሳት ዝነበረ ግዜ ብሕክምና ብገለታት ናይ ኤክስፐርት ኦፒኒዮንስ ገለ ኣብኡ ዳሕራይ ግን ኣብዚ ብሕልፊ ኣብ ወስተርን ዩሮፕ ድሕሪ ዌልፌር ስቴት ዝወለደ ፍልስፍና ሶሻል ዲሞክራሲ ድዩ ዋላ ገለታት ዝወለዶ ናይ ኢኮኖሚያዊ ረብሓታት ገለና እናዛየደ ምስ ከደ ናብራ ከዓኒ ሸወያ እናተመሓየሸ ምስ ከደ ገለታት ኣብ መንጎቲ ሲስተማት ናይ ኢኮኖሚያዊ ሲስተማት ብዝተፈላለየ ሸነኻቱ ማለት ኦፐን ማርኬት ኢኮኖሚ ናይ ዕዳጋ ኢኮኖሚ ወገለታት ወዚ ባዕርስ ሶሻሊስት ሶሻል ጉዳያት ሕቶታት ክምልሽ ዝኽእል ጉዳያት ኣብ ዝበፃሉ ግዜ እዩ እቲ ኮንሰንሰስ ቢልዲንግ ኣብዚ ሶቪክ ሶሳይቲስ ክጥቀምሉን ክኾንዎን ዝኾኑ ኣብ ሓደ ሸነኻት እውን ኣብዚ ኮንሶሲሽን ናይ ቤኔሉክስ ኣነ ዝነብሮ ዘለኹ ዓዲ ሆላንድ ናቱ በረከታት ከማ ንሕና ካብ ካልእ መፂና ኣብዚ ሰፊርና ዝጥቀመሉ ኣለና ሶሻል ኮንትራክት ኣሎ እዚ ሶሻል ኮንትራክት እዚ ብኮንሰንሰስ ቢልዲንግ እዩ ተበፂሑ ስለዚ ኣብዚ በጋ ተራ ናይቶም ኤሊትስ ናይቶም ኤሊትስ ከድምዕ ይኽእል ማለት እቲ ሕብረተሰብ ንገዛ ርእሱ ካብ ዝተሓተ ዕድል ናይ ምንቃሕኒ ናይ ትምህርትን ዘለዎን ቴክኒካት ናይ ህወት ናይ ገለታት ክመልኽ ዘይክእል ጀሚርካ ስጋብ ዝለዓለ ሶፊስቲኬሽን ዘሎ ስለዝኾነ በጋ እቶም ልሂቃን ወይ ከዓ እቶም ኤሊትስ ኣብ ዝተፈላለየ ደርብታት ኣብ ዝተፈላለየ ጠቕምታት እዚኣቶም ከም ናይ መራሕኒ ከምዚ ቅድመ ግንባር ቦታ ክሕዙ ክእሉ እዮም ስለዚ ብኡ መሰረት ምስዚ ንዛረበሉ ዝኾነ ኮንሰንሰስ ቢልዲንግ ሓጋዛ ይኸውን ድሕሪ እቲ ምሁር ሸነኽ ወይ ከዓ ንቑሕ ሸነኽ ነቂሑ ከዓኒ ነብሱ ክሰርዕ ዝኽእል ሸነኻት ኣብ ሓደ ሓሳብ ነብሱ ክሰርዕ ክኢሉ መሪሕነታዊ ግደ ክፃወት ዝኽእል ኣካላት ናይ ኤሊት
ወይ ከዓ ናይ ንኹባ ታሽሙ ይኸውን ባይ ዘ ወይ እቲ ንኹባ ወይ ከዓ ኤሊት ዝበሃል ነገር ብተፈላለየ ትርጉም ብተፈላለየ ታሽሙ እዩ ዘሎ ያ ንኣብነት ሚሊታሪ ኤሊትስ ኣለው ኢንተርፕሪኒራል ወይ ከዓ ናይ ኢኮኖሚ ክኢላታት ወይ ከዓ ናይ ኢኮኖሚክ ታሽሚታት ዝነጥፉ ኢኮኖሚያዊ ነጥብታት ዝኾኑ ኣብኡ ኣሎ ብዙሕ ነገራት ብብዙሕ ክትረክቦም ትኽእል ኢኻ እዚኣቶም يعني سي حدا بلوك هيكون حدا سوسايتي ويكان حدا ህብረተሰብ حدا بلوك ويكان حدا كلاس وحدا تاش ما يكونون يعني هيك كما اقول يخولي يوم بتي يعني ህብረተሰብ ጠቅምታት ናይ ህብረተሰብ ብተማቃለሉ ዘሎ ደረጃታት ከማቀሉ ይኽእሉ እዮም ናይ ወታደራዊ ኤሊትስ ይህሉ ናይ ኢኮኖሚ ኤሊት ይህሉ ናይ ካልቸር ኤሊት ይህሉ ናይ አርቲስትስ ይህሉ ናይ ገለ ይህሉ አንሲ ታሽሙ ይህሉ ሕጂ ባጋ ኣብ ኤርትራዊ ታሽሙ ሕጂ ባጋ እዚ ኤሊት ናትና ብኸመይ ኩነታት ባጋ ከመይ ዲፋይን ክንገብሮ ንሱ ሕጂ ባጋ እቲ ክነፅንዖ ነይሩና ወይ ከዓ ዕቡቕ ኢና ክንሪኦ ዘለና መጀመርያ እቲ ሓፈሻዊ ነገራት ድሕሪ ምርኣይ ኣብ ኤርትራዊ ሕብረተሰብ እዚ ዓይነት እዚ ኣሎ ዶ የለን መጀመርያ እንተልዩ መን እዩ ብኸመይ ተሰሪዑ ዘሎ ብኸመይ ኣገባብ ከይሰርሕ ኣሎ እንታይ ይሰርሕ ኣልዩ ወይ ከዓ እንተ ዘይሰርሕ ኣልዩ ከዓ ብኸመይ ኣገባብ ዘይሰርሕ ዘሎ እዚታት መታን ክትመሚ መጀመርያ እቲ ቦታ ትርጉም ናይ ኤሊቲዝም ኤሊቲስት ካልቸር ወይ ከዓ እንታይ ኢና ክንብሎ بعمق زبالة أقابسي كفلت قالوا أنا إرترا حاجنا أبنت إليتيومي سجن كوينهم زلوا إليتيوم زي صرخ زلوا كانوا إلا نزاربينا نخصصينا نخصصينا أجل ببزناتن بقالني خطكتريهم كلها ويكا بينها خوينكا مثل نفسها الناس وقت غزابها زعلت كزارة كلهم خصص كلها أنا سي انتهي مالتي نكزار من يوم توم إليتنا إرترا زلوا جباقاتي حجر زي سرعة حجرين زلنا فحز ولا حجرين زلنا لا انستيوشنال لنا لا جلتات لنا يلن سرعة زخون التعشيف زخون بتو زي سرعة عقبه ولو ننطلوني كم اندفيدوال سجلن تخوينهم انت زي كوينهم كم ترنف زبالة أبي مسرحاتي ناي هيوت ناي ايكونومي ديو ناي كالتشر ديو ناي بهالي ديو ولا ناي جلا ديو ولا ناي هيمانوت ديو ناي جلا እዚኣቶም ንኽባ ክኾኑ ይኹኑ ቁሩብ ምናልባት ክትረኽቦም ትኽእል እንታይ እዩ ኣብ ሃይማኖት ኣብ ቤተ ክህነት ንኣብነት እዚ ስሩዕ ስለ ዝኾነ ጠቕሚ ናቱ ንምሕላው እቲ ኤሊት ወይ ምሁር ዓለት ወይ ንቑሕ ሸነኽ ናታቶም ምናልባት ግደ ክህሉ ይኽእሉ ኣብ ምስልምና ከምኡ ማሕበራት ናይ ምሁራት ኣሎ مجالس ناي علماء ويكاني اتحادات ومحبرات ناي علماء جلسات قالوا يقولوا يوم ابديتات كلهم البوليتيكاوي شنخ انت متقينا لكن انت بوليتيكاوي شنخ اليتيزم ديفاين كتقبروا مجمر يسرع زخون حبر ايكونومياوي سرعات هاليكا حقها هاليكا تي هيوتنا تي دك سب كاني قرب سرعات زحزه تاشمو انت خوينو ምናልባት እዚ كرداكاني كتقولصن ወይ ክትንትኑን ትኽእል ትኸውን ኣብናና ላኪን ኣብነት እቶም ኣብ ፖለቲካዊ ሸነኽ ዝፃወቱ ኢና ንርኢ ኣብ ሃይማኖት ኣብ ገለ ኣብዚታት ብዙሕ ፀገም ስለ ዘይኮነ ኣይትሪኦን ኢኻ ኣብቲ ፖለቲካዊ ጉዳያት ንኣብነት ኣብ ለውጢ ናይ ምምፃእ መስርሕ ወይ ከዓ ኣንፃር ዲክታቶርነት ንምቅላስ መስርሕ ወይ ከዓ ኣብ ኮንሰንሰስ ቢልዲንግ ዝዕንቅፈና ዘሎ ጉዳያት ኣብዚ ይነጥፍለው ኣይነጥፉን ኣለው ኢና ክንብል ንኣብነት እዞም መሪሕነታት ናይ ውድባት ኤሊት ድዮም ከመዮም ኣብቲ ብፖለቲካዊ ሸነኽ ጥራሕ ኢና ምናልባት ኣብ ኤርትራዊ መስርሕ ክንፍትሾን ክንሪኦን ዘለን ንዘን ዘላ ኣብቲ ፖለቲካዊ ሸነኽ ጥራሕ እየ ኣብቲ ኢኮኖሚያዊ ሸነኽ ናይ ብሃገር ደረጃ ሕብረ ኢኮኖሚያዊ ጉዳያት የብልናን እቲ ስርዓት ላ ኢኮኖሚ ኣለዎ ላ ገለ ኣለዎ
ኢኮኖሚ ንክህሉ ንገዛ ሩሲ ኢንፍራስትራክቸር ይስኩሉ ሎ በአንጻሩ يعني يعني ዕድየ ዳርጋ ወዲአ ኣለኹ ኢሉ يعني ነቲ ዝነበረ ከማን ተዝወርሰ ከማን እዚ ካብቲ ነፃነታዊ ጉዕዞ ናትና ዘፍረሶ መፅባሕ ክንሃፅሞ ኢና ንብል ዘለና እቲ ተሪፉ ዝነበረ ዛቱ ሲ ኣፍሪስዎ ኣብዛት የለን ኢኮኖሚ ዝበሃል ነገር የለን እዚ ኣብ ኢኮኖሚ መስርሕ يعني ብዛዕባ ኤሊት ኤርትራዊ ኣብኡ ኣሎ ዶ የለን ይሰርሕ ዘሎ ገለ ክትብል ኣፀጋሚ የለን ዘየለ እቲ እንኮ ዘሎ በጋ ኣብቲ ፖለቲካዊ ስራሕ እዩ ካብ ኣርባዕታት ሒዝና ንኸዶ ዘለና يعني ኣብዚታት يعني ንኣብነት يعني ንሓረካት ዝፈጠሩ ሰባት ሲ ኤሊት ናይቲ ሕብረተሰብ ዶም ነይሮም ዋላ ናይ ፖለቲካዊ ሃዋሁ ናይ ኤርትራ ዝፈጠሮ ፖለቲካዊ ሙድ ዝፈጠሮም ኤሊትስ ዶም ነይሮም ዋላ ንጀብሃ ዝፈጠሮ ሰብ ብሰልፊ ነፃነት ዝፈጠሩ ኤሊት ዲዮም ኣብዚታት ኢና ሃሰስ መሰስ ክንብል يعني ግን ኣብ ምንታይ ረኽበን ምዝ ብዛዕባ ናትና ክንተሓዘት ተኮይንና ከምቲ ትማሊ ዝመርካ ካብ 1949 ቀፅሪ ነፃነት يعني ኮንሰንሰስ ቢልዲንግ ኣብ ሽግር ይኣቱ ኣብ ተራፃሚ እንዳሽታት ገይሩ ወኸመይ ብብንታይ ዕፆ ነይሩ ከዓ ዕሊናሉ ኣለና يعني ሕጂ ክንደግሞ ይኮና ኣብቲ ታሽሉ يعني يعني 1964 بخمي توديو 1982 بمن توديو انكو زلو بقى بتاع 1993 يعني بيج يعني عوت زمصو كونسنسس امو تي نصالتني يعني territorial integrity و sovereignty نايت ኤርትራ بزلا عي كونسنسس ناي ህዝቢ ተረጋገፀሉ ጥራሕ ይዘለና يعني ካብኡ ነው በቃ ኣብ ነሽን ቢልዲንግ ከይናቱ ተዓንቂፍና ጠጠው ኢልና ኣለና ምክንያቱ ኮንሰንሰስ ቢልዲንግ ዛቱ ንትረፍሲ ነብስና ከማን ንሰርሕ ኣይከኣልና ኣለና يعني ስለዚ ኣብዚ በቃ هل يعني relevant ديو ሕጂ ፖለቲካል ኣብቲ ፖለቲካል መስርሕናትና ሲ ኤሊቲዝም ኣሎ ዶ ኤሊቲስት ሊደርሺፕ ክህሉ ይኽእል ዶ ክነምፅእ ንኽእል ዶ ወይ ከዓ ከመይ ክንተወ ኣብዚ ፀገም ኣሎ በጋ يعني ምናልባት ኣብቲ እቲ ናተይ ኣተሓሳስባ የዛረብ ዘለኹ ካልኦት ካልእ ኣተሓሳስባ ክህልዎም ይኽእል يعني ጋር ብኤግዛምፕል እንድሕር ዳ በቲ ተመክሮ ናትና እንድሕር ኢልናዮ ኣብቲ ብቕድማል እውን ተዛረብናሉ እንድሕር ርኢናዮ يعني ካብ ኣብዚ ብረታዊ ቃልሲ ዝነበረና ድሕሪ 1993 ኣትናዮ ዘለና ኩነትን ሲ ኣብዚ እቲ ኤሊት ተኣሽሙታት ሲ يعني ኣብ ፀጋሚ ኩነታት እዩ ዘሎ يعني መጀመርያ ግን يعني ተመሊሰ በጋ ከራግፃ ዘለኒ يعني ሕጂ ሲ ለላህሞቱ እንተዘይኮይኑ ሲ ዓሚቕና እንተኣሽሙ ከብና ምናልባት ከም ዛዕባ ተወሲዱ يعني ሓደ ከባና ወይ ክልተ ከባና ኮይኖም ክስሩ መሰረቱ ፈታቲሾም يعني ከም ዛዕባ ከውርድዎም ንክንሪኦ እንተዘይኮይኑ ካብ እጅ በጋ መዚ ዝቐነ ስራሕ ወይ ከዓ ዝተዓለሉ ሸነኽ يعني ብኸመይ ኣገባብ ክሰኻኻዕ ይኽእል እዚ ኤሊት ሓላፍነት ወስድ ዶ ሓላፍነት ኣይወስድን ክወስድ ከለዎ ዶ ኣሎ ዶ ንሱ ከበየሎ ኣብዚታት ክንዛረብ እሲ ስፖንቴኒየስ ዝኾነ ርእቶታት እምበር ኣብ መፅናዕትን ኣብ ገለን ዝተመርኮሰ ክኸውን ሾያ ኣፀጋሚ እዩ ይብል ሆፕፉሊ ነታ ነገር يعني መእተዊ ተገይሩላ ክኸውን ይኽእል ኢን ደ ስፒሪት ኦፍ በቲ መንፈስ ናይቲ ዝቐነየ ዘረባ ወይ ከዓ ሰሚዕኩሞ እንተኮይንኩም እቶም ኣብ ዘለኹም እቶም እተኻፈልኩሞን ዝሃብቶምኩሞን ኮን ኩልኹም ኣለኹም ኣብዚ ወይ ከዓ እቶም ዝበዝሑ ኣለዉ እዚ ሓደ ክልተ ተዘይኮይኑ ሲ ኩልኹም ኣለዉ ብሕልፊ ዕቁባይ ፍስሓ ኣብ ሓደ ሸነኽ ናቱ ኣትኩሮ ገይሩ ስለ ዝነበረ ምናልባት ኣብዚ ኣብቲ ነገር ዛርእሱ ምዝ ክልቲኡ ሸነኽ ጉዳይ ምስዚ ኮንሰንሰስ ቢልዲንግ ኣነ ሓላፍነት ወይ ተራ ሓላፍነት ኣይንበል ተራ ናይ ኤሊት ኣብዚ ናይ ኮንሰንሰስ ቢልዲንግ እንታይ ክኸውን ይኽእል ኣብኡ ምናልባት ርእቶታት ኣኪቡ ክህሉ ይኽእል ካልኦት ግን ብኤክስፒሪየንስ ብገለ ኩሉ ካባይ ላዕሊ ኣብኡ ዕምቀት ዘለኩም ብዙሓት ስለ ዘለኹም ክንተሓጋገዝ ኢና ማለት እዩ ተንኪዩ መመር ዘሩ ታንኪዩ እስማኤል ወል እቲ ብሰፊሕ እቲ ኮንሰንሰስ ኣብ ከመይ ዝበለ ኩነታት ኣብ ከመይ ዝበለ ሕብረተሰባት ኣብ ከመይ ዝበለ ፖለቲካዊ ሃዋህው እንታይ ንምፍታሕ
ክስርሐሉ ይከኣል እቲ መበገሲ ዝነበረ ኣብቲ ገለፃ ሓደ ሓደ ሕቶታት ተላዒሉ ማለት እዩ ንስኻ ሓደ ባይረ ዝበሎ እንታይ እቲ ፀገም ናይቶም ኤሊት ኣንቃሕቲ ናይቲ ሕብረተሰብ ኣንቃሕቲ ኣካላት ናይቲ ሕብረተሰብ ኮይኑ ይስምዓኒ ሃይማኖት ይኹን ወገን ትሕቲ ሃገራዊ ሕቶ ክነሱ ፖለቲካዊ መሳርሒ ጌርካ ናይ ሙሳድ በዝቢሉ ከዓ እቲ ሓፋሽ ኣብዚ ምትእምማን ከኣቱ ምግባር ኮይኑ ይስምዓኒ እዩ እቲ ዝበሎ ሕጂ እቲ ኤሊት እዩ ኩሉ ሳዕ ንማሕበራውን ፖለቲካውን ሃገራዊ ዲፕሎማስያዊ ብኩሉ መገድታቱ ዝመርሕ ሕጂ ናሕና ኣብ ውሽጢ እዚ ኣብ ቃልሲ ዘሎ ሸነኽ ኤሊት ድሓር ከምቲ ዝበልካዮ ኤሊት እቲ ፖለቲሽያን ጥራሕ ኣይኮነን ዛትስ ዋይ ኣብቲ መእተውየ እንታይ ኣትዮ ነይረ ዝተፈላለዩ ሕብረተሰባት ሃገር የቀራርብ በአንጻሩ ከዓ ብወገን ሃይማኖታትን ዘርእታትን ይበታትንን የዋድእን ኩሉ እዚ እቲ ኤሊት ዝስከሞ እዩ ዝሰርሖ እዩ መራሕን ኣገልጋልን ኮይኑ ከዓ ወይ ወንታዊ ንረብሓ ህዝቢ ዝውዕል ኣገባብ ይህንድስ ወይ ከዓ ብኣንጻሩ ሃዋኺ በታንን ቁጠባውን ሰብኣውን ዕንወታት ዝኽትሉ መገድታት ይኽተል ስለዚ ንሕና ኣብ ቃልሲ ክሳዕ ዘለና ሓደ ሓባራዊ ናይ ቃልሲ ባይታ ኣብ ምስራሕ እቲ ኮንሰንሳስ በቲ ኤሊት ክለዓል ኣለዎ ኢልና ስለ ዝኣምን እቲ ንቑሕ ኣካል ናይቲ ቃልሲ ስለ ዝኾነ ኣበየናይ መደብ ናይ ቃልሲ ይሃሉ ብውልቀ ድዩ ብጉጅለ ድዩ ብውድባት ድዩ ዝኾነ ዘሎ ብዓቕሚ ዝበሃል ለውጢ ክሰርሕ ዝኽእል ማለት እዩ ካሊእ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ኤሊት ኩልና እንፈልጦ እዩ ኢሳያስ ኣፈወርቂ ዲዛይን ብዝገበሮ መገዲ ዝኸይድ እቲ ውልቀ መራሒ ዲዛይን ብዝገብሮ ከምታ ካብ ቃልሲ ኣትሒዙ ዲዛይን እናገበራ ዝመፀ መቐፀልታ ናቱ ከዓ ዲዛይን ብዝገበሮ ዘተግብር ኤሊት ይሰሪሑ ስለዚ እምበኣር ኣብ ቃልስና ነዚ ክእረም ክንቃለስ እንተኮይንና ተራቱ ኤሊት እንታይ እዩ ብኸምገይ ክሰርሕ ንተገበአ እቲ ከዛርበና ዘለዎ ባይረ ከምኡ ክብል እንከሎ ምናልባት ፅንሕ ኢሉ ኤላቦሬት ይገብሮ ኾን ኢዱ ሓፍ ኣቢሉ ኣሎ ባይረ ናባኻ መጀመርያ ከመይ ኣምሲኹም ከመይ ውዒልኩም ደሓን ወልታ መምህር ዘርኡ ኣብዚ መወዳእታ ክጅምር ከለኻ እታ ፀሓፍክዋ ፅሕፍቲ ካብ ልበይ ካብ ምሉእ ርዲእተ እየ ፅሒፈያ ብልክዕቲ
ፀላዊ ኣካል ወይ ኤሊት ንብሎሲ ተሰማዕነት ዘለዎ ፀላዊ ሸነኽ ናይቲ ሕብረተሰብ ማለት እዩ ብሓፈሽኡ ኣብ ካልእ ከይከድና ኣብ ኩሉ ሸነኻት ከዓ እዩ ኣብ ፖለቲካ ማሕበራዊ ይኹን ቁጠባዊ መነባብሮ ናይ ሓደ ሕብረተሰብ ሰባት ኣለዉ ውፅእ ኢሎም ፀለውቲ ኮይኖም ዝርከቡ ማለት እዩ ብትምህርቲ ብዕድመ ብተመክሮ ክኸውን ይኽእል ተሰማዕነት ዘለዎም ማለት እዩ እዞም ተሰማዕነት ዘለዎም ሕጂ ዋላ ነቲ እስማዒል ከም ኣብ ርእሲ ዝወሰዶ ናይ ኮንሰንሳስ ገለ ወይ ናይ ሓበራዊ ርድኢት ሓበራዊ ስምምዕ ንኽትበፅሕ እውን ህዝቢ ብሓደ ኮይኑ ዝገብሮ ኣይኮነን እዞም ከም ዝኣመሰሉ ሸነኽ ናይ ሕብረተሰብ እዮም መኣዝን ክትሕዝዎ ዝኽእሉ ሕጂ ንኩሉ ገዲፍና ኣነ በዚ ኩነታት ናህና ኣብ ዲያስፖራ ዘሎ ናይ ፖለቲካዊ ቃልሲ ንገብሮ ዘለና እዩ እምበር ካልእ እኳ ኣብ ቁጠባ ኣብ ካልእ ዝምልከት ሓቃሓሽ እዋናዊ ይኮናን ሕጂ ኣብዚ ሕጂ ዘለናዮ እዩ ዘድሊ ነይሩ ናይቲ ፀላዊ ዝበሃል ኣካል ወይ ተሰማዕነት ዘለዎ ኣካል ንብሎ እቲ ኩነታትና ብቐሊሉ ርኡ እቲ ትሕቲ ሃገር ዝኾነ ነገራት ብጎኖ ገዲፍካ ወይ እውን እሱን ማዕረባዕሪ እኮ ክትኮዶ ትኽእል ኢኻ ዘሰክፍ ተልዩ እውን እቲ ኤሊት ዝበሃል ብድፍረት ብትብዓት ሓድሕዱ እታ ዝምናያ ሃገር ፅባሕ ንጎ ዘጠራጥር ነገር ተልዩ እውን ኣብ ሂድካ ተዛሪብካ እንታይ ክመስል ከም ዝኽእል ኣሚቱ ኣብ ናይ ሓባር ርድኢት ከዓ ትኽእል እዩ ኣነ ትሽግር ኮይኑ ዝረኣየኒ ግን እዚ ከምዚ ዝብሎ ዘለኹ ብግልፂ ኣብቲ ከጠራጥር ዝኽእል ከተኣምነካ ዘይክእል ብዙሕ ከም ታቡ ኮይኑ ዝሓልፍ ነገራት ኩሉ ክእል ይለኣምን እዚ ከዓ ከም መሳርሒ ጌርካ ናይ ምጥቃሚ ኤሊት ማለት እዩ ኤሊት ሕጂ ኣብቲ ፖለቲካዊ ስራሓት ንገብሮ ዘለና ሲ ክስዕቡካ ዝኽእሉ ሸነኻት ወይ ኣብ ጎንኻ ክኾኑ ዝኽእሉ ጌርካ ውሰድ ኮይኑ ስማዓኒ ለምንታይ ንህዝቢ ኣይተሓሚዮን ኢኻ ሃፋሽ ህዝቢ ከምዚ ኢልካ ክትዛረብ ኣየመልክዓልካ ምክንያቱ መኣዝን ዘትሕዙ ንሳቶም ስለዝኾኑ ስለዚ ኣነ ፅሕፍቲ ዝገበርኳሲ ንዓይ ሓዊሱ ማለት እዩ ኣነ ሕጂ ካብ ዓለመይ ነቂሐ ወይ ፈሊጠ ዘይኮንኩን ግን ብዝተወሰነ ደረጃ ኣብ ጉዕዞታተይ ከምኡ ኮይኑ ስማዓኒ ስለዚ ኣነ እምበኣረይ እቲ ሎሚ ዘለናዮ ኩነታት ብግቡእ ኣንቢበ ኣብ ዘለናዮ ስደት ሃገርና ክንሕዝ ቅድም ክንገብሮ ዘለና መስለኒ እቲ እንቃሒ ንብሎ ኣካል ስሕቶ እዩ ዝብል እምነት የብለይንን ምክንያቱ ኩሉ ግዜ ክንዛረብ ከለና እውን ድሕነት ህዝቢ ሃገር ቀዳምነታት ዝበሃልን ኩሉ ክንዛረበሉ ኢና ንሰምዕ ምስናይ ከምዚ ግን እቲ ተጓጃጅልካ ምኻድ ዘይርብሕ ምዃኑ እውን በዓልና ንዛረበሉ ኢና ግን ብግብሪ ከዓ ካብ ወፂና ይንርከብና ኣለና ስለዚ ኣብታ መወዳእታ መምህር ዘርኢ ዝበልካያሲ እሳ ተትረኽባ ነይረ እሞ ናይ 1 ሚልዮን ሕቶ ምኾነት ከመይ ገይሩ እዚ ኤሊትሲ ብሓደ ኣብዚ ኮንሰንሳስ ክበፅሕ ዝኽእል ወይ ኣብ ሓበራዊ ርድኢት ክኣቱ ዝኽእል ዝብል ነብስና ንሕና ኣብ ማለት ሓላፍነት ርኢና ነዚ ንብሎ ዘለና ክንዛረበሉ ክንብገሰሉ ከዓ ክንብገሰሉ ጥራሕ ምስላዓልናዮ ዝርእስቲ እዚ እቶም ከምኡ ኢልና ንኣምን ቀፃሊ ተራኺብካ ኣብ ከምዚ ክነቕስዎ ክንሰርሓሉ ኣለና ኢልካ ዝረብ እምበር ሓደ ፎርሙላን ከምዚ ክኸውን ኣለዎ ዝበሃል ኣይኮነን ፈልጦ እንድሕር ኢልካ ተኣምን ኮንካ እቲ ኩነታትና ሕጂ ዘለናዮ ብሓባር ንርድኦ ካብ ኣለና ስለዚ እቲ ሕጂ ከድልየና ዝኽእል ከዓ ናትና ተበግሶ ክንዘራረበሉ ብድፍረት ብትብዓት ምክንያቱ ብዘይገለ ነገር ኣይኮነን እቲ ኣብ ትሕት ዝበለ ዝወርድ ገለ ነገራት ዘጠራጥሮም ዘሉ እሞ ንፅባሕ ዋላ ዝረኣየ ኣብቲ ማዕርነት ናይቲ ሕብረተሰብ ኣነባብራን ሶሪ ኣብኡታት ጥርጥራት ንርኢ ሃልዩ እዩ እዚ ሸነኽ ዝዶ ከምዚ ይኸውን
تماله خمس نيرو كم زخان لنا سلازم حج سادة تأمنا لنا خمس زخ ترخ انديو زبل انت اللي سي أجهدنا كوينا نزار ولا زلنا إذا مستزار عرب كاهات إليت أب حدا كونسنساس كاتو زخ المالتي سلازي قاعد غيرنا كنزارب نبالكو ممر فتحات تايكو تاي موتي فتحات زبل مالتي استرفه أبزيات تحكبل ግን ብዕግበት ብእምነተይ ኣነ ከምኡ እየ ዝሪኣ ንብሰይ እውን ሓደ ሓደ ግዜ ኣብዚ ብዚ ቁኑዕ ዶ ከይደ ኣለኹ ኢለ ሓስብ እየ ወዲ ኣለኹ መምህር Thank you, Bayre. ነቲ ፖለቲካዊ ጉዳያት እስከ ንግዚኡ ገዲፍና ኣብቲ ማሕበራዊ ጉዳያት ምክንያቱ እቲ ዝመፅእ ፖለቲካ ክገዝኦ ነቲ ህዝቢ ይኹን ነቲ ሃገር ሕጂ እናተኣረመ ክኸይድ ኣለዎ ክዕረ ኣለዎ ከምቲ ዝበልካዮ እቲ ወገንነት ዶ ሃይማኖትነት ዶ ካሊእ ዶ ትሕቲ ሃገራዊ ሕቶ ክነሱ ነዚ ዘበራትዑ እንተዘይኮይኑ ከዓ ኣብዚ ዘይሰርሑ ኤሊት ስለ ዘለውና እዩ ዝብል እዩ ነዚ ታክል እንተገበርናዮ ናይ ግድና ይኮን ኣይግባእን እውን ስም ናይ ሰብ ይኹን ወይ ከዓ ናይቲ ወገን እንብሎ ከየልዓልና እወ ክሳዕ ክንድዚ ዝኸይድ ኣሎ ክሳዕ ክንድዚ ዝኸይድ ኣሎ እናበልና ክንዘራረበሉ ይግባአና እዩ ምክንያቱ ኣብ ቅድመና ፈርዩ ከዕንቅፈና ምዃኑ ንፈልጥ ካብ ኮንና ዕቑባይ ومرحبا برزرو يعني اللي أنس من الوقت تبتي زحلف السمون ريتو زحكو من الوقت تطلع بلخاء مزارب يكوننا يخليو كب مبالي لمو بناتي رديتي تزلينا دولو حبراوي رديت حالينا حدا نقدر نقبرسي سنيت كلونا ساعتا حبراو رديتنا سنيت زلو بمعريت كنكيد مس نخل انتايو نعنا حجي نظام ابزلنا ايرترا بفلاي اسكن نظام ابزغدا زلنا حبراو رديت كيهلونا زخل ወይ كمان እቲ ልቦና ሃልዩናስ ኣእምሮና ኣማእዚና ሽግራትናስ ብከምዚ ክንፈትሕ ንኽእል ኢና ንቅድሚት ዝርኢ እንዲሉና ኣያ እስማዒል ንድሕሪትን ሕጅን ዘይርኢ እንታይ ደኣ ንቅድሚት ዝርኢ እዩ ሓበራዊ ርድኢት ሕጂ እንታይ ማለት እዩ ልዕሊ ኩሉ ዝርኦ ከምኡ ክብል ከሎ ንነፍስኻ ሓራ ምውፃእ ማለት እዩ ካብ ዝኾነ ይኹን ትማሊ ካብ ዝኾነ ይኹን ሕጂ ሓራ ኣውፂኻስ ንቅድሚት ከመይ ጌርና ኢና ዞም ኣብዚ ገዛ ዘለና ስኒ ኣነ ካብዞም ኣብዚ ገዛ ዘለው ብዛዕባ ኤርትራ ጉዳይ ሓሲቦም ብዛዕባ ህዝቦም ተረዲኦም እሞ ለሰይ ኤሊት በሎ ዋላ ዝኾነ ይኹን ነገር ልቦና ሃልይዎም ኣለው ኢለ ኣይግምትን ኣነ ሕጂ ንሕና ንምንታይ ደኣ ኢና እሞ ሓበራዊ ኣረዳድኣ ሃልዩና ስኒ ማእዝና ወዲና ኣብቲ ሃገርና ህዝብና ክነድሕረሉ እንኽእል ንምንታይ ኢና ደይ ተሰራዕና ዘለና እዝት ሓራ ስለዘይኮንና ነብስና ጌና ኣብቲ ማለ ንነብር ስለ ዘለና ጌና ኣብ ሎም ንነብር ዘለና ፅባሕ ንህዝብና ከመይ ጌርና ክንዕርየልና ስለዘይሓሰብና ድዩ ካብቲ ኩሉ ዝተምሃርኮ ኣነ ናይ ኣያ እስማዒል ንሱ እዩ ንፅባሕ ዝርኢ ንቅድሚት ዝርኢ ካብ ምዃኑ መጠን እንታይ ፍለለለና ድዩ ንሕና ኣብ ፖለቲካ ሃይማኖት ቋንቋ ኣብ መሬት
نزي كمي قرنا كن ودنو خمزلنا فاقرسي فلل لنا ديو أنا ببحد أنت نريو كما إلي صحيفة نيري أبتا موداتا نايك على قديف كمالتيو نحناس إرترا بديمقراسيا من قد بجزات كتم حدا كم بالله أنت نفعل دينا أبزي نفعل إرترا سني زخوني يخون حيمانوت كامل اتحبرت سب الله كنبل فلل لنا ديو سبعة ومسر مالتي ننسو إرتراس زلوا أنقطعتا تخبير الله حبراو أنقوا زخونا خا أوفيشال مالتي كلوا زخل إلنا نفعل دينا مريت إرترا خا ناي إرتراو كون الله أنا كم أقوين الكوينس مريت ناي إرترا كون الله ناي إرتراو كون الله ناي منقصد زبال كل يقولون مريت يلد أمن سبينا أبزي فلن سلن أزي سلذي ولادنا إحنا حبراو ردت كلونا ديكل حبراوي مأزنا ولا كونسنسس كله زخلسي تا ناي كلها ناس عرت تا وين دولا زنبرة اسماعيل مالتنجي ماجوريتي وين ماينوريتي مخسار دي كونس كلها تعود كاتوز له أكباب زدما أتي ولدنا زقبروز ونبرو عبتحتو كوفيلوم مين زبالو زلبوريو أنا تعودت وزير لخود يكونس كلاتنا تعودنا حجي أنا تشالنج قبر مخال كونو زما زغزل الناس أبزي نفعل دينا سنتاينا نفسنا نادي قربنا مالد نعي إليت قنع كوينو قنع لبونا زلو إليت نعي نهزبو زحلو إليت قال ولا حد شيء أنا أيام سألاني إليت نبقى زخوري يخون نقر نحكينا بربيرنا كابزي أكنا مسألة نخيل بغلز ولا أرادا مالتش نعي بهزبو زقدس حاليوتنا يهزبو زلو قنع زخون اسم نزخون يخون نقر بغفاء الزيريو إذا أنا نعرف كوينا لاش ديسكاس كأنا أبزي من عبات أبراد أي كأخر ربنا نزخل نحلال اللي خوين سبس بقول كيغن يلي ما مزور المجمع يق. Thank you. لالمبا سلام يغن الله مامر زرو بتعمل صبو تارست تلعيلا دلا وتغلو كنزارو وزل الناسي تمزي حاوي عباي كبلو ناس قدم نفسها فتشكا دحر نقول بيتكا فتشكا ستقول تدلي انا غير كتركب تخيلي مالتي وانت بحق انت بحسط مالتي اتي زقدس جن نفسها فتشكا هتقالس كلها اتي كنتاتكا ابي كم لها كمان كتفلت تخيل انديها نوح جزيها انا خنزارو ولو زصنحنا غداي سلازخونا انا نزي كل جزيه ددغاغم زرباي جنتي احنا وريدنا دل شجرسي نافلتنا خلنا عيننا عميتنا نريو اذننا عبيسنا نسمع خويني يسمعنا عي مناتو تتمكرتاتنا كلها ناس نفلطو استفل على قالستات كواننا بزي قدس ابلات ودبات دينا والكسبات دينا محبرات دينا اسي كونن تقداسي كميجر كانت خيد سنه كناتات كاسي جمجيمكا ابتي حجي هلو كناتاتنا ما بفلاي كمان كم تختكس دزن هاي دهر تسعن حدن رأينا تمكرتاتنا انتاي مسل إذا سرعات زي في تاريخه بزح كنزارة والله أيقبا أناني مهنياتو بمدى تمديبو سلاد مثلا نتاهاقرناها أنا زلع على عنوات سلاد دودقة بزعبو بزح كتكاتا عاي تخلني أنا حجس بزعبا نفسي ترى دكاتا أنا سابيناي درجات لخو أبيناي مسمر يدخيد لخو تاهاقريك أمنتاي تنتلتي الله ما تي هزبيك أمنتاي كناتات له زي مجمريا كم نفسي كمول كسبتي نفسي سرعة مالتي زيها ساعة تقدسني إذا هاجر زيان إذا هزبزن أبسقم سلدله قدامنا نوعية دوبه نعاي كال أي قداي دمركة نهرلي خمول كسب كأني كم تخال زيجا خوينها أنا نعيش لد بتصحني مسؤول غاليسة مع رنتي كالرجاجز دخل
إلى خاني يأمن نفسي مالتيو أبز مركز جيركا خاني نزخون يكون نجارات كاني كتب له قدم جن هاجرن حزبن كي حسكا هاد لخاسي أبدأ خين كان نتواسى كمونة هاجر كاني أبحما كنتات وديق النار إخيا هاد لخاسي بزعبا هاجر كان حزب خان ديت حل النار خين كان زد حلفنا تمكرنا أنا بوجناي بقول كي كزارب النار خوينا دخسرنا بزح كاب دخسرنا كساح الجون دخسرنا نجارير لني نخسرنا نخيد لنا قدامنا هاجر تبرس الله هاجر تطفى الله بسنكنا هنا دايم سمع جوم إليت زبالو أبستفل عليه شنخات بهايمانوت يكونوا ببوليتيكاو ممراح يكونوا بخالق أو راجاوي أجواب يكونوا بزي قدس اليوم أبزي قد حلفنا قالسي عبي قد خصاوت زقبهم قالتاوي قد يوم تساويتهم بو أخات دمديم الله دبريته يدلنا أنا مناتو انتهي سمع تزحلف تاريخ ناسي كمول كسبات غيرنا نشم أين العلم بحال زيان عيق شبات كوينات تسمع عنه مهناتو ما مرزرو نهر تقاقي الليو ما مرزرو كم جان تقاقي حال خاخبلت ديبا كان در خوينه مش ما مرزرو خي تصالع كبل كأني أنا خاني ودحان بخال من قد غيره خاني نتا زربا خوصان دحر خوينه زي ما ارمته خوينا تسمع عنني ابز حلفه تاريخنا خاني كلها نفالطينا ابالات ودبات نيرنا تنقساست نيرنا بحلافነት كلها نحتتينا كلها خاني نتخنا كايدو صنحنا جيغاتات كان نفلطوينا نزي او وشتنا اميننا نندحدنا نتعرارم تدكيلنا زي ولا بكاد خيط قالسي كم ديلو نرغاغص يغبا مالتيو قال انت كبل دله انا بدفرت كزرب دلو ابز كاب تسعان حدنات حيزوس غاب تحرانا ارترا دوصلو بفلاي كان حربتي ارترا تسعان سلستم ريفرندم ناتال اولاو ندهر مرغاغاصا دي اند تواساي نايز صقمزي التتغرينيا تزاربايو الى دفيره تزارب دس بلن مالتي مخنياتو التتغرينيا تزارباي بتسلست من محدار دلو ناي بحقي ابزي زخيد دلو خناتات ناي قالسنا عبي الوتاو زخونه قدت راي تصاويت مالتي ام ناي هيمانوت يكون ام ناي وغن يكون ام ناي استفلالي ناي سلطان ناي مقصالو كمي غيركا ابتو وغنن عالتن هيمانوتن مركشكا كخيد صنا قالستات زي تغرينيا تزاراوي ناي بحقي ابتي قالسنا عبه حاشياتات كم دوردلنا انا بمخويدي يسمعني اذا خاني بغبو كلنا تردينا انتاي كنغبر كم دلنا خنفتحو دلنا تخالف بيرات بزي قدس تخلنا تو كايدو دل قالسي انا مفللاي نحماسين كل غزاي سراي باركا سنيهت بلين دانكل عساورتا إلى ديكونكوسي أبتي بخري نايز قالسي دحري لولاونتنا إرترا عبي ترى دتساوت نتقالو تاو شنخات ازي كوينو سلا دسمعني ازي خرم دلو نغراتي لنخانا كلنا كنرا دالو زلنا قداي مالتي مغنياتو ابزي حجي نخدو دلنا قدايون كساب حجي زي تفتح شجر سلا دغونه انا كابت مكروين كابت افلطوين ثلاثة من محدارات بسمن دسوعة أمبر ببهرة تقرينيا دسوعة من محدارات كم ديبلنا أنا قوم يتفلت بتاريخ حماسين كل جزاي سراء قام تقرينيا خون خليو كل مرة خبرنا كأنا تقرينيا خون خليو بحالنا كبرنا حقن ناين دبان دلون حقراتي أوراجاتي النيران مالتيو زي أنا يتفلت مالتيو كابو حليفوغن أبكال ناي قالسي نهاجرنا خعنو زغل تقرأي تقريني دو زي أجازيان دو نبل أو تمخليو نادي ناي حد نتسبيع لترا زرق أكل أو وشتنا سلدلو خاني إذا خاني تي استفل عليه زين سلسة زبلن دلو من معدارات أو تخفافي لنك أنا بوزعبو سلدو واسع دلو تتقريني أنقوانا دا أمبر نايتن بهرات وينايتن أوراجاتات ملالي خمدي يكون سلد فلت سلد زربان وحد نهر غوينه يغريتها حتى تقاقين نهر غوينه خاني خطر رمون دلو سلازي توي كل خناتاتنا خوشت نقنصلو ودباتنا نهر تقاقين نيران تقاقين كنو لكم لنا أبالات ودباتنا نيرنا نتومكم مرحنا دل صنعو كمان نعوم كنكو كاني نحنا مسل كحلو اللو
ብሽም ጠቂስኩም ከኣነ ኣይትንቀፉና ዝብሉና እንድሕር ኮይኖም ከኣኒ ኣነ ብሽም ክጠቅስ እየ ምክንያቱ መድሓኒ ስለ ዝፀንሐ ኣብ ከምዝን ከምዝን ጌጋ ጌርካ ኢኻ ኣብ ከምዝን ከምዝን ከዓ ፅቡቅ ጌርካ ክብሎ ከዓ ናተይ መሰል ስለ ዝኾነ ብከምዚ ተንኸይድ ዝሓሸ ኮይኑ ይስማዓኒ ነቲ ሽግርና ክበተ የቀኒየለ ይወዲእ ኣለኹ ታንኪዩ ላለምባ ቅድምና ብብርሃነ መኻደይ ሓደ ካብቲ ዝበልካዮ ጉዳያት እቲ ክምልስ ንእሽተይ ቀዳማይ ነገር ኣብቲ ዕቁባይ ዘቕረቦ ብንፅህና ዝበሃል ነገር ኣብቲ ታሕቲ ከምዚ ንሕና ንቃለሰሉ ዘለና ህዝባዊ ቃልሲ ፖለቲካዊ ውደባ ወይ ዘይ ፖለቲካዊ ሰልፊ ኮይኑ ህዝብና ኣብቲ ንንቕሓቱ ዝሕግዞ ስኻ ሓበሬታ እቲ ሓበሬታ ከዓ እቲ ሓሳባዊ ይኹን ስነ ሓሳባዊ ይኹን እቲ ሕጂ ዝትግበር ዘሎ ኣብ ውሽጡን ኣብ ከባቢኡን ይኹን ዝፀልዎ ነገራት ብሰንኪቲ ተዓፊንዎ ዘሎ ዘይበፅሖ ስለ ዝኾነ ክበፅሖ ስደት ተሰዲዱ ዘሎ ኣዝዩ ክርድኦ ክኽእል ምእንቲ እቲ ኣብ ዓዲ ዘሎ ከዓ በዝኾነ በቲ ክበፅሖ ክኽእል ምእንቲ ብፍላይ ዝወፃእ ዘሎ ደጋፊ እንታይ እዩ ዝኸይድ ዘሎ ክነቕሓሉ ክኽእል እሞ ፅልዋታቱ ክሕድር ክኽእል ምእንቲ ኤቨንቹዋሊ እቲ ህዝቢ ናይ በዓል ጉዳይ ባዕሉ ክሰርሓሉ ኣብ ዝኽእል ደረጃ ክበፅሕ ብኺኖ እዚ ኣብዚ ምስ ተበፅሐ እውን ነዚ ስርዓት እዚ ጉጅለ ምልክ እዚ ኣብ ዘልግሰሉውን ቀፃሊ እዩ እቲ ህዝባዊ ቃልሲ ማለት እዩ ሓያላት ትካላት ተሰሪሐን ዓበይቲ ዕማማት ከሰላሰላ ክኽእላ ዝቕፅል ማለት እዩ እተን ውድባት ናብ ስልጣን ዝወዳደራ ስለ ዝኾና ናብ ስልጣን ምውድዳረን ይቕፅላ እዘን ኣብዚ ዘለዋ ወፃኢ ይኹን ኣብ ውሽጢ ብዝፍጠራ ስለዚ እንታይ ክብል ኣብኡ እንተደኣ ተበፂሑ ፖለቲካ ብንፅህና ብቕንዕና ኣይሰርሕን ብንፅህናን ብቕንዕናን ኣይሰርሕን እዩ ፖለቲካ ቀዳማይ ነገር ዝመፅእ ስልጣን ናይቲ ሰልፊ ወይ ናይቲ ውድብ ንሱ ኣብ ስልጣን ክበፅሕ ነቶም ካልኦት ተወዳደርቲ ክሕምቕ ክበቃዕ ኣለዎ ክሕምቕ ክበቃዕ ክሰርሕ እንከሎ ብንፅህና ዶ ብቕንዕና ፃልጣ መገዲ ምኻድ የለን እዚ ክንዝክሮ ኣለና ማለት እየ ስለዚ እቲ ካልኣይ ንሕና ግና ኣብ ከምኡ ዝኣመሰለ ውድድራት ክንበፅሕ ዘኽእለና ሜዳ ክንበፅሕ እዩ ኣብ ከምኡ ዝኣመሰለ ነተን ውድባት ከም ትርአን ብኣገባብ ቃልሰን በብትሕዝቶታተን ናብ ህዝቢ ቀሪበን ክወዳደርሉ ዘኽእል ባይታ እቲ ኣብ ባይታ ኮይኑ ንህዝባዊ ቃልሲ ዝቃለስ ሲቪል ኢንስቲትዩሽንስ ምትካል ሲቪካዊ ምንቅስቃሳት ከዓ ክዕንብብ እሞ ሓይሊ ህዝቢ ክሒል ክገብር ምኽኣል እቲ ቃልሲ ስለዝኾነ እዚ ኣብ ግምት እናእተና ክንከይድ ኣለና ኣብትኒ ላልምባ ሓቂ እዩ ንፃዕዳ ፃዕዳ ክንብሎ ኣለና ንፀሊምካ ፀሊም ክንብሎ ኣለና ዝበሎ ግን ንቅድም እቲ ጉዳይ ኣይደንቲፋይ ክንገብር ከነለሊ ሓደ ስለ ዝተዛረበ ሓደ በቲ ዓያዕ ስለ ዝበለ ሓደ ብሃይማኖት እቲ ሓደ ብወገን ስለ ዝበለ ዘይኮነ እዚ ንቕሓት ይወሳኒ እዩ ብውዱብ ኣገባብ እንተደኣ ነዞም ዝበሎም ትሕቲ ሃገራዊ ጉዳያት ኣላዓዒሉ እንቅፋት ናይቲ ቃልሲ ይኸውን እንተልዩ ንቅድም ኣሌሊኻ ነቲ
ኣገባብ ቃልሲ ንዕኻ ተሃርሞ ነተገባብ ቃልሲ ተሃርሞ ዝዝምልስ ይምልስ ምክንያቱ ኣብዚ ዘለናዮ እዋን ተሪእናዮ ሰኣን ንቕሓትና ሰኣን ተመክሮና ሰኣን ከምቲ ዝበልካዮ መብል ዘርኡ ዚኢኻ እንተልካ ንስኹሪ ንነብሰይ ካብቲ ቃልሲ ይግልል ኣለኹ ማለት እዩ እንድሕር ኮርዮ እኹሪ ስለዚ ኮርዮም ዝያዳ ዓንወት ዘብፅሑ ክለዓሉ ይኽእሉ ማለት እዩ ነቲ ጉዳይ ኣይደንቲፋይ ጌርካ ክትገጥሞም ከለካ ግን እግረ መገድኻ ነቶም ንዕኡ ዝሰርሑ ሰባት ሃልሞም ኣለኻ ማለት እዩ ኣብ ሃገር እንተኣቲና ግን ናይ ግድን እዩ ባዕላቶም እውን ኤክስፖዝድ ኮይኖም ላት ብዝቐርቡ እዮም ስለዚ እዚ ሕጂ ኮንሰንሳስ ኢልና ንዛረበሉ ዘለና መስራሕ ክስራሓሉ ክበቅዕ እሞ ከምኦምን ክንደኦምን ክጉለሉ ክኽእሉ እዩ ብርሃነ ብርሃነ ምሕረቱ ያ መምህር ዘሩ ኣነ ሲ ቤን ከም ድጅምር ከማን ሕጂ ሲ ኣጣብሃፊእኩም ለይ ምክንያቱ እንቶይ ኣብቲ ጀሚርናዮ ነበርና እስማዒል ድብሎ ነበረ ካብኡ ባይረ ዝቐፀሎ ሲ ብዛዕባ ኢሊት እንዲና ክንዛረብ ኣምሲና እቲ ኢሊት ሲ ኢሊት ብናተይ ተረድኦ ንሓደ ሕብረተሰብ ክልውጥ ዓቕሚ ዘለዎ ብቕዓት ዘለዎ ክእለት ዘለዎ ጥራሕ ደይኮነ ሲ ብኔጋቲቭን ብፖዚቲቭን ክቕይር ድኽእል ኤሊት ኣብ ታሪክና ወይ ታሪክ ናይ ዓለምቲ ብዙሕ ኢና ርኢና ሕጂ እትያ ኤሊት ትብል ክትነፅረለይ ምእንትን ዓይሲ እቲ ንምሳሌ ኤሊት ክልተ ዲክታቶራት ኣብ ኣፍሪቃ እውን ውሰድ ሕጂ ኤርትራ ዋላ ምስ ሩዋንዳ መነዋዳደራ ሩዋንዳ ኢዘ ዲክታቶር ኦልሶ ኢሳያስ ዲክታቶር ኣብ ኤርትራ ካብዚ ክልቲኡ ዲክታቶራት እዚ እቲ ሓደ ነቲ ህዝቡ እቲ ኣብ መወዳድርቲ ደይብሉ ኣብ ነንሕድሕድካ ምቅትታልን ዓዘቕትን ጀኖሳይድ ዝተኻየዱ ህዝቢ ነዚ ብጥበብ ብሽምግልና ብገለ ሰላም ገይሩሲ ኣብ ሕጂ ሩዋንዳ ብኢኮኖሚ ዋ ከመይ ጌርና ኢና ምስ ኤርትራ ክነወዳድራ ወለ ምስ ብዙሓት ኣፍሪቃውን ከተወዳድራ ይትኽእል እንቲ ተምሃራይ ብዲጂታል መሃር ኣሎ ኣብ ሩዋንዳ ወደብ የብላ ፋብሪካ የብላ ኤርትራስ ምስቲ ኩሉ ፀጋታታሲ 10 ዕፅፊ ናይ ሩዋንዳ ክትበፅሕ ትኽእል ነይራ ሕጂ እቲ ኤሊት ኣብ ኤርትራ ደሎ ነቲ ኤሊት ነዚ ንድሕሪት ቁርብ ክመልሰኩም እየ ካብ መጀመርታ ጀሚሩ ሰሪዕዎ ስለ ድመፀ ነዚ መደብ እዚ እቲ ኤሊት ድበሃል እቲ ናሽናሊስት ድበሃል እቲ ብሬን ደለዎ ወይ ከመሓድር ከስምዕ ክዕግብ ይኽእል ድበሃል ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሜዳ ከላ ጀሚሩ እንዳተቐንፀለ ክሳብ ኣብ መወዳእታ እውን እዚ ኩሉ ምስ ወደአ ብድሕሪ እውን ኮቴ ኣብ ውሽጡ ድነበረ እውን ገሊኡ ብማእሰርቲ ገሊኡ ብቕንፀላ ድፈፀመ እዚ ሕጂ ሲ ከምቲ ዓለም ለኻዊ ኤሊት ኢልና ክንገልፆ ዝፀናሕና ብሓደ ዓይነት ዲና ክንሪኦ እዚኣ ከተብርሁለይ እንተትኽእሉ ፅቡቕ ነይሩ ምክንያቱ ክልተ ዓይነት ኤሊት ደሎ ዓንቶይ መን ሓሳዊ ቁጥሪ ሓደ ኢልካ ንስ ኣነታ ርእይተ ኢለካ ትራምፕ ቁጥሪ ሓደ ኣብይ ቁጥሪ ክልተ ኢለካ ብርሃነ ረዳ ከዓ ኩሎም ፖለቲሽያንስ ሓሰውቲኦም ኢሉ ኩሉ ግዜ ምስ ብርሃነ እኳ ይንሰማዕን ኢና ኩሎም ሓሰውቲ ተኮይኑሲ ዋ ናይ ሳውዝ ኣፍሪቃስ እንታይ ኢና ክንብሎሞ ሕጂ ማንዴላ ሓሳቡ ዲ ነይሩ እዚ ብሪልያንት ከመይ ገይሩ ነቲ ህዝቢ ብሰላም ክነብር ከም ድኽእል ኣብ ሕነ ምፍርዳይ ደይኮነሲ ብሓቢርካ ምስራሕ እንተደይኮይኑ በዓላትና ክንጠፊ ኢና ኢሉ ድወሰዳ መንገዲ ክሳብታ ተኣኽሎ መሪሑ ከዓ ብድልየቱ ወሪዱ ኣረኪቡ ድኸደ እሱ ጥራሕ ደይኮነ ብዙሓት ከምኦም ዳኣመሰሉ ክጠቀስ ምኽኣልኩ ናይ በዓል ስዊድን ነበሩ በዓል ፓልሜ በዓል ኣውስትሪያ ነበሩ በዓል ኣብ ጀርመን ነበሩ በዓል ቪሊ ብራንድ እዚኣቶም ሓሰውቲ ክንብሎም ዲና
they were brilliant politicians, beloved by the people. They have brought a change. كموتو ወይ ክጉድኡ ከለውካ ዓለም ሙሉእ ድበኸየሎም ስለ ዝኾነ ሲ ኩሎም ፖለቲሽያንስ ሓሰውቲ እዮም ትበሃል ኣብኣ ደይደገፍኩ ኣብርሂን ናብታ እዚኣ ናይ ኤሊት ትበሃል እዚኣ ተተንፅሩለይ ሓደ ናብታ ክነፅረለይ ሕቶኻ ተመለስ ብርሃነ ወቅታ ሕቶይሲ እታ ኤሊት ትበሃል ሲ እቲ ብኔጋቲቭ ተላይ ድሰርሕ እቲ ብፖዚቲቭ ጥራሕ ተላይ ድሰርሕ ክልቲኦም ድዮም እዚኦም ኤሊት ክንብሎም ፅቡቅ نار اسماعيل وين بايري اوكي يغني لي يعني نسماعيل كنوينا ياسين اوكي ثانك يو مامر زارو نقول لهم دما سلام فعلا انت ارستيسا في عندي اسماعيل بايرن هم لا حبرة سبب قدات عباي سبب غير ما بريهم يوم فعلا زي مالسي إليت كنبون كلنا أب حبرة سبب سلواز قبل بحفشو جي تناي ايكونوميكال سلواز قبل وي نعو زعوت قربتي تمرت تحوص كون هولي أجي هنا تزعنا بزيادة إذا قد سنفتي حبرة سبي أبت قدم جزيسي إليت بحالو مرحت هايمانوت شكا عدي وكلتي حزبي زياتهم تضاريبهم موقيتهم نت حزبي كسمعوا يقولوا دايركشن كتحزوا يقولوا هجي أت حزب نعام سلاز سمع نت بأتاتهم غيركا إليت يمساتهم هجي بأتاتهم غيركا نت حزبي أب حد مسمر كتمصون كتأكبان قليل نيرو أبزز لنا جزيجن أفتح حبرتسب كنرن كلنا نت حبرتسب توتالي فحفح بلوم يم كم زي السماع بكل مداياته سب إليت سلتسعان يكونن ولا بزغزاونا لو تزاريبهم كسمعوا زهولو جن سلمنت أي تهزبي زي سمعهم زي سعبهم دلا هجيتي مهورات أكلات كنقولن كلنا بجزية سورة of course كم تفلتوهم بزحات قبع الدكتور بيانة دكتور يوسف دكتور هابتة سخاتكم بزيادة ميلاس لازنبركم بعد عبد الله جابر عبد الله جابر مايلكا جابر أستراليا تسوى بزحات نيرمنا كم إليت كوينم مهورات كوينم أبتي ألسي زبوركو تنورو أبزو وان زجن تمهورات بتاعنا وحدات يوم فورود مت يوم نتهزبسي بز دايركشن كانت حزو زبل حاجتي إليت نحنا أبزو وان زي تي فح يلو دلو حبرة سبسي تابينا خمنا كلام صازي إليت نزه حزبي أسمعو أبجيجا مسمار الله معناته نحنا ما لسه حجيزي عم تكسر هاي إذا ما ب السوشيال ميديا هو زبلو بناتي تردوسي 9 ساعات كمية تسرعات زوافرهم بكل شنها معناته نتهزبي فحفح نقبلوها جن أبتارك ندحر تملسنا نحبر تسب قداينا ريناسي كل جزء زين الزاربولو وي بروموت زين قبره بتعمي هابتام زخانه ننه كامت تحل لايز نبرو بزح تاريخ تقلع زلو نقر الله قنعو أي نزاربو لنا بزحتو اتناي السوشيال ميديا حبل لنا هجي بقى نظام تحطنا تيسي نظام إليت نبلوم دلنا اتهزبي أبزي سمع له درجة بيتسي حزب له كابينا خيلم تصاب مساتهم كمان يوم هجيتي ناي بوليتيكا ناي ايكونومي بدحر أزمت صباح علي بحثر بل thank you ثانك يو ياسين اسماعيل ناباخاي قتل جايز بالي شمال سنة زي ترفقا قاشاسي
ونابو طبعا كيدي صعب نالهم هذا خايف صواع كان كله هذا بس تيجي تطاس اللي زغمتوا كلهم شك يا براني وبايري وياسين كل زملاء لا يعني حجاز زخنة أنا تبتدي يعني هجي بقى برهان إذا حتى زودو فكان دي عنده واحد تاني لما جاي مرة بقى دي إلي تبان نقدر فيه يعني عمق الكاسي تربوسي بخمي كي سرع وبخمي كي مقاقل حدا سيلي سي حلو لو إلى نيره حجي بقى تي إلي تبان نقدر فيه حجي نحن بنتاينا نوستو زوجي حق زي بيرتراوي عندمت ويكابيتا አተሓሳስባ ምሁራት ኢና ንወስዶ ስለምንታይ ምሁራት ንብል ምክንያት ኣለው يعني ምክንያቱ ሕብረተሰብናትና ሲ ወላ ብሃይማኖት ዝፀንሐ يعني ወላ ምስልምና ይኹን ወላ ክርስትና ይኹን ሲ يعني እቲ ሃይማኖት ዝፈልጡ ሰባት እዚኣቶም ምሁራት ስለዝኾኑ ምሁራት እዮም يعني ፀብለልትነት ኣለዎም ተሰማዕነት ኣለዎም يعني ተሰማዕነት ኣለዎም ሕጂ ግን ኣብዚ ናይ ፖለቲካዊ ጉዕዞናትና ምሁራት ኢና ማለትና እዩ ጀነራል ሲ ኤሊት ከምዚ ገይሮም ኤሊት ኣይሓገዙናን ኤሊት ኣጥፊኦም ኤሊት ኣሂምኖን ብፖለቲካዊ ሚዛን ኢና ንሪኦ ዘለና ማለት እያ ግን ብሓፈሹ ግን እቲ ኤሊት ማለት ሲ ማለት ወይ ተማሂርካ ወይ ከምዚ ስልጠና ወሲድካ ትረኽቦ ጉዳይ ኣይኮነን ማለት ከም ወልቂ ሰብ ንኣብነት ሓርኮትኮት ኢልካ ወይ ተማሂርካ ወይ ብወታደራዊ ኣገባብ ከማን ሰልጢንካ ንፉዕ ኮይንካ ኣኽብሮት ኣብቲ መጀመርያ ኣብቶም መርሖም ዘለካ ወታደራት ኣኽብሮት የሊካ ብኡቢሉ ከዓኒ ተሰማዕነት ናትካ ኣብ ሕቲ ሕብረተሰብ ከዓኒ ፀባርቕ እያ ስለዚ እዚ ብከምዚ ኣገባብ ይኾነ እያ ስለዚ እንታይ እዩ ባጋቲ ቀንዲ ትርጉሙ እንታይ ማለት እዩ ፍሉይ ዝኾነ ቦታ ዘለዎም ግን ከዓ ተሰማዒት ናቶም ዲስፕሮስ ማለት يعني ምስቲ ኦርዲናሪ ወይ ከዓ ተራ ሰብ ክትመሃር ኮ ዘይ መዛዘን يعني زيادة ዝኾነ ቦታ ኣለዎም يعني ኣኽብሮት ዘለዎም ሰባት እዮም يعني ብወታደራዊ እንታይ እዩ ክንሪኦም ከለና እንታይ እዩ ዝለዓለ ቦታ ሒዞም ሲ ብወታደራዊ ኮንትሮል ወይ ከዓ ወታደራዊ እንታይ ሽሙ ተመዛዝነት ወይ ገለታት ገለት እዚኣቶም ሓደ ግሩፕ ሓደ ኤሊት ይበሃሉ يعني ሓደ ኤሊት ይበሃሉ ፀብለልትነት ኣለዎም ኣብቲ ሕብረተሰብ ድዩ ዋላ ኣብቲ ወታደራዊ ሸነኽ ናይቲ ሕብረተሰብ ድዩ ብዝኾነ ኣገባብ እያ ብካልእ ኣገባብ እውን ፖለቲካዊ ፓወር ክሕዙ ይኽእሉ ፖለቲካዊ ፓወር ሒዞም ዘለዉ እዚኦም ኤሊት ክትብሎም ተኽእል ኢኻ يعني እዚ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ወይ ከዓ እቲ ዝጭበጥን ዝኸውንን ብካቦ ናቶም ተመሪሖም ኣብኡ ዘለዉ ኣብዚ ግዜ እዚ ነቲ መን ይመርሓ ኣሎ እንድሕር ሓደ ፖለቲካዊ ኤሊት ዲክታቶርነት ዓምፂፁ ወይ ከዓ ፓወር ዓምፂፁ ፓወር ስልጣን ገቢቱ ዘካይዶ ዘሎ እዮም እዚኣቶም ከም ግሩፕ ሓደ ፖለቲካል ኤሊት ክትወስዶም ተኽእል ኢኻ ፖለቲካዊ ገለፃ ክትወስዶም ኮይንካ እዮም ካልእ እውን ኣሎ ኣብ መጨረሻ በጋ እንታይ እቲ ኤሊት ዘብሎም ነገር በቲ ኮይኑ ኣብቲ ሕብረተሰብ ፀብለልትነት ወይ ከዓ ስታተስ ናቶም ካብቶም ኦርዲነሪስ ካብቶም ተራ ሰባት ንላዕሊ ስለ ዘለዉ ኣብ ተበግሶም ተወሲዶም ንሳቶም ብግሩብ እንተወሲዶም ወይ ከዓ ዋላ እውን ሓደ ሰብ ከማን ይኹን ንኣብነት ኣብ ታሪክ ናይ ኤርትራ ተዛሃብተመ ሰብ ዝነበረ ንሕና ክንዓቢ ከለና ኣባሕበሽ ባሕበሽ ኣብ ኣስመራ ፀብለልትነት ነይርዎ ተሰማዕነት ነይርዎ ምክንያቱ ኣብትን ገንዘብ ይህብ
زي رهبات يحجز مساجد يسر من مسرح تاشمي يقبر أبدي تات بقى إنت بقى أبتم وصلوا سبهبتي وكان بزنس بيبل يعني قبل تنادي يعني خبرتي هو يعني قبل تاكيون قال انا قال كوسنون كله اي حلفهم يعني ريتو حطوه يعني طب حاطط الي هناك زي حطوه خب انا حالي غاني يعني امونغو يعني تزربانات ويك ابوتانات ونسي نتحتون يزلق دابتي كومون كمان نبتم ترى كمان يزلق لجا بحبش كم تقبل سبيل تبل سلذي كلها تخبروا يعني كلها تخبروا يعني بقى حدا ويلث بقى حدا ويلث ويكاني هاب سبهابتي اللي تسقوني يقولي يعني خلي زياتو يعني بوليتيكا بنالبات اكستنشن كلهم يغير يعني من تابع امريكا ابزي يعني امبرياليست ايكونومي ابزي امبرياليست ايكونومي وكابز كابيتاليست ايكونومي تون كوربريت تاشميتات وين كوبانيات هذه هذول اليوم بوليتيكال ايديتي ابتي تاشم ابتي بريزيدنت اممراس دحراي وين بوليسيتات ام مسرع ويكا قال حلف حلفهم سي يجوزوا كمان يعني سي وي يوضعها ويكا يمرصها يعني ويمرصها ويوردها حاجه امريكا زلو زلو وتم ناي اوبن ماركت ويكا ناي اوبر ماركت هابتامات قال اليت نساتهم يوم توب ديب ستيت ويكاني يعني وشتاوي منغستي او وشت منغستي إلو تسمى نجد ساتهم يعني ده هو ده ايكونوميك اليت يعني ناي ويلث اليت ويلث يقبطوا يعني ده تو هذا اليت يباو يعني حدي بقى تي زقدس بقى انتايو تي اليت تقبل كلها يعني ابتي حبرتسب انت عينه ستاتس اللو انت عينتي اخبارات ويكا انت عينت بخمي الرأي يعني وكان ساتهم زولو ساتهم ينقصوا ساتهم تاشو زولو بخمي تقبلنتي يكون يعني هذا ترى سب ولا حنتي انفلونس قبل ليفرج قبل زي كده ولا بريليانت يكون يعني زي نزا كلها سمح نقولي يعني ابي ارترا لو تخمس زخيل حساون انت مسي اوردينري انت كان اوردينري يعني ويكا هم اني تقريبا موجن شطو هو اليوم هناتو مجمريا سبي كسمعهم يغيليو اجي بقى باي بتي باي ريز بلو زنبر عنتوي يعني تزي اليت سلمتاي تاهم زخون زلو انديفيدوال سي يزلو يعني معناتي بانديفيدوال نت بقله من على يعني بلا انت تبتحي زلو بعباله بتحنا يزلنا درجه ناي بوليتيكاوي اصار عناتنا حبر ايكونومياوي قدات ناتنا ولا تاجلاتنا يعني خمزي زي جلسانا اليتيزم واليتيست تاشو زخونسي يعوز من الشيء يعني كونين مسوز معرارة هاي بس احنا لنا يعني هاي بس احنا لنا حجب يعني بريلي انت تاشو امس بايره خم بايره nobody will listen to you يعني so عكاي تيريني مخناتو you are ordinary يعني you don't have بديهرة خاصي هذا elite group قالوا يبل كان حجي بقى أبزناتنا هم عبايد العلوز نبرة جرز العلوز نبرة بخمي أقوى مو حجي حجي elite سلمتاي زي خون زلوا حزبي زي سمع مزلوا حزب تاشو زي خون زلوا قالت من يوم يا أخي هذول ذلك من يوم من إنا نزارب زلنا من زي سمعوا إنا نبل زلنا حاجة بعدين بوليتيكا درجة نحن زلنا هاي تم أليت ماله تم باور حزام زلوا يعني باور أبي ويابي مجلس هوين وابي أترى زلوا سو قدايو تودي يبقى أنا تودي صلاحي لنا صلاحي غيرنا أقام متنا بدعوين الزاربين يعني قلت أنصارو خون زخيلي حيلي ويكاني حدا يعني حدا جنبار خون زخيلي من مالتنا هنا من نسمع زي سمع مزلو في حزبي ويكاني من يوم توم اللي في خوينا مسي يعني في حزبي زي سمع مزلو ويكا ناب حزبي خور زي كود زلو يعني من يوم يعني هذا باور زلو هنا بوليتيكال نظام سلزلو نبتدي بوليتيكال ايكونومياوي قال توم اللي تسجل خطوه عم دلي زلو in fact الدخاتات يوم يعني they are very poor يعني حتى زي خطو ordinary يعني سي خطو ترى سريحهم زاتو ترى يعني يهبطوا
كابزي إيديت يجي خصمية دليل زلخو مصر زلخو يعني مصر زلخو إيديت سي يعني بوين تبدي خا بهابتني بسجاني انت بسجاني يجنزبن بسجاني ناينتاجون تمسيخا يعني أبي يقول لك غلطهم زلون كاني يعني أبز ذاته يكونون يعني أبز البوليتيكاوي أبسب سمعون كي سمعون أبو ذاته يكون أبو سمعون كي سمعون أتي هيجك سمية داي يزلخو إلي إلنا نسوا لبسوا تريه وريدون تزخوهن من هذا نتوم قالوا إلي أتي خبأ تمز النجر وي بجنزب ديو وي بجلديو وي بجلديو contribute قبل زهولو كافلو زهولو نعم ما بقى سمنا لأن جزء رؤوس لكن زي اللي نسبع باور زون باور كنترول زقبر حاجة أبانا يعني أبزي تبرد خانسو بديفينيشن بديفولت يعني بديفولت أتي تم راحت مرحلة ذاتنا يودبات يعني معناته بوليتيكاوي سلطاني توهيبه بذل يعني بزع سلطان بزعنا نزار بزع سلطان أب سلطان يبقى أصله بسلطان أي سامعنا له مش نمت ثلاثة أب سلطان كبصوانا بسلطان كده بنقول لنا بوليتيكاي نزار بوليتيكال باور هنا نزار لنا يعني بقى أبزي بقى كنبتصخ لنا كله قعزو مسينا زون كلنا أبزي أتخطلون نطلقهم برهانة وتم حطتكم ياسين كلهم يعني بزعامين يعني زار بزعامة بوليتيكاوي محريه النتاتنا يودبات يعني زار إذا أتم بقى نفسهم كم إليتي بوليتيكال إليت قصيرهم نفسهم سريعهم حدا ناراتيو تا حدا من الاختي حدا ميشن حنقيصهم حدا مدب غيرهم نبتل سمعهم صبيهم سبات بايتا خالوهم يعني بايتا لهم لعيد صبتي يعني سي سايلنت ماجوريتي قالتات قال نصوعو ويكا زي زارب زلو زقبصه ግን كاز قبرو زي هنكا يعني سايلنت بزحነት ናይ سايلنت ናይ سقተኛታት بزحነት ኢና ንጽውዖም ዘለና ሸነኻት እዚኣቶም they are ready يعني they are ህዝቢ ኮይኖም እሲ عزيزهم እሲ ተብላልነት ከም ኤሊት ቆጢሮም ነቲ መሪሕነታት ናይቲ ውድባት يعني ክቕበልዎ ወይ ከዓ ንክሰምዕዎ ድልዋት እዮም يعني ግን ኣበይቲ ፌይለር ዝኸውን ዘሎ ኣበይቲ እቲ ውድቀት ዝመጽእ ዘሎ እዞም ፖለቲካዊ ፓወር ወይ ከዓ ፋሕ ኢሎም ዘለዉ ነናቶም ሒዞም ንጉግጅሎም ሒዞም ኣብ ሓደ يعني ጥርኑፍ ዝኾነ ኤሊት ኮይኖም ንገዛ ርእሶም ተጠራኒፎም ሓደ ኤሊት ኮይኖም ሓደ መደብ ኣዳልዮም ወይ ከዓ ሓደ መደብ ቀሪጾም ኣብዚ ሳይለንት ማጆሪቲ ወሪዶም ዝፅበዮም ዘሎ ህዝቢ ወሪዶም ተዝኾኑ ኣብ መንጎ ተመራሕትን ኣብ መንጎ ኤሊትን يعني هذا دلد تفكير الله مالتي زي اللي عزيز يعني بقى سلامتاي زي سمع مزله اذا زبلو زله غيرهم زي وردوا يعني زي وردوا يسمع بب حدا خيرهم يخونوا له يعني بب حدا خيرهم سي يعني تي اليتيزم بوليتيكال باور حيزو زله اليتيزم من حيجو تماعيلس غوغجلو يحيزس بزعبه يعني اليتنا يودبو يوم تم بوليتيكال مريحነት ናይቶም ጉባኤ ገይሮም ገይሮም ኮፍ ዘብልዎ ናይ ውድባቶም ኤሊት እዮም በሪ ናይ ህዝቢ ኤሊት አይኮነ ሕጂ ባጋ ናይ 10 ውድብ እንድሕርልዮ ወይ 30 ውድብ እንተልዮም 30 ኤሊት ኣለዎም ምክንያቱ ነቶም መራሕቶም ንሳቶም ምሩፃት እዮም يعني ተሰማዕነት ዘለዎም ክቡራት ፈላጣት ኢሎም يعني ዝመረፅዎም ኣብ ስልጣን መሪሕነት ኮፍ ዘብልዎም ሰባት ስለዝኾኑ يعني ስለዚህ እቲ ኤሊት ተፈሽል ዘሎ ኤሊት ክንሓምዮ ዘለና እዚኦም እዮም ክኾኑ ነይሮም يعني እዚኦም ስለ ዘይኮኑ ካብኦም ዝለ ከም ኤሊት ተኣሽሙ ኮይኖም እሞ ኸዓኒ እቲ ክንሰማዓኩም ሬዲ ኢና ግን ክንሰማዓኩም መታን ብሓደ መልእኽቲ ብሓደ ተኣሽሙ መፁና ዝብል ዘሎ ሸነኽ ዘይቅበሎም ዘሎ በብሓደ ይኸድዎም ስለ ዘሎ ወይ ከዓ በብክልተ በብሰለስተ ይኸድዎም ስለ ዘሎ ወላ እውን እዚ ናይ ኣዋሳ እውን እንተኾነ يعني أبتي بروفيشن يبهال نجار عليه يعني عملت كل كتاتون كل خاصي تا مجمع عمل سي تاشو يا تقول يعني مالتين هي مفتنيها يعني تتنسل تريكن زل واحد متاسسي هو عنده يتوصني نزي أشك جبرها يوم كورس زبوها يعني فلذي كاب أبتي كورس ذهبوا كورس كاب شدي شو حقان كتكلي تعالين
مش تي يعني سي ملأخت مسيو ملأخت خانيرو يعني دوكيمنت سي امسيو كاب كونستيوشن كاي ترفه رود ماب كاي ترفه قالات امسيو قل ابتي ملأخت ناي مبصح لمتاتي مستحتته ወይ كان ابتي من زغبرلو الفو زي بالتوك زغبرلو غزي يعني ابو بخيرو يعني اي مثلا اي يلن يعني اي مثلا اي مثلا ስለዚህ መፀ ሰማይ ረኸበ ገለ አይረኸ መጨረሻ አውሽጣዊ ኮንትራዲክሽንስ ናቱ አትዩ ስለዚህ ሕጂ በጋ በዚ ገለፃ ዝረአናዮ ኤሊት እንታይ ማለት ከም ምዃኑ ርኢና ብኤርትራዊ ደረጃ ክልተ ሸነኸ ኢና ንሪኦ መታን ከጠቃልል ያኒ ሓደ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካል ፓወር ሒዙ ዘሎ ኤሊት ኣሎ ንሱ ገዲፍና ኣለና ንሱ ፀላኢ ኢልና ኣለና እቶም ተሪፎም ዘለው እንድሕረ ክንዛረብ ኮይና ካልእ ንብሎ የብልናን ኢኮኖሚያዊ ብኢኮኖሚን ብገለመለታትን يعني نفسهم يتصرفوا يلون نتليهم هفتمات كله يخليهم ببحده فحسبوا كله يخليهم جن كاني كم حدا تاسمو خينا مسي نسيت ب 5 كم اكزامبل نصاغو ما بحبش اسمرها هم زغبري هفتما يلنا ابدي ناي فتحي زلو انا فتحي زلو خويلوسي على 2 بليون ولا 3 بليون ولا 10 مليون يهلو ناتو ينبري نصدرون نقلن ينبري عرفتو قالها يخون بري ابزي قداي ديسي يعني صبللتنتي سله يعني اطريسي تاجم قبر زغل هابتي ايدو زلو ايرتراوي يلنا حتى بعد مزعاون زاربنا بزعاتهم مرحنتنا ناي ودباتنا تو مرحنتنا ناي ودبات الا لنا يعني بب حدا انت زي كوينو بحدا خوينو مسي يعني بعيني نايتي خمرح زلو سايلنت ماجوريتي قلب يعني تقبلنا في رخبي يقولون مخنياته ببحر يخدوه وصلوا ذلوا يعني سي كم إليتي تاشم غيرهم نفسهم سريعهم سي نا إليتي خونا حبرة سبي من اختي حزام قتل زي وصيو سبي سمعوا يلي سمع وانا قال له ما لا يكون يعني نساتهم نجزارو سمعوا لي وسمعوا أبو أي مخادي تاشم يقولون يعني أبدا أي مخادات وسمنا أي مقرب تاشم ذات يقولون ببحر قلنا له طبعا عليه ستيتمنت ሲውፅኡ ኣዋጃት ይውፅኡ ገለ ይውፅኡ በዓላት ኩሉን ከለው እንኳ ሓጎሰኩም ይብሉ እዚ ኣሎ يعني درجه داوت أباوزات يعني كان كان يعني خمسه تاشو زخون زلة سيا بايتا وريد كاسي يعني تاشو مغوار يعني نصيتي يعني تسقم كوينو زلو بناتي الرأية يغا خون يهيليو سلازي كله زمالا لا عقبايت ولو زلها يعني ازيتي شقرو يلي يلن يس يفلي يلن قال لا اتليسي ابدي ني حلمي يعني حلمي تاع بزعه حلمي تزارب اني قال لي نيرني باشاي يعني سي ابدي حلمي تاع اسبيريشن سكن مدن ايرترا ما كنا ندلي اتليسي توم 8 خميت سنسمع كلنا كونسنسس كنبصح باي كأن زبولو عقباي حسكا وبرهانه زبولو ياسين زبولو كله ابدي مالا سوزخون سلازي تي شجرنا ابانا يزول ابتم بوليتيكال اليت نبلهم زلاتهم بوليتيكال اليت كاني يعني بديفينيش بديفولت سي ازم مريحنتات ناي ودبات يمتم مريحنات ناي ودبات نتي قاواتهم زلده ناي اليتس سرح كسرحو ناي اليتس قد خصاوتو يقولوا يلو هني زي عم بناتي ارارا ثانك يو ودي لهم اوكي سامعهم نقا سمعهم كون لهم بر هنا كم بس الحرف أنا عاية دقرب واحد هو أنا دقرب واحد الصوم مصدر بين تزارع كل اللي في دخيمسي بين اللي في غيرهم نو اسماعيل أنا اسماعيلي أنا سيتا حتى دقرب واحد عندي تا في اللي ناي إليتسي أنت تردوني لندي تحت تقريبا يعني ري حجي بلكعون كتاب حجيسي أي تردأ أكوانا الدخول مثالي إليت ناي بوليتيكاوي تسمع النت كله دخيل أكل example عن تويسي مانديلا متي ناي ساوث أفريقيا let's say ناي جرمن كا هتلر نمسي كلت يوم حدا إليت يوم درأيو كمل هو مستركاس يرايو برهاني يرايو جن اتي ناتو جن سلام انت مانديلا كوني خمول كسر كم دو اورديناري اكزامبل كو يبني ري ببايره يعني اكزامبل نهيبه يعني اليت تي مانديلا بدهرو اي ان سي له يعني
ANC هزبي بملو له يعني أبت حدا شنخ شيطان نيرو تيرورست نيرو قال نيرو أوشتي إتي زمر حوزلو نبر حوزلو بوتاناتو معززي خوينو يعني باكلاش غيرو تم كم شيطان كم تيرورست كم قال زقطرو زنور أسرو زنور يعني بمندلا بينو أيكونن يعني بدعيرو تي إليتيست مري إليتيست قدناتو نفصاوات بمن غيري بمن حزي بتي ودبناتو بتي ANC حزي يعني وقت هتلر كمان عنوات نمقبات نقله سؤالي كون انا بس عكس عيفو ما ينكم في قلبتات قلقيدو صعب تغيرو او وشتهم زمرحم زلو سبلل سنتسي ناي انيتس بوتا وي كاستاتس سلا زهبو دديرو سلا زخدو غير يساعدون كم كوي غيرو يعني زي بحق النزاله مثل ذلك يعني انا زي خاب جماعه صهر اذا احنا الاعلام انا اوجو قالت قال خون كله يعني صدماتكم كطفيكم عرفوا وصلكم يوم اصلانكم قبركم ما بعرف قال قلنا ولا ما ترشا انت خمي خوين يعني ابتتا شو كنت تسمع النتي غير يعني تسمع النت غيرو قال غيرو نزيتات بقى ولا نقنصلهم كون نبع يوهانس نبع موسى نبع قالنا شفنا قال انت قالوا تحبنا دسب لا قال غير يوم زخنوا قال انت زي قبروا دوهم غيرهم يزول يعني ስለዚህ he's an elitist ተራይ ተጻዊቱ ኢሳያስ يعني كله elitist ሲሆን ግን እቲ ተረኦምን ውጽኢት ናይቲ ሮል ናቶም በብ ይኸውን يعني ከምቲ አንተ ወይ ዝበልከ ኣወንታዊ ክኸውን ይኽእል ኣሉታዊ ክኸውን ይኽእል يعني ኣይሆብ ተረዲኻ ያ ነጥቢ ሕጂ Very nice. ብርሃነ ተረዲኻ ያ تردي يا اسماعيلي سمعك اي سمعكم من عندكم تزاريبه كويس اوكي هجي شويه وانا خنداولينا مهناتو قداس دت بس لو زغونت يعني جن خمو يعني نيجاتيف خونا خلنا تيبار مانديلا بدحرو يعني ANC اوش ANC اوش حزب ساوث افريكا بزح درون تاشميتات بتحدبتي انصارو بنبره تاشو مأسرتي لاي شتنነት وقالتات قال زخول يعني أنا كل صلاة أنت هاي نسي من هذا في كل فتين أنت اللي في من هذا تجاجي اللهم على تيويلو جمال عبد الناصر يبال كذا يعني على زو إمبرياليست سو خمس جار كا وخالو ما تجاجي خون خيلي بدي خم جارو مني أنصارو من دي مالوتي يعني هو تعرف دي حياتي تردي يا صبوغري ثانك يو مامر ودي الله أبون برهانة تمأتون تايلة نيرة خلط عينة إليت قريبة تايلة إليت استفلا لي حبرة سبات هاجر يقرارب بانصارو خا بوغنا هيمانوت النتن زرئتاتن يبتاتن يوادئن أما حبراوي ቁጠባውን ፖለቲካውን ሃገር ዝለዓለ ስራ ይፃወት እንታይ ንምጥቕላልዩ እቲ ፖለቲሻን ጥራሕ ከም ዘይኮነ እቲ ኢምፓክት ክገብር ዝኽእል ሓይሊ ናይቲ ሕብረተሰብ ኣብ ዝተፈላለየ ኣስተዋፅኦ ዝገብረሉ ከም ዘሎ ንምርኣይ እዩ ነይሩ ንምሳሌ ንሕና ተማሃሮ ኮይንና እናዓበናሲ ኣብ ፓርላማ ኤርትራ ዝምረፁ ዝነበሩ እንተሪኢናዮም ድሒሮን ኣነክስ ምስ ገበርዋ ሃገርና ኣብ ትሕቲ ኢትዮጵያ ኮይንና ናብ ፓርላማ ኢትዮጵያ ናብ ሰነይት ናይ ኢትዮጵያ ዝምረፁ ዝነበሩ እንተሪኢናዮም እቲኦም ኣፖይንትድ ዝኾኑ እቲኦም ከዓ ምረፁ ኣብ ፓርላማ ሕጂ ወላ ኤሌመንተሪ ስኩል ዘይተማሃሩ ሰባት እዮም ናብኡ ዝምረፁ ነይሮም ከመይ ኢሎም ካብቲ ዓዶም ፍሉጣት ስለ ዝኾኑ ፍቲ ዓዶም ሕጂ ካብ ሓደ ወረዳ ሰለስተ ዝኾኑ ክምረፁ ይወዳደሩ እንተልዮም እቲ ፍሉጥ ዝኾነ እቲ ህዝቢ እዝን ድዩ ወዲ ክርስቶን ድዩ ዝንድዮም ገበርቲ ኢሉ ዝኣምነሉ ኣብኡ ከይዱን ክገብረልና ምስቲ ንሱ ዘቐርቦ ካምፔይንስ ብፍላይ ናይ ከተማ ዝማድ ዘለዎም መኻይን ሒዞም ፈቐዶ ገጠር እንዳኸዱ ዘካይድዎ ተመሪፆም ኸዱ ድሓሮን 4 ዓመቶም ምስ ወድኡ
أما حضرت خوينهم ماتوا أكلنا إتي إليت بوليتيكال إليت يخونهم مالت سلازي إتي إليت ديفرسيفايد زخونة ممسي من شتات ألو جن أبذلو بوتاخا إتي زغبرو إمباكت رئينا مالتي أيضا سأرى تهزب خجلجللو نبلو يخون ويكا مستي هزبي بز خجلجلالو زبل سايد يخون مالتي إلى نمالتي أبدي تيلس كي أتخو أقربي يعني أخا عينا لاخا وندرفول صبغ تردين أوكي كم كان يهم مقعد حمد أخا مجمرتا وقعد عن صراحهم دمصي من البات سندحري زي سمع لي في غرب سنتات كوريفاق أني يصل له إكستراكت بالقول كل زي سمع أنت قينو كي دواب تبقى لنا له وياك نو نسمعك لنا هفتقر قشي أوكي وأنا كي نيشو نقر كي قبل دالي كي ألي كبال برا داي مثلا الصناعة صافي جون نقول كسبات ملكات غيره أي يونيه إن أسيع بيو أحد جلاوي ركب زلو وي بروفيشن كم زي ميليتاري أحد ميليتاري اللي تبال أمناي كتابون تماساسالي زن ستراكشر اللون أي بلني ياتو فورمال زون ستراكشر ده يقولوا بي بيابركتو فلوت ምናልባት ገሊኡ ከምዚ ናይ ሚሊታሪ ኣብ ሃይራርኪ ህሉ ኮይኑ ብኡ ደረጃ ኣብቲ ስትራክቸር ናቱ ነብሱ ዝከኣለ ናይ ኤሊት ስትራክቸር ዘይኮነ ኣብቲ ስትራክቸር ዘሎ ሓቢሮም ዝሰርሕሉ ከምዚ ክለባት ኦፊሰር ክለብስ እንታይ እንታይ ሓቢሮም ክራኸቡ ዘኽእሎም ዕድል ይህልዎም እሞ ኣትሊስት ከም ግሩፕ ኮይኖም ክሰርሑ ንኣብነት ብፍላይ ردو أب ميليتاري ميدل إيست يكون أفريقيا نريو صنعنا كل عقينا حجون تغنى تايو تي ناي حوار بوتوم يتقبلوا ما نفس التانديو نابكال ناي كورابشن ما قدتات وين حبيرهم ديوم دا تتقلالو ديوم تاين تاي كي زد اليوم نقرات قبل هون حجي مسي بوليتيكا تأساسر كله في تحاوسنا هو إنه مثلا نعي هذا أول كسوات درجة بر structure له كم جروب كم سرر زلوا نجر لذي كونه خلا أي أب زي إليزابل نجر سي أب هاجراو درجة national درجة سرع عمبر كم دنا كبهلنا ندات تقص تمولدنا زنبورهم صلواتات وسان درجة كبابي أمن أبكى كبابي إمبر ناشونال درجة إرترا تبهايلو زغربا من البات كم تمكرو انكسي إثيوبيا سلا زنبورة أو زنبورة إليت بوعدو أبي وتدرنا زنبورة رأزا هولو درجة تنكاساقسون سلطان كوسد تخال أبتي ቁጠባ ዝነበረ ይኹን ማሕበራዊ ጉዳይ ዝነበረ መንፈሳዊ ጉዳይ ዝነበረ ምህላውን ክትሪኦ ዘይኽእል ደረጃ እንታይ ባህሪኡ ንዓይ ከም ተመክሮ እውን ስትራክቸር ዘለዎ ተወደበ ነገር ዘይምዃኑ እዩ ዝተኣኻኽቦ መገዲ ክህልዎ ከሎ ሓቢሩ ክዋሳ ይኽእል ናብ ኤርትራ ክፅብብ እንተኮይነ ኣብ ናሽናል ደረጅኡ سندي مودا بعبيوسي تي هنسا هاجرن هنسا منغستن نيشن اند ستيت بيلدينج كم اي بوخيرو لويلنا نزارولو كل زتا سلازي لوكاي ساب الي درجات زبصح ነገር يلو تي سلطان حيزو زلو ኤርትራ ኮራፕትድ ጉጅለ ካብ ማዓስ ጀሚሮ እንታይ ዘይገድስ ብናይ ኤሊ ደረጃ ክግለጽ ዝኽእል بهاجراو درجة إزارو زلهو
بوتو أي مثلا ولا بزي تقاومون كوم تحار العرب نفسه وكف ودب زلو نؤس نا إليت جروب كوسد كوينو زون جيجا راداد أكبرنا خليو تإليت كبهال كله بدرجة ناشنال بحدا زقعات حدا بحري زلو تواجاجلو واقعي غير دفنسلي قن كم زي بعينو ودبات زقلات نا إليت رخكب قال له أي بلني ممراح الساتف ديو كادر درجة زلو دين تاي نفس وقف ودب زلو بو درجة مقلاسو قروب نعي يخبدني تشقرنا قن شقرنا نحن نفتح عندي زتات هالو زبال زلو ولا كونسنساس انتاين نقول زلنا كونسنساس ناون أبزز قم زلو أي مثلا بوز فتحون كوينو أي راين تاي بمتقنو كونسنساسن تاي مغانون بوحدو درجة حبيب زسرحنا نقر كنري توم بحدا منين نبل زالنا حجي نبال سي حبيرو كنزيلو نزبنا تقام زخونا نقر كنبركن نغالينا كبهال انتوهينو سي أبي صبيب زخونا وصول نقر تجلح كوايو حدا غاب تساقمونا كونسنساسي يجلح تمويو يجلح مونياتو نقول لا قراق بكامتا توسي بزح زي كونسي وعود نقريو مالت قراق بكازلو سلازي كساب بهلون ما بقولون منين ندابلنا كاب كنديزا أخلو سباتيون زلعال حرمويو خنتايو اتي بهاجر درجة هو جزغل ولا كم دليت أبز نايتقامو بهاجر درجة خسر رزقل بوليتيكا خسر رزقل بهاجر درجة هزبو كلا عزقل بهاجر درجة كسب زي هاللو إليت كم زخونة تحدى كم زخونة مرارحة كم زخونة مفتحو غنا نايكلن على ست نقبر زلنا مشيتات سي مفتح انت غينو عايز مثلا انت مفتحي بتو مفتحي لي النايو نبل زلنا في كونسنساس ناون انتاي درجة كحز كم زلو بدرجو كنقبلون استرفاك أب حدر كاغي ترفا بكمبرومايز غيو دو نقرات مغانو ساب كندو سبح زبالة تجلحة قل كسر حنا نتي سلام ندليل زلنا حق ندليل زلنا كمان لعلي كنت معي حقي سلام تحيز دليلو كبزا زلنا ياون بوعدو سلامنا سولنا تقانزانا ونا بزسي أبزي سدتنا لنا بقانزاينا نودا زلنا إن قم نقر كي تقبرز لا على درجة قطرئي نيشتوون تاتك تبلا تخيل نداس الرسكا مخاد ندحري كن وسعي نخيلن كابجا كن وسعي ندحري نخيلن حبير كاذب بال نقر كابتهم ودباز مرحو إليتات زي كونوين كابتهم منين زول زلو أمام راح يهلو كالو بدايات كوينو تراخا خيبكا كتزارولو صبو كم نزارولو زلنا ولا تم ودب مرحو ديوم تاي ديوم وين حبار قبرو زي يخولو مهلاهم قال زبها النقر نيرو دحر يخولونا لو يخولونهم نحنا وندحر نقبر اي نخيلنا لنا نقبر اي نخيلنا لنا شقرنا فليتنا مبقاري تا كونسنساس تتقلبنا انتايا إليت دي خم مفتح قناديلنا ويس نحنا بمقدنا فمنين نبلكي مفتح ونقبر نخيل نابتك بارزلوات مفتح قاعة على سي مو أن نخسب أبقد قلنا أتو بمنين كريات أستمهرو بوتويو قل استمهرو معري كم زي بيوت كات نبر كوايو أبشقر ndahalo زبير تراي نبرالو بتا تعدلا ندا برسه ينبرالو فزي هم قد خدنا يا زلوا كل نجر
ኦፕቲማም ሰሪሕኻ ትብገሰሉ ዘይኮነ ኦፕቲማም ካንዳናደኻ ኩሉ ግዜ መፍትሒ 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 መፍትሑ እንተዘይኮይኑ ሓተ ትብሎ ነገራት እዩ ኣብ ከምዚ ንዳኸም ዘለና ኮይኑ ይስማዓኒ ፎርጌት ደ ኤሊት ዝበሃል ዘረባ ኣብ ናሽናል ደረጅኡ ዘየሎ ርክክብ ኣብ ኤርትራ የሎ እስከ ንዓይ ናይ ውልቀ ሰባት ኣይኮነን ወላ መንዩቲ ሃብታም ናይ ኤርትራ ቀደም ቀስና ኢሉስ ሳዝማይ ፀቕተ ዝነበረ ብሓበሽ እንታይ ናይ ኣይል ዝመመሰሉ ክኸውን ዘለዎ ኣይኮነን ወላ ናይ ዓድታት ሽማግለታትና እውን ናብ ከምኡ ደረጃ ኣይኮኑን ዝብል ግምታት እዩ ዘለኒ ናሽናል ደረጃ ዝስራዕ ነገር ኣይኮነን ዋላ እቶም ብሃብታማት ደረጃ ዝግለፁ ይትረፍሲ ኣብዛ ንስእሊ እንዲና ናይ ዮሃንስ በርሀ ዌብሳይት ኣዘኻኺርኩምኒ ኣብኣ ዝጠቕሶም ክልተ በወልዳ ኣብን ኣቦይ ኢብራሂምን ኣለዉ ናይ ኤሊት ደረጃ ዝሰርዐ ሕብረተሰብ የብልናን ገና ንሱሎ ክትብል እታ ኔሽን ቆይማስ ስቴት ከመይ ገይራ ከምቲ ናብ ዝሓሸ ክትኣቱ ከም ዘለዋ ከይ ዝነበራ ነገራት እያ ሓንጎልና እውን ኣብኡ ዘሎ ክሳብ ክንድኡ ኣብ ታሕቲ ዘሎ ይመስለኒ ሕጂ እንታይ እዩ ክኢላታት እንታይ ናይ ምርኣይ ኣይኮነን ሰባት እውን ይጥቀሱ ነይሮም ብትምህርቶም ስለዚ ላዕሊ ዝነበሩ እምበር ናይ ኤሊት ቦታ ስለ ዝነበሮም ዘይክኸውን ይኽእል ስለዚ እንታይ እዩ ናሽናል ደረጃኡ ንዓይ ስትራክቸር ዘለዎ ኮይኑ ዝርአዮ ኮንቲ ኤሊት ፖለቲካ ግን ፖለቲካ ናይ ለውጢ ፖለቲካ ስትራክቸር ዘለዎ ናሽናል ደረጃኡ ክኸይ ዝኽእል ካብታ ዘለሃትናት ትሑት ኣረዳዳእና ይኹን ክእለት ዘለዎም ወሲካ ይኹን እንታይ ናሽናል ደረጃ ደው ከብለና ከዋሳእና ዝኽእል ደረጃን ክንከይድ ክንፍትን ክንጓዓዞ ድንካ ልክዕ ከምዛ ብሂወት እንዳወዳእትና ከላውን ደው ዘይትብል ትፈተነና ከምኡ ኮይኑ ክኸይድ ኩሉ ሻብ ኣብቲ ተግባር ክእቶ ከሎ ተኾነ ፅቡቅ ከይ ናብ ካልእ ከይ ፋሕ ከይብለኒ ንዓይ ኤሊት ስትራክቸር ዋላ እያሃልዎ ንእሽቶ ግሩፕ ክኸውን ዝኽእል ግን ናሽናል ደረጃኡ ክርአ ዘለዎ ድሕሪት ነዊሕ እንተዘይ ተኣሳሰርናዮ ዝበለፀይ ከም ባህሊ ዝነበረና ባህሊ ፅቡቅ መንባሩ ብመጠኑ ሰላም ነይሩ ሰብ ደቂሱ ይሓድር ነይሩ ክነልዕሎ ንኽእል ብክብሪ ኮሪዕና ክነልዕሎ ንኽእል ክኸውን ይኽእል እዩ ነዚ ናይ ሕጂ ዘሎ ፖለቲካ ዝኾነና ኣይኮነን ከጠቓልላ እንተኮይነ ነሽን ብምልኣት ክስርሓላ ዘይከኣለት ፖለቲካ ሒዝና ስቴት ቢልዲንግ ታተ ክበሃሎ ዘይተኽእለ ሃገር ናብዛ ስደት በቲ ቃንዛት ንነብር ዘለና ኤሊቴ ተሓደዶ ዘይኮነት ቦትኡ እዛ ዘለናያ ከመይርና ቅሳነት ረኺብና ቁሩብ ርጊእልና ብዝሓተ ደረጃ ሕዋት ኢና ኢልና እንተጀሚርና እሞ ታተ ዘብለና መገዲ ክንርኢ ተስፋ ገበር በዚኣ ደው ከብል ይቕኒየለ ታንኪዩ ከዓይ ሃብተ ጊዮርጊስ ግን ሓደ ኤሊት ተራ ትርጉሙ ክወሃቦ እንከሎ ካብ ተግባራዊ ካብ ኤክስፒሪየንስስ ናይ ተዋሳእቲ ኣብ ዓለም ኣባና ጥራሕ ዘይኮነ እቲ ዝበለፀ ሰብ ብቤስት ፐርሰን ሓያል ብዝተፈላለየ መገዲ መግለፂ ሓይሊ ክርኢ ዝኽእል ሓያል እቲ ኪኢላ ዝተፈላለየ ክእልታት ዘለዎ ኣብቲ ሕብረተሰብ
ወይ ሕብረተሰባት ወይ ሃገር እቲ ኤሊት ተባሂሉ ይፅዋዕ ሕጂ ኣብዚ ብውሕዱ ኣብ ውሽጢ ሃገር ዝግደፎ ኣብዚ ነልዕሎ ዘለና ናይ ቃልሲ ጉዳይ ኣብቲ ደረጃት ዝበፅሐ የብልናን ዲኻ ትብል ዘለካ ከምኡ ዝብልካ ኮይኑ ትሰሚዐኒ ናባይተ ኮይና ተሕቶ ከም ሕቶ ወስኻን ዲኻ ኢልካያ ኣነ እንታይ እየ ዝብል ዘለኹ ኤሊት is a group ነገር ስትራክቸር ዘለዎ ግሩፕ እውን ኣይኮነን ግን ናቱ ኢንፍሉወንስ ይህልዎ ብፍላይ ኣብ ሃገር እየ ዝበለ ስርዓት ኢትዮጵያ እናተምሃርናላ ከለና ሃገር እዚ ሎሚ ዘለዋ ምክፍፋል ዘይኮነ መእሰሪኣ እንታይ ነይሩ ብዘየገድስ ሃገር ኮይና ናታ ንእምነቱ ያ ዝነበሩ ኣብ ወታደራዊ ባይታ ኤሊት ናይ ወታደራዊ ባይታ ነይሮም ካልእ ኩሉ ቁጠባ መን ይጠቐስ ግን ሓቢሩ ክለብ እውን ኣይነበሮን ስለዚ ውልቀ ሰባት ኮይኖም ዝኸብሉ ዝነበሩ ፅልዋ ይሃልዎም ንኣብነት ዘርኡ እውን ኣብዚ ግበር ዝነበረ ምርጫታት ናብ ፓርላማ ኣመልኪትካ ቶምቲ ክትሪኦም ዝፈተንካ ኣካላት ኣነውን ክሪኦም ዝኽእል እየ ናብ ኤሊት ዘቀራርብ ነገር ኣይነበሮም ነቲ ከባቢኦም መፍትሒ ዝቕርብሉ መገዲ ከም ኤሊት ውንሲ ዋላኪ ኮነ ኢሎም ከም ኤሊት ተኣኻኺቦም ክጭቁንዎ ውንሲ መገዱ ናይ ኤሊት ደረጃታት ኣይነበሮ ክሳብ ሕጂ ከዓ ከም ኣይብሎ ዝብል ዘለኹ እንታይ እዩ ዝዓበይ መግለፂ ንዓይ እምበኣር ናሽናል ኤሊት ኣብ ሓደ ናሽናል ኣካል ዘሎ ህዝቢ ብሃገሩ ከም ሃገር ከም ህዝቢ ከም ኣገይሩ ነፍሱ ዝቕርባ ክረአ ዘለዎ ነገር እዩ ንሕናታ ኔሽን ሁድ እውን ኣብ ጉዕዞ እምበር ኣይተመልአትን ኣብ ንብለሉ ዘለና ደረጃ እቲ ስቴት ቢልዲንግ ለፊካ ኣለኻ ገብር ኩሉ ሻብ ሶሪ ቴዎሬቲካሊ እቲ ኩሉ ንብሎ ዘለና ይርዳእና እዩ ቴዎሬቲካሊ ይርዳእና እዩ ብግሩፕ ንኹን ብውልቀ ንኹን ይርዳእና ኣንቢብና ኢና ተማሂሩና ኢና ዋላ ምናህና ትምህርቲ ከይበፅሑ ከለውሲ ኤሊት ክኾኑ ዝኽእሉ ኣካላት ኣሎ ግን ምምሃር ኣይኮነን ወይ ምፍላጡ ኣይኮነን ሽቢ ገለ ስታንዳርድ ናይ ኤሊት ኣሎ ሓቢሩ ሓደ ሞያ ዝመልእ ክኸውን ኣለዎ ዋላ ብዛ ደገ ኮይና እውን እዚኣ ንኽእላ የለናን ዋላ ኣብቶም ውድባት ዝመርሑ ዘለዉ ይኹን ዋላቶም ንወቕሶም እውን ይኹን ሕጂ እምበኣር ኣብዛ ስደትና ክብሪ ዝህልዎ ብውዕዱ ሰላም ንረኽበሉ ንገብር ኣለና ክበሃልሲ ከም ኤርትራውያን ሰያታ ታነሽን ወሰኤቨር ትፀገማ ቋወማ ኣይኹን እንታይ ህዝቢውና ኣብ ኣተኣከበ ህዝቢ ኢና ኤርትራዊ ንብል ዘለና ስለዚ ከም ኤርትራዊ ኣብዛ ግዳሙ እውን ኣብዛ ግዳሙ ሓደ ነገር ክፈትሕ እየ ኢሉ ክጣራነፍ ብንእሽቶ ደረጃ ተጀለሐ እቲ ኮንሰንሳስ ታዩ መታን ክትረዳዳእስ ሞዩ እውን ውሽጣዊ ጌርካዮ እንዳማላእኻዮ መታን ኣብ ግዜ ክኸይድ እሸሽ ኢልካ ትቕበሎ ደረጃ እዩ ናብ ከምኡ ዘብፅሓካ ኤሊት ኮይንካ ከተገልግል ሕልናኻ ከተዕግብ ዘኽእል ደረጃታት ስለዚ ናይ ውድባት መራሕቲ ይጥቀሱ ነይሮም ኣብ ናይ ኤሊት ደረጃ ክትሰርዖ ትኽእል ርክብ ኣይኮነን ኤሊት ኢዝ ዲፈረንት በሃገር ደረጃ እንተስ ሞያ የራኽቦ ከምዚ ናይ ሚሊታሪ
انت سنقدر يراغبه ولا قزي هاي لسلاسي كرأينو زي الزنورة ولا دحراي ولا حجي فتش قال تمرت مسوسة كله سكريو زي كأل ولا حجي أب إيرترا سلطان له مو بإليت درجة قد صوت خل داي مخانو بين أبيليتا أساسي رمسين تاين متأثروا نا إليت درجة ذات حزو نقرأي هنا بتحدو وغن جروسلي جن اندحر يسيقون اليو أخاقيبو أبيناي درجة يتأخاقب ويأكوب زبلو وحدو القسم دي تقلق زلو هنا يجزي إليت قبرو أكوبيو إليت سي individual يخونن سادس إذا كل زبا خيرو بزلو اللؤوان سلازلنا هو تازبلا زلقو يلون زبل زلقو تايو اوكي يلون قبل قلقو بعقبتات نايت كنريو ندل زلنا درجة استغرفه يصير كاب هاولو تأخاقيبو ألو اوكي تي ناتو ناي مكلخال درجة ناي تقاومو زي بقع زلون انتليو وكوبا يخونن أبننا أشلو قجلتاتو اللو بحد قال إليتي الكاخد قد صدقل أي خونن تو بروسس راح اللهم استسمع الحد قبل دل زنورة لين البروسس مهلو أنا كسامع له يخل بريتوي مالتي استرفع نايفلوت أو قداي زي كون يغلي يغني له ثانكيو خاي اسماعيل نباخاي أبتي قلت عن تويسي بغن عنان بنصهنان زبلو زسرح بوليتيكا وحيدي ويسلفي إلى نير اقرا مقدي مخنياتو بغن عنا زي نسرح وزي يسرح اللي سلازا قرب حجي سلمتاي بغن عنا نصهنان زي يسرح بوليتيكا يلو قريب اللومو قد انت اللي كان كيم كاخي تسمعي طبعا تقرقش يعني انتاي بس انتاي تاعدو ظلو تقرقش مسكي معبالي يعني ولدو ناي معبالي يا يقول ظلو تي عب كيهولن نغزارو سي نزي كفتر ظلو يكا نزي فتيوسي نزي ناي ناتو رول ويكا ناتو جدي نخصاوتي ميدا زقربلو شيء نحن كذا رزي أي بس حنا لنا أوسي ولا ون أي جمرنا من كون لنا مسؤول تاع هذي و يبلا من بالو تسترو كده أنا وني إلى نير زي بداي زي نيشتي بداي سلازوي خونه كاب إتيمولوجي نايتي قال نكذا رسو حيسكا ما بقولوا حيسكا مفتاشو ومصنعو أغلاي يعني تا حق تزارب لكن في اليت يعني زفتر نجار هيكون يعني مالسي ستراكشر كله زهيل هيكون يعني هذه عملت بارتي سيلفي جنبار ومحبر وقال ما هو يكون يعني ما هو يعني في اللي جلس انا حدا جروب يعني هذا جروب وكان أنا قمت صون ناسي وتعبر درجة ميليتري إليت كله يقول يوم خلينا بنقول لنا أنت أيوه يعني جلس أنا نايتهم أكبر سبعة نايتهم جروب of people أو people بحسب كوينهم يعني خبروا زخولو نجار يعني في حدا زرعهم أنت زرعهم structure إني أبالنتني والدبان هيكون زرعهم نجار تي جلس أو هيك بعيني نايتي حبرة سر عقب هو ستاتس يعني تي اليت بالله ستاتس بس قرينا انتهي نقول له ستاتس ناتهم يعني او تي حبرت سبسي زلومي خبدت ويكا زلوم تسمعنا زلوم تاشو زغلص يمبري تاشو ما يكونن يعني حجواغا زي ريو زلنا انا ويسامع مسافه غورجيس
يعني اترول خصوات زلوا الرول زمن انا صواعهم سبات وقلتات قلت ستأصنع يوم سبات سي اترول ناتهم سي بتي سوسايتي ويقبتي حبرتسب ويقابتي ساتهم زنقاساقو سولو اكوب دمر سب ابزي እዚ ባይታት ዝህቦም ስታታስ እንደገና ተመሊሱ ኣብቲ ሶሳይቲ ዋኒናቱኒ ፀገማቱ ናብ ምፍታሕ ድዩ ገለታት ኣብ ምፍታሕ ድዩ ኣብኡ ይፃወት የለን ስለዘየለ ኣነ ኣብቶ ገርጊስ ሌጂቲሜት እዩ ከምኡ ክርድኦ ከምኡ ክርድኦ ሌጂቲሜት ሌጂቲሜት ስትራክቸር ከምዘይ ይብሉ ኸኒ ንብላ እሱ ገለፃ ናይቲ ስራሕ ንሳቶም ዝገብርዎ ተኣሽሙ ኤሊቲስት ስራሕ ይሰርሑ ኣለዉ ኤሊቲስት ሓደ ምንቅስቃስ እዩ ገለ ክትብል ከለካ እንታይ እዩ ከም ግሩፕ ኮይኖም ወይ ከዓ ከም ገለ ኮይኖም እዚኣቶም ሰባት ዝፃወትዎ ግደ ወይ ከዓ ዝፃወትዎ ሮል ኤሊቲስት እዩ ንማለት እዩ እምበር ያነሲ ንኣብነት ወይ ብውደባ ወይ ብትምህርቲ ወይ ብገለ ተምፅኦ ሓደ ኮርፖሬት ዝኾነ እሞኒ ወይ ይህሉ እንተልዩ ከዓ እቲ ዘሎ እቲ ህዝቢ ህላዌ ናቱን ዘይህላወ ናቱን ተቐባልነት ይህልዎ ገለ ይህልዎ ንኣብነት ብደረጅኡ ብዓዲ እንድሕሪ መፂና ብዓዲ ሽማግለ ዓድታት እንታይ መፂና ሽማግለ ዓድታት እንታይ መፂና ማለ ሓደ ጉዳይ ክርከብ ከሎ ወይ ገለገለ ክርከብ ከሎ ናይ ሓደ ቪሌጅ እቶም ዓበይቲ ዓዲ እንዲዮም ይፅውዑ እቶም ዓበይቲ ዓዲ ኮኒ ኣይበሃልን እንዳእዩ እምበሪ ሽዑ ግዜ ተርሚኖሎጂ እቲ ባህሊ እቲ ቋንቋ ገለ ስለ ዘየሎ እምበሪ እቲ ሲፋ ናቶም እቲ መግለፂ ናቶም ኤሊቲስት እዩ ምክንያቱ ኤሊቲስት እንታይ እዩ ምስቲ እቲ ዘለካዮ ሕብረተሰብ ስታተስ ይብኳ ስለዘሎ ንዓኻ ይብኳ ስለዘሎ ሓደ ነገር ክርከብ ከሎ ናይ መጀመርያ ርእቶን ወይ ከዓ ናይ ተራን ናይ ገለ ካብ መን እዩ ዝደልዮ ካብቶም ኣኽቢርዎም ዘሎኒ ከም ኤሊት ዝልለዩ ሽማግለታት ዓዲ እዮም እቶም ሽማግለታት ዓድኻ ነንሕድሕዶም ከማንሲ ነናቶም ደረጃ ኣለዎም ናይ ምምራሕ ቦታ እውን ኣለዎ ኮት እቲ ዘሎ እቲ ሮል እኮ ንብሎ ዘለና እንታይ ድብል ምምራሕ እኳ ማለት ምውጋን ማለት እዩ ጋይድ ምግባር ወይ ከዓ ገለ ምግባር ማለት እኮ እዩ ብዝኾነ ይኸዚ መሪሕነት ፖለቲካዊ መሪሕነት ወተሃደራዊ መሪሕነት ገለታት ኣይኮነን እርሻድ ናይቲ ህዝቢ ናይቲ ሕብረተሰብ እርሻድ ዝገብሩ ሰባት ግሩፕ ኦፍ ለርንድ ወይ ከዓ ንኣብነት ብዛዕባ ሲኖድ ተራ ናይ ሲኖር ገለታት ዝኾኑ እዚኦም ዘፅንዑ ሰባት ገለ ዝግሩፕ ኦፍ ብዚኦም መጀመርያ ነገር ኦፒኒዮን ናቶም ወይ ከዓ ርእቶ ናቶም ዝጥለብ ምክንያቱ እቲ ሕብረተሰብ ከም ሲፋ ሂብዎም ኣሎ ገለፃ ሂቦም ኣሎ ኤሊቲስት ገለፃ ናይ ኤሊትነት ምዃን ናይ ምግራህ ናይ ንምምራሕ ናይ ርእቶ ምሃብ ናይ ምእላይ ናይ ምምካር ናይ ገለ ሂብዎም ስለ ዘሎ ንሱ እቲ ታሽሙ ዘሎ እስ ግሩፕ ሓደ እኩባት ሰባት ካብ ታሽሙ ዝተፈላለዩ ከምቲ ዝተባህለ ወይ ብሃብቲ ከም ነጋዶ ናይ ነጋዶ ኤሊት ግሩፕ ክኾኑ ይኽእሉ ናይ ምሁራት እውን ክኾኑ ይኽእሉ ናይ ሰራሕተኛታት ክኾኑ ይኽእሉ ናይ መባዕርፍ ገለ ክኾኑ ይኽእሉ ናይ ተፈላለዩ ክኾኑ ይኽእሉ እዮም ግን እቲ ወሃብን ካልኣይን መን እቲ ዝንቀሳቀሰሉ ዘሎ ሕብረተሰብ ወይ ከዓ ዘሎ ሕብረተሰብ ንሱ ብዝህቦም ቦታ ንዕኡ ተጠቂሞም ናብኣታቶም ቁልሒ ዝብል ሕጂ እቲ ፖለቲካዊ መሪሕነታት ናትና ናይ ሕጂ ዘሎ ውድባትን ዋላ ቀድሚኡ ዝነበረን ገለታት ገለ ክንብል ከለና ንምንታይ ኢና ንገብር ብኡ ደረጃ ፖለቲካል ኤሊቲስ ተራ ክፃወቱ ዘለዎም እቲ ህዝቢ ከዓ ዝፅበዮም ይፅበዮም ስለዝኾነ ባይ ዲፎልት ይፅበዮም ምክንያቱ መራሕቲ እዮም ውድባት እዮም ፖለቲከኛታት እዮም ገለታት እዮም ኢሉ ስለዝፅበዮም እዩ እምበሪ ከም ኣሽሙሲ ከም ወሰናት እንተገይሩሉ ከምዚ
كمزي حدا كوربوريت تاش مخينس هلاوي وتقبلنا زركب زلله ويكا زي لله ايكون يعني كان بي انديفيدوال فاز بلا انديفيدوال تهون يخيل يوكا لا ولا تزا بس مرة انا ذهب كون تاش من تايو هذا تاش من تايو ابز خنا عدي انا ابز خنا عدي ابز خنا جروب تاش من تاش قال قالوا يعني زي ما قلت تعبي تعدي لبا ما تعدي انا بكي كونسنسس قال غزاره كلنا بجابازي يا تاوي تاش وذات كونن كلها يعني تمرحنتاتو لي بلتاتو نسي بنتاي قلت يعني انا تيتي حبرتسب سي بلبونا ناتهم بزروا ناتهم ببوكت ناتهم بموقات ناتهم بقطع ناتهم ب بتي ابتي بتي حبرتسب درجه يعني سي بتي حبرتسب درجه نساتهم هو الاياتين قال نسي يعني سبي عر سب سباسو يعرقوا حماقن صبقون على اليوم صبقوا الزبلو اذاتهم هزبي تي زلوا هزبي قول حتى هبهم مني نساتهم وصدوا ترى وكان نساتهم قدامነት يهبهم يعني يسمعوا مالتي يعني تتاش ስለዚህ እዚህ شويه ጥንክር ዝበለ يعني point well taken يعني በዚህ ዘልዘልና ሁነታት ሲ the nation state ናትና ዲዩ على transition ናብዚ institution building ገለሲ ገና ሃዛ ይበልናሉን ኮለና ሲ ብዛዕባ ሆም ሲጅ ክንዛረብ ነገዛርሱ ምባሉ አብተገርግት يعني አቦቱ እዩ ግን يعني بيتي جلسة ناتو يعني ترجم ناتو جلسات كنوسط كلنا جن وهم أمارة يعني خمسة إليه الله هو إنه مارد status is not a structured group يعني مارتي محبر أيقونة ولا قلة أيقونة thank you أنت هاي كان نركا نو من ما يبلكون نتي أنت لك ما قال زبالك أنت منيو أو سلمتاي بقنعنا بنصحنا زي سرح بوليتيكا أبتي قرب مأتوي أمونغو يقبرن كاللغوسي بلعبا بوليتيكا وددر انت أتيناسي نبعلوتي بوليتيكا بنصحنا بقنعنا زبحال أي سرحينيو ምክንያቱ ኣብቲ ውድድር ምስ ተበፅሐ እቲ ሓደ ነቲ ካልእ ብኸመይ ኣሕሚቑ ይሓልፍ እዩ ኣብ ኣሕሚቑ ክሓልፍ ዝቃለሰሉ ከዓ ብዙሕ ነገራት ይፃወት ማለት ተወዳዳሪነት ኣለዎ ኮምፒቲቲቭ እዩ ኮምፒቲቲቭ ስለ ዝኾነ ኔቸር ናይ ፖለቲካ ሲ ኔቸር ዘለዎ ወይ ካትብ ዘላ ኣስትሩ ኣነ ወዲየ ኣለኹ በጋ ድሕረይ ዕቑባ ያለ ወዲየ ኣለኹ اوكي قدمي عقباي ريتو هيبونيرو بايري ابت مسرح يملس الى حليفه مالتي يسخع اليت ابطاف ناي ممرح زلو ጥራይ ጌርካ ምርኣይ ቁኑዕ ኣይኮነን اليت زبحال ካብቲ ከባቢኡ ዝነብረሉ ሕብረተሰብ ብተቐባልነቶም ፀብለል ዝበሉ ተሰማዕነትን ፅልዋን ከሕድሩ ዝኽእሉ ኣካላት ሕብረተሰብ እዮም ዝብል ርዲኢት እዩ ዘለኒ እሞ ንዓንድዮም ሕጂ ናብኡ እንደ ተመሊሳ ኮነ ኣነ ማለት ሽማግለ ዓደ እኮ ተዛሪበ ዋላት ማኑ ተዛሪበ ተመሊሻ እታ ነገር ያ ዋላ ኣብቲ ምሁር ይኹን ኣብቲ ፖለቲሽያን ይኹን ኣብቲ ዝተፈላለየ ገፃታት ናይቲ ሕብረተሰብ ዘለው ተመሊሳ እያ እንተዘየሎ ግን ዘይተመለሰት ኮይና ከተልዕላ ትኽእል ኢኻ ባይረ ኔክስት ዕቑባይ ሶሪ مرحبا زورو سمعت له؟ هو اوكي انا انتحي دانا غير له مسلكم نخبرو لنا خوين سمحني اتي اقرا نصحنا سني نهلو كنتاتنا نمغلاتسي بطحمي بزوح مغلص زدلينا كوينا سمعنا ما بزوح مغلص دلنا خوين انا نعايقن كم يكون نعايقن قليلي انا عبدي كيد ኣብ ገሌ ከይድ ሕጂ ዞም ኣብዚኣ ዘለና ዞም ኣብዝም ዘለና ኣብዛ ዞም ዘለና
نحناس ننفسنا نحاسبين أمارات بيو كم حدا إليت أين حاسبانينا نحنا نفتحي حتى تلنا هون فتحي كله له هزبي إسرائيل خزارب كله سني حدا إليت كوي خم اللي زارب وصي له كاب حبرة سبنا حتى نحنا لسه ولا تي إليت بهالولا انت زي أتنا يا سني خمان أنا تي consensus building حبرة ورديت حلينا نحنا قدامي كنصرح دلنا حجسني ديكتاتوريا وسرعات إساس نمورات أبزي حبرة ورديت حلي الناس نمنتاينا بحبار كنك على زين خل أبو نمنتاي دين الزار نمنتاينا دحري تبي ديكتاتوريا وسرعات مقلايو كمت زخل محدرة أزي أبتخال أي درجة زمتسايو حتى كنزد لنا زلو لسي ولا كلهم تقولون يركم بوليتيكاوي والدبات زلو ما راح تيك كم إلي تصورون أوكي ولا والقسمات كمان كم موتهم بوليتيكاوي ما راح تيك كم إلي تقولون أب كونسنسس بيلدين أي تعوضون عنه مالتهم والقسمات كمان كم أنا ديو كم ممرزورو ديو كم إسماعيل ديو كم كلها تنبزق زلنا ها نحنا كمان نحبار رديت فتيرنا بحبار كنا نزي ديكتاتوريا وسرعات أب مودا نحوار رديت هيفترنا لنا جنا هانصنا نمنتاي ناري دي هانصنا زلنا نمنتاي زي نملس انا ابكاندي نابكال تنتانيتات مخيدلناسني نمنتاي انتاي يو كتمام لنا زي كلدلو تزعبي متمان اندي نحوار رديت هادي كوس متمان ابتا هاجرنا ابتا ايرترا مالتي نو انا كم عواي كريو خلو انا نفسي انت اقربيا مو بقنعنا قدان ነገር መምርዙሩ አፖለቲካ እና ንጽህናን አይሰራህን አይ መርጸካን አነ መምርዘሩ ጥራ ሓደ አይ መርጸካን አነ ድምፀይ አይ ወሃብን አንጻርካ አላል አነ ፖለቲካው መራሒ ክኸውን ቁኑዕን ንጹህን ክኸውን ኣለዎ ፖለቲካው መራሒ that's why ኢሳያስ ቁኑዕን ንጹህን ስለዘይ ኮነ ዲክታተር ስለዝኾነ ኮይኑ ህዝቢ ኤርትራ ኣይድልዮን እዩ ዝበሃል ደሎ ካብቲ እትዮም ፖለቲካዊ ውድባት ከማን كل صحفاتن ريخان كونكا كم قناعاتن نصحاتن تكبرت دين كالي حجنا من تاينا بسيمبل دين عزو سيمبل حيزنا نزل نجر ناب كله كنتاتنا زين ملسا إذا حبرا ورديت ويكا كونسنسس بيلدينج أبانا اسك نمتاينا دي فتر رايح نحنا زمان زقدا زلنا أنا سيد والمزارو يغني لي ثانك يو مون مهر الله كوينا زلنا بهلا يعني كونسنسس انتايلنا بحبراو سممع وساني محلا أمرج أخي اتغا كل سب ولا فرليات إنها اللون كله إذا أخذ تكبر من السما مع الله ينايلو بمولو في السما مع الله مرج أخي آتوي انت أشمي قبرنا يقبلا مالتي ስለዚህ نحن بزب بالناسي تستفعل أبتقاومو تأكيد زلو حيلتات بسمنا نسميه نايتقاومو حافيزة في بخمز مقدي كبي كالدو تكون سنسس نفل اللي تقبلي جن حبيرك حراي الكاتو سنو زخلك كمالتي أمريكا الحراتيها ويل نايس عراين تسعراين ملكت زلوه تي زو حدا زبلو خون هيكونن ويزدلي خون هيكونن فلزخون خا كابتن كوا خاين نسأل مالتي أبتاقراو قداي جن بزي كونسنسس انت دقا تخيدو كلنا الناتو في الليات تعقي ولو كسرح يخيل نابزبل كبصح يكالدو زيتي ملعالينا تقداي بايري يعني كان زاني عقباي رئيس هذا قالت يا
ሕጂ ቅድም ከመርእስቲ ዳእሚናቲ ብዛዕባ ሓበራዊ ስምምዕ ኢና ወሲድናዮ ፀኒሕና ድሓርካ ከይድና ሽዑ እቶም ፀለውቲ ዝበሃሉ ሰባት እዮም ነዚ ከማቻችእዎ ዝኽእሉ ድሓር ከይድና ከዓ እቶም ፀለውቲ ዝበሃሉ ከመን እዮም እናበልና ሽዑ ከምዚ ዕቑባይ ኣብዚ ደይ ንምለስ ዝበሎ ወል ሕጂ እታ ገለፃ ናይታ ፀለውቲ ዝበሃሉ ሰባት እሞ ኩለና ንሰማማዕ ኣይሆፕ ኩለና መስለኒ ርድኢት ዘለና ኮይኑ ስማዓኒ Yes. እቶም ጫፍ ዝመፁ መራሕቲ እውን እኮ እቶም ፀለውቲ ሰባት እዮም ዘምፅዎም ዲክታተር ክኾኑ ዋላ ዴሞክራሲያውን ኮይኖም ንህዝቢ ዘገልግሉ ኮኑሲ እቲ ኤሊት ዝበሃል እዩ ጠፍጢፉ ዘምፆም ንላዕሊ እምበር ባዕሎም ጥር ኢሎም ኣይከዱን እዮም ስለዚ ሕጂ እውን ንሕና ነዚ ሽግራትናሲ ብከምኡ ደረጃ ክንብፅሖ ዘይንኽእል ንብል ካብ ሃሎና ኤሊት ኢና መስለኒ ናይ ፍሉይ ክብሪ ገለ እኮ ይኮናን ውፅኢካ ኣለካ ንወፅእ ኣለና ንዛረብ ኣለና ሓሳብ እውን ነምፅእ ኣለና ግን ምስናይ ዝኩሉ ግን ንሕና እውን ከምዚ ሕጂ ዕቑባይ ኣብታ ርእሳ ዝሃረማ እዚ ርእሱ ክኢልና እንተ ንሕዞ ከማን ፅቡቕ ነይሩ ኣነ ፅቡቕ ነይሩ ክእለት ከነጥር ክንክእል እወ መስራሑ እንታይ ማለት ክንክእል እዩ ክንዛረበሉ እሱ ንባዕሉ ሕጂ ዕቑባይ ዘለዓላ Yes. ኣብታ ፖይንት እሞ ንሕና ብዘለና ስለዚ ንሕና ከዚ ኣብ ከምኡ እሞ ንውሰዶ ኤሊት ንበል ኣብ ደገ ወፂእካ ትዛረብ ኣለካ ሓሳባት ትቕርብ ኣለካ ስለዚ ንሕናሲ ስለምንታይ ኢና ኣብ ከምዚ ደረጃ እዚኣተን ኣብዚ ሓበራዊ ርድኢት ዝበሃል ንዝብል እዚኣ ርእሳ ዝከኣለት ኮይና ስለተሰማዓትን እያ ኣነ ሕጂ እንታይ ምበልኩ እቲ ኤሊት ዝበሃል ነብስና ሕጂ ኣብ ከምኡ ንረኣዮ እዚ ጥራሕ እውን ኣይኮነን ንፅቡቕ ዲ ንሕማቕ ኣብ ደገ ወፂኦም ፅልዋታት ዝገብሩ ዋላ ብዚ ሶሻል ሜድያ ወፂኡ ሓደ እንድሕሪ ንብዙሓት ሰባት ዝፀልሉ ኮይኑ ኤሊት እዩ ከምኡ እየ ዝርድኦ እምበር ፒኤችዲ ወይ ማስተር ዲግሪ ዋላ ገለ ዝሓዘ ምሁር ጌርካ ወይ ኣብ ርድኢት ናይ ሕብረተሰብና ስነ ልቦናና እዚ ዓይነት ታይትል ቅድሚ ስምካ እንተሎ ተሰማዓነት ኣለካ ዝውን ዝያዳ ብከምኡ ይገልፆ እዩ ይኹን እምበር ሕጂ ንሕና ኣብዚኢታት ነዊሕ ከይወሰድና መምህር ኣይ ቲንክ ተራዲእና ኣለና መስለኒ እቲ ዝፀልሉ ሰብ ኣብ ሕብረተሰብ ኣብ ቀደም ዝነበረ ኩነታት ሕብረተሰብና እውን ገሊፅኩም ይኹን ኩሉ ስለዚ ብርኽ ኢሎም ዝወፁ ህዝቢ ተቐባልነት ዝረኽቡ እዮም እቶም ኤሊት ዝበሃሉ ንሕና ብዘበና ዘሎ ግን ንምንታይ ኢና እዚ ክንበቕዖ ዘይከኣልና ዘለና እዚ ንባዕሉ ርእሱ ክኢሉ ተዝኸይድ መሓሸ እምበልኩ እምበሪ ኣብቲ ትርጉሞ እውን ተዘይኮለል ተዘይበልና ሓይሽ ክብል የደልየ መምህር ካልእ ኣይኮነን በርዛ ዕቑባይ ዝብልካያ ኮሬክት ኣነ እውን ደስ ብለኒ ከምዛ መሰለ ክንዘራረብ ሽዑ ኣብቲ ፖይንት ክንኣቱ ኢና ምክንያቱ ደይፍተን ደይዝረብ ደይበሃል እውን ኣይኮነን እኮ ስቲል ግን ኣብ ቁም ነገር ኣብቲ ሓሳብ ሓደ ኤሊት ዘቕረቦ ንበል መምህር እንድሕሪ ሓንቲ ሓሳብ ኣቕሪብካ እያ ብሞገት ገይረ እዚ ሓሳብካ ነዚ ሕጂ እዋናዊ ንብሎ ዘለና ከተዋፅኣና ይትኽእል ኒያ ኢሎም መጒትካ እሞ ካልኦት ከዓ ተሓዊሶም ሞት ነዚ ምጉቶ ዘለኹ ብዙሓት ሰባት ዓጊቦም ኣብዚ ክሰጥመሉ ዝኽእል ደረጃ ናይ ምብፃሕ ባህሊ እርኢ ኣለኹ ሕጂ ዝኣቱ ኣለኹ እምበሪ መምህር ስለ ዘቕረብካያ ምናልባሽ ኣይደኖ እዚኣ ትፅንሓለይ እዚኣ ተቐሪባ ግን ኣነ ቁርቤ ዝስማዓኒ ናተይ ክዛረብ ዋፅኣና ዝብሎ ከዓ ፀገም ኮይኑ ዝረኣየኒ ማለት እዩ ወዲ ኣለኹ መምህር ታንኪ ዩ ባይረ ብርሃነ ሰላም ኩልኩም ኣነ እውን እዛ ባይረ ሕጂ ክደግማ ፀንሐ ዕቑባይሲ ካብታ ቀዳመይቲ ዘረብኡ ጀሚረ እንድያ ብጣዕሚ መሲጣትኒ ደይኮነሲ እሳኣት ሓቂ ከኣታ ሪያሊቲሲ ሕቶ ቅሪብልና ነይሩ ብታ ቀዳመይቲ ዘረብኡ ብዛ ሕጂ ካልኣይቲ ደይኮነሲ ብታ ቀዳመይቲ እሳ ከዓ እንታይ ትብል ነይራ ኣንቱም ሰባት ንሕናሲ ኩሉ ኣብ ደንበ ተቃውሞ ይሃሉ ዋላ ኣብዚ ምንቅስቃሳት ይሃሉሲ እዛ ኤርትራ ብሕጊ ተመሪሓ ንኩሉ ኤርትራዊ ሓቂፋ ክትነብር ትኽእል ብሕጊ ትምራሕ ኤርትራዊ ነዚኣ ደይደልለና ድዩ ትብል ሕቶ ኣቅሪብዋ ነይሩ
exactly الساقع نقولنا تزاربنا نزي أديبل ولا حدا يلا بقال أفتكر نبزي نخن أبقبري نخن إيراجن انتايوتي عنك إفنا دلو ولا حن تخرد أني كلني هناتو it's very good أمينو بزي الله حجي تمالي بحلف عربي أنا سي كم دم بتقاومه موز كله دخيل له من قصاصات اسكي اب كل دخلنا خان حناتهم تقاومتن بهالسي نتم دواسو بو ريتونا ندهبنا خابهم دا تمهرنا سون كبانا دا تمهرو كم زغيرنا انات مقررابنا حزبنا تنسفحو نخل بدبل مخنياتي كل غزينا باخم دبصنيري دحالف عربي I was very surprised بتعميتي نصبيد نبرنا ندليود نبرنا قال سلا دوصاكا امينو زخا انتايو انتم سبات نحنا سخب بحجيزن ودبات صوعنا انتاي تمغنياتنا بحدا ديم تاكن دلنا كنواطرنا لنا مسبركا خبات بقيسي خاني امينو احنا نكون قدمتن ودبات مبصحناسي من قسقاسات نبهنا بكل غزاوتي حنساب عربي نكب حنساب قدام نكب حنساب سنبت نكب موني ارستنا حدا علامانا حدا تمنيتنا حدا صلاينا حدا ولا حنت في اللي ديبلنا انت اخم تدلي انت بالكاسي حدا نزي ارتراو بدقدلو حدا ودب مالتنا ولا حدا يلن كمان حدا ودب دبلي انت اذا كل ناسي بحنت ملحس كنزارب نتخيلنا ازي ابدقدلو كل تقاومي بداية رتر نزي اخذ القف ديك ايم الترخبت ازي اخن قبران تدخل بزيادة تلعلى التمالي فتصم ديت تصبخوه بفلاي كاب امينو دوزي نحنا كو غازيتينيا تاتينا ميديا اينا مبر نحنا من ساس وي ودبات كنا ودبات كأنا بحدخ مساي كلانين نناتن اجندا لون نناتن ايديولوجي لون مسبلكا بعل ودس مرون مستقمو ابدي ديد اللي مرددا بصحنا سلامنتاي تديد اللي مرددا ولا حنت دفلال نغير يبلنا كلنا تقاومتينا كلنا وتصعاتنا كلنا تندليو حنتيا انتاي دا ابتدد لنا يقول كاب افحت كنبل سلدي نخيلنا سلازي تعنتو يا عبيد العلا الساعه زياده يبلال لنا دين احنا من قسقاس نقول ولا ودبات نقول حجي نقدف موتا إليت تبلسي تردي إنان دي حجيتي إليت كسمع دخل أكال إذا ودبات كسمعنا دخل نيرو انت نخون تنقبر كابوتينا نحنا دي كنا أبزي دي لعلى درجات رزينا إذا ودبات يخلو أبتي دبصح تقدلو حنة إرتاسي نقول له ودبات دنبات قومو دبهال أكيبا كتواسي دس أنا حت ودب دي كونتين كابو تعنك إفنا خاينا حجي أبدو وديقنا يدلنا درجة وديقنا يدلنا ناتنا ودكترح ديكوني نحنا بو وديقناس إذوم عبيتن بهال أرأيا خندين خونتهم بدحرينا الموتون نحنا كوت صح نقول بحدا حل فينا خن موتنا كم تم راحتنا الموت إتم من إسياتنا خنتا ورسنا يمكن كيد إلنا نمواسع اللود نبرنا بستين إساتهم كا تان إحنا دطنحنا لهم قال يوم حلف حليفهم سكابتها قراو درجة وريدهم بأو رجاب بحيمانو بقال خماناجتو أبزو ودي قمودلو درجة بسيحهم تلذي بقل سنت نحنا سوى لحنت دفلالي نقرايني برنا تايدا تي دليت سيلفيشنس ناتي أنا دبلان تدي كوينا اتحاد دبلا أي كبلاني كتعود تخوينا بزا أنا دلخوا ودب تدي كوينا بتحنت ودباي تمتسنيا إزي أندح الخوينا سي أبي أختب صحنا أموني إذن ودزن نحنا سي علم كن كيرا يكوننا نبزين كبدل لنا تايداتي قدامي لعلدو كون يكون توتعدو له حزب إرتراي كبرت ديبلو عبد خدو تواريدو عبد خدو يقتل عبد خدو يعمت عبد خدو نحعدو دك قتل دلو إرتراوي عبد أوروبا كلنا نبرا لنا صومال سودان إثيوبياوي نفسه دقتل وي سويتو دقتل وين نحرم دك قتلو سمعنا نفلت
ኤርትራዊ ጥራሕ ነንሕድ ሕዱድ ዋዳእ ደሎ ካብዚ ክንድሕን እንተኮይንና ሲ እንታይ ትደዓግተና እንታይ ፍልልይ ኣለና ንሕና ኣብዚ ብግልፂ እንዳተዛረብና ክንከይድ እንድሕደ ክኢልና ምእንቲ መበጎቱ ሕለፍ አንጭዋ እዚ ከይቅየመኒ ታስቱ ድደልያ ጥራሕ ክዛረብ ኣለኒ እንዳበልና እንድሕር ንኸይድ ኮይና ዋላ ሓንቲ ፍታሕ ክነምፃእ ንኽእል ኢና ይቐኒየለይ ታንኪዩ ብርሃነ ታንኪዩ ያሲን ታንኪዩ መምህር ዘሩ قربت توسخي هزار وي كومن قبر فعلا برهانا محرت وين تنكي فوني واسماعيل سلام تايو مالسي حجي بزعبا إليت وي نحنا صقمات مفتاحنا ندهسس دلنا مثلني حجي كما غيرنا نبطحو كما غيرنا ايدنتيفاي نقبرو كابز بليو እቲ ኔጋቲቭ ኤሊት ከም ዲክቴተር ዝፈጥር ገለ መለ ንዑ ፈፂምና ንሓስቦ የብልናን ምክንያቱ ረብሓ የብሉን ንሕና ዕላማናን ኢሉ ክሳብ ሎሚ ስምብራት ኣብ ሕብረተሰብና ዝገደፈ እዩ እሱ ከዓ ዝዓበየ ፀገም ኮይንና ኣሎ ጀሃድ ኢሎም ተበጊሶም ኣሽዓቲ ህዝቢ እውን ክእክቡ ክእሉ እዮም ግን ንዓና ዝጠቅም ኣይኮነን ሕጂ ንሕና ዘድልየና ነቲ እዚ ኩሉ ኔጋቲቭ ኮይኖም ተበጊሶም ንሕብረተሰብና ኣብ ሕስበን ዘእትውዎ ዘለዉ ካብኡ ወፂና ንሕብረተሰብና ክጥርንፍ ዝኽእል ካብ ዘለና ይኹን ወፅእ ንኽእል ኮለክቲቭሊ ናይ ኩልና ሓላፍነት እዩ ሕጂ ተመክሮ ናይ ውድባት ርኢና ብሓደ ክመፁ ዘይክእሉ ምክንያታት እውን ገለ ከምዚ ክግለፅ ፀንሐ ካብኡ ተበጊስና ሃማነይ ውልቀ ዜጋ ኢልና ዳርጋ ክልተ ሰለስተ ዓመት እውን ኣቢልና ተፃዒሩሉ እሱ እውን ካብቲ ናይ ውድባት ዘይሓይሽ ነቲ ህዝቢ ሕጂ ለስ ቢ ኦነስት ነብስና ነቲ ህዝቢ ሲ ኢንፍሉወንስ ክንገብሮ ኣይከኣልናን ክስዕበና ኣይከኣለን ሕጂ ብኩሉ ኢኻ ብሕብረተሰባዊ ብውድባዊ ፖለቲካዊ ክትሪኦም ከለካ ፀገማት ኣሎ እቲ ህዝቢ ከም እንተኣሽሙ ንገዛእ ርሱ ፋሕፋሕ ኢሉ ዘሎ ሕጂ ነዚ ኩሉ ሲ ከመይ ጌርና ኣብ ሓደ ዳይሬክሽን መኣዝን ነትሕዞ እቲ ዓብዪ ፀገማትና ከዓ ኣይደንቲፋይ ኢኮኖሚ እዩ ማለት ሲ ኩሉ ብዛዕባ ነብሱ ናይ ምምራሕ እዩ ዝቃለስ ዘሎ ወዲ ሰብ ባጋ ዘይፈተናዮ ክንፍትን ክንክእል ኣለና ኤሊት ከ ክንፈጥሮም ዶ ንኽእል ንሕና ሕጂ ኣዘ ግሩፕ እውን ከምቲ ሓንተወይ ዝግለፅ ነበረ ኣዘ ግሩፕ ተኣኪቦም ኤሊት ኢንፍሉዌንሽያል ፊገር ድዮም ክኢላታት ድዮም ምሁራታት ድዮም ብከመይ ኦርጋናይዝ ጌርና ከነበግሶም ንኽእል ሕጂ ኣብ ዝኾነ ውድባት ድዩ ኣብ ውልቀ ዜጋ ድዩ ኣብ ካልኦት ድዩ ፀገም ናይ ሕብረተሰብና ኮይኑ ዘሎ ጉዳይ ናይ ቁጠባይ ኣብቲ ግዜ ሰውራ ዝሕግዛኻ ሃገራት ነይረን እቲ ህዝቢ ተወፋይነት ነይርዎ ኮንትሪቢዩት ገብር ነይሩ ብብዘይ በጋ ሓንቲ ክንገብራ ንኽእል ኤሊት ናይ ኢኮኖሚ ሃፍታማት ዝኾኑ ዜጋ ኤርትራውያን ክንእክቦም ክንክእል ኣለና ነዚኣቶም ድማኒ ኣብታ ናይ ፅባሕ ኤርትራ ባይደወይ ሰብሓት ናይ ኤርትራ ንኩሉ ኤርትራውሲ ብውሕድ 5 ኪሎ ሜትር ክትበፅሖ ትኽእል እያ ሕጂ ብታ ናይ ፅባሕ ኤርትራ ከዓ ንዓታቶም ሰብ ብጠቕሙ ስለ ዝሓስብ ማለት ዝጠመየ ብከብዲ ዝሓስብ ሃብታም ከዓኒ ብገንዘብ ስለ ዝሓስብ ኣብታ ፅባሕ ናይ ኤርትራዊን ድሕሪ ስርዓት ምውዳእ ፕሮሙስ ክንኣትወሎም ክንክእል ኣለና ሪዎርድ ክንገብሮም ሓደ ካብቲ ሶሉሽን ኮይኑ ዝረኣየኒ ማለት እዩ ሕጂ እዞም ኤሊት ናይ ሃብታማት ንዕኦም እስታብሊሽ ተንገብሮም እቲ ሽግራትና ክፈትሕዎም ክኣሉ ባህላዊ ቴንክ ዩ ታንኪዩ ወል ናይ ያሲን መቐፀልታ ናይቲ ዕቁባይ ተግባራዊ ጠለባት እዩ ኣቕሪቡ ኣሚን
ثانك يو ممهر زرو السلام كان كلكم دونجي أتي تكات علو زمسكم أبز مجرشة يقول بسميعي عمو زبالة قداش لزقونا أوكو بزحك بلوز اليلن جن شمي تقيسو أو برهاني التزارب ساوي قال كومنت خبالي اوكي لك عفتي نايت مال عرب زي كونس كدميوز نبرسومون بزح نقراتينا تزاراربنا هذا كابت غندي أبو تزاراربنا له حالفتي ناي ودبات مريحنا الدلو يكونوا قالي يساتو فلو مسانا حجين ساتهم نتناتهم تحستو أبعداقا خورو ديلهم زي كونوا كمتو زلوهم هذا كابت غندي سروحهم كون زقبا مس هزبي كم زراحو بزقل لو غيرو موسيدهم أبتنا كايدو كتعاتن أبتي نزاروبو نتبتاتن أقداسين مخا كون على زبلو نقراتسي أبتو دباتهم تمليسهم إذن كمزن أب كمزا عينت بلاتفورم بزعباز قداي إذا حيال كتعات خيد نيرو أنا بعقبتين أي بحق غنع كوينو رخيبيو إذا خاخنا تكبروا لنا يلومسي نتي رئيتوتات نحنا سومن أب نقابة أب حوار أب كفوت معدزتي أب الرامي تبكال كل نزاربون نبلون سينعو حزون كيدوم أبتي وشتي ودبوم نمرحنتهم تعطي كقبرون كبغرو حدا كابتي زبلنا يشعو مادتيو نحنا ون زخلو خمزيلنا مهن نبللو أخيباتات كفاحلنا ببوغنا اتي نفتي ببزي اسمات كتوصد نحكو كبنن بيننا ويننا تعطهم قبرلو انخلني حبر صراح كنسرحلو انخل من قدي انت فطيرنا بطعم اقداسن ادمع نكون خيل يزبل كالا ايد ماني تزاربنا له زينيرو كابتي ابتا قداميت اخيبات تزاربنا له اذا نايتمال زنبرت فليز بلا يقداي نيرو نسوغ أحد خنو تبل حادخ نكون أين خلنينا مبزحنا تناون تسجم يكون زبل ملستاتون وهاب نيرو أنا ونتر إيتوتي يدقف نيرو مالتيو نحنا كم ميدياتات ناي ميديا معكنينا نتصوع نحنا تنكايدو كم أبنت حوار لوعي المشترك ذاتي نحبرا ونقحات بسنكي دخمتنا ينقحت نزلو تسقماتنا بخمي نحنا أقدس أرستن استفلاليو أقايشن النمتانا درجة نقحت نايتي إرتراوي كمي كبيبل كمي نتقرربنا إن تسات إنا نخذلو من قدن مفتر تصعرنا كايد مالتيو أبزربايت مالون تغيسين ري نفس وقفنا أني ناتو استراتيجي ناتو بوليسي ناتو بلان اللو إذا حجي حدا نكون زي كون خماني بحبار نسراح نحادي علامة نتحبابر هن بهال أمانغو تم بلاتفورمز نقابة مس حوار مس سنيتنا مس كفوت مع الدزاتسي حباراوز كون سراح كنسرح بطعم تصبقي زبير رئيتو إذا دقوفة يعني وان اجرمان قدي كالرقاق صوز ذلي ابنتات الجلسة يا حو برهاني نزا حساب الزين معوات زأكل بمجمر يا حوار مسنيتنا تصبق زمدنا جميرنا هن بالنيرنا البروغراماتنا كماني ابكندي حدر استين السغم تمتسوه نحنا نمتسوه قدتات انتدأ لنا كاباكم كنرخبون نخيل حاجزات سخم كاباناخ ترقبو تقولو بستقالي تحبابيرنا تحقاقيزنا نحبار سرح كنسرح وأفتنا كايدو بأخمكم بأنا دماني انتاي قدلتات هالو اندار أنا نتقود لتاتتي كان مالك كمان مهن بلولو تباهيلو قد سالنا نوح واندرقا أب كلتاقنا ديو أو ورحي حجي أي ذكرون أخي باتاتنا قد سالنا يرو تصبو مرد زي
سطومون خيد نيرو مالتي جن حدا نخنا يتبعنا بخما جوابو نتيجة ميرناز نبرنا تصبق مردا زملو أسرح كتيلو نيرو انت تخون خالقتون دا تتصبرونا تي ناي حبر صراح ناي كلاتهم توما لوز بالو بلاتفورمز بحبر كد معلوز كلون حاشة بايتاق في الطرق النيرو حجي زنتني نيرو دايما قد صالي إلى أنا حجاب كالت انتنقاتو أي كئلن جن أي تعوتنان نسون تقاريسو مالتي قد بكفوت مع الدزاتي زتبقسيت أو عيتون تغيرو لنا كلاتنا سنيتنا نقابة حوار كالوتون دلو شوعت شمونتي أكالاتون أخيباتات ستون زخون أخيباتات نكايد نيرنا بقوب غيرنا خاني حبارا وسرح كمين سرح زبل زا التزارب كلها قديمة نعاون تبقسنا الله نويح أخيباتات تخايلو أبقعزوغن في اللي أترأي مالتي في اللي كافتي قند في اللي زفتري أنا كم حوار زقات ما قال زنت وين بزحنا بديتيل كتوكم يدلني بزح جزيت زتتنكفى قدايو جن حنتي اتاقندي اب حوار ننوح جزي نزوم ودبات دلو كسابون نقولهم تصويعكم زي تزاروبهم حدا سفح زخوني أخيبا غيركم انتاي تصقومكم كمي زبلتي زي تقبرو زبل بزح محسنتاتاتن لبواتاتن متصنا نيرو نزل نقبر تي بروغراماتنا الناس رعنا أم مجرشا أنتي كوميتي كاوشتي حوار توتسا تباهيلو أكلنا إتا شماقلون اللو بزي حاو برهان الردا كمون عقباي فصحى زلو كالوتون شماقل أقويمنا مالتي حجي إذا سرح زي زخونة يكون ولاو نافتي بحادث نسرح بنا ترادا دينا بنخدلو دلنا زون حدا أونتا وسرح مخ أكلنا تنا أبتزخيز نري من مياتات زنوبورو بصوتنا أكفت مع الدزات زلو ويكاني السالاتي تباهي شو تبا قيساز نبرت نزب ألوتا وعين ريومو سلمتا يبز بحادة بحبرنا سرحنا خلنا حوار سلمتا يقوم كالئ نايبينكم سرح كتقورو مريسكم نحنا بالرفتنا مالتيو نحنا لك عزي سرح زي أقدمنا قاب نويح جزي كابتوم أكلنا اثنين مقصروم مسانا زقوا عزو كي تفلينا كل جزي هنمين دبلو زغربوز نوبرو لبواتاتن محتسنتاتاتن بقو مسرت كأني كان الرقاقصو زل الناس رح سلزقوني جميرنا يلنا زخانا زمساخم نكايدو دلنا سرح سي عقفات كوينو أي رأنا يوم تدا أنا تسرحت الناس رحنا أبزون مساخم كنسرح تدخام داني أخاولون عقمني هابنان عنا دا أمبر انتاي تتساقم زبليو ملسناتنا نيرو مالتي كان محجي إليا إيه دقاقيمي أبزون اللو ممهرزر اللو بايرلو استاذ اسماعيل اللو كابتن مافتاء وانتي اب حبر نسرح زنبرنا مرجع تواهبنا شعوب كم زي ايكونني وي مسانا خنكم ابزت قصلو وي كاني نتي نسقم اب حوار جميلكم ودلكم نعود صرحو تواهلنا ام الرجع درجة مستبتصحي بلو اي تحزلنا نحنا نتنا سرحنا مساخن تسرح تسقم يبنا كنكتسلينا مدبنا دلو نزي كابتقاونكم موغن مرجع مرصو قبلكمنا نتي بحوار جميرنا دلنا سرح نعوق نسرحينا لنا تسانابيتنا مالتي حجي دليتن بحقنا له ولاهم كم زحجي نسخات قلت أزر لقا قالتي بحبر مخان حنت أكل مخان سي إزد حاني نرحكم جنكب كل انتنا أكالات دلوا بحبر كونكا نحبر سرح تسرحلو بايتام تطح بطعم تسبقيو وتجميريو نمدبالي أنا الذكر الكاد اللهو سلام انتاينا شعوط فلالينا حوارنا تو سرح
تا زوصا كوميتي قدامنتا دسرعتو ፖለቲካውያን ሓይልታት ብዝተፈላለየ ምክንያት ኣብ ደውታ ስለ ዝነበሩ ነቲ ኣብ ውሽጢ ፖለቲካውያን ሓይልታት ተፈጢሩ ዘሎ እሞ ከዓ ፖለቲካውያን ሓይልታት ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ዘለዎ ኢፒዲፒ ዘለዎ ዓፋር ቀይሕ ባሕሪ ከምኡውን እቲ ሓደ ግንባር ሕጂ እዚ ኢለ ሽሙ ኣይዝክሮን ዘለዎ ዳርጋ እቲ ዝዓበየ ኣካል ናይ ተቃውሞ ዘለዎ እዚ ፅቡቅ ጀሚሩ ክነሱ ጠጠው ምባሉ ነዚ بعقمنا زفقدو شماغلتات كوينا خنقراربو من نتي شجرات كنفتحن مريصنا اتا نحنا زلنا يا مالتي ازيات نصيغا دحر موصانا اتي زنبر بروجرامات ون توتالي تغيريو اتي مجمريا زحنصصنايون يس بايري انا ادنو نمنتاي داموني اكابرستو وصيخاي تباهلن برهانه شمي تغيسوز تزاربو انتراكت تخبر نيش حنسب انو زروي تقبلوا كذا نسخ عليه انك اللي انت انتراكت مغباركو አይፈቀድም መንጎ አነኮ ቃው ማይኮንኮ ገለይኮንኩ አነ ካበረስቶ ጽና ህብል ኮለኹ ዕቁባይ ዘምጻ አንተ ወይ ርእሱ ዝኻለ እንድሕር ጌርና ዌልካም ዝብለ ዘለኹ ንዛረበሉ ንኽእል ሱንኮ ሓደ ኣካል ናይቲ ሓደ ኮንካ ዘይመኻት ፀገማሲ ካብ ምንታይ ፈጠሩን ሓደ ዝኮ እዩ ግን አርእስቲ ስሒትና ይዕዝብ ዘለኹ እምበር ቆፀራ ግበረልና እዚታቱ ንዛረበሉ እንታይ ነይሩት ኩነታት እሱ ንባዕሉ እንታይ መፍትሕ ክውን ዝነበሮ ዙና ገዳሲ እዩ ኦኬ ባይረ እዚ ኣነ ርእስቲ ስሒትካ ምባለይ ከም ተቃውሞ ጌርካ ይትራእያ ኣሚኖ ኖ ደሓን ኣነ እውን ክቅፅል ዘፍቀድኩም ምክንያት ሓደ ንብርሃነ ይምልሰሉ ስለ ዘሎ እዩ ካልኣይ أنا يفلق حيزنا إنا خنكيد يعني مثالي بز نبقس انتلنا أب كونسنسساوي الجواب كترنا في كالين بالبحر كويننا روي عدلها بني كبتصل ويكان هو غبكاي خلينا ندحر خوينا سيبيز نظر كفع قبلني انت داني يا ندحر خوين الناس ازي امينو زتنكفزلو يملكتو يلي قتل قدي في قروب نعم تقالل الكاخي دمو قتل ما انا ابن مالدي وهنا عتو اوكي نعم تقالل خطو اني زي تفتني يكون انت فتنيو ولا بزي قدستي ديتيلز قلت ازلخ اني انقفات اقوانيفو تمالونا بتناي حوار ذكر كوانا قرنت الله حو برهانة ذكران تخونكا تي بزعابي درجة نترنا فينا عبي تراك هلون زقل نقلونا يديتات مقافتي كبقسان كلو عبي قد تتساوي تانين شعون كلهم ودبات صويعن شعو نفسهم حار برهانة ولا يماني سوداننا شمو برهانة سوداننا وزلو قال ملتات وعبي ناي مرداء بايتا فتيرا تبقيسا عبي متبع قبرانيرا نعانونا الرخيب لنا أبسلست دينا بربعة جميعا ترخب تساقم لنا إلى أني نحنا تنا بحباركم كمسرح تساقم لنا إتا أبحدا نكون وحدا أكل نفترت بالجن أنا كل جيز دقاقما بفلا يدحرت وقاب تقراي فتر لنا قسليلة تمالون زدقنكو باشايون تماساسل رئيتو كل جيز زبلو إتوم نماساسل بحدا خنصرح نقل إتوم استفلي رئيتو تادلنا جن أب حدا أكل تتصنفنا من كيلا ينقل نمزازم زرباي أنا نعبنت إتي السالاتي تحيزاتو زلا بناي ولك أسب بزيقاتات أكيبكا حدا مريحنة المفتار تبلو نحنا حوارين قبلونينا أين عقبلونينا سلازي بحدا مسؤوم كنسرح أين قئلن كم أونتاوي زخونة كم فتح لهم عجيبهم بصرح له زلوجن أفتيزا كايدو أخيباتات تكون أب كله نتساتف نحنا قداس حجازي إنه بلوري توتات نتلون أو نقرب بمرتي
عيننا تقول ጨሪስና እዚኦም ኣይንቀርቦምን ናይልና ኣብ ምትፍናን ደረጃ ኣይበፅሕና ሓደ ትፅቡቅ ነገር ከኣኒ እንህለና ኣብዚ ሎም መዓልቲ ካብ ክፉት ማኣዲ ዘተ ካብ ንጋባእ ካብ ሕዋር ካብ ካልእ ቦታታት እውን ኣብዚ ንርከብ ኣለና ማለት እዩ ብከምዚ እውን ኣብ ኩሉ ገዛታት እናተረኸብና እቲ ይህን እቲ ምምያጣት ኣወንታዊ ብዝኾነ ኣገባብ እናተቀራረብና ክንከይድ እንተዳኺኢልና ብሓባር ደጊምና ንክንሰርሑን ሓጋዚ ይክኸውን እንተ ሓንቲ ዘይትኾኑ ስለምንታይ ሓደኹም ዓርቢ ሓደ ቀዳም ሓደ ገለ ይኸፍት ድብል ግን ክሳብ እዚ እዋን እዚ ዘለናዮ ደረጃ ብከምዚ ዓይነት ጥራይና ክንከይድ ንኽእል ብዝሒ ናይ ፕላትፎርምስ ናይ ሚድያታት ከኣኒ ጠቃሚና ዳ እምበር ጎዳኢና ኣይኮነን ኢለ በዝክዓቱ ዘረባይ ቴንክ ዩ اوكي حنتي قدمنا برهان مخادي ايش تقول ما قرمت لاتنا يعني لا حنساب دحري خبكا يعدل في بلاد دلنتايو ابتي مسرح ناي كونسنساس انت دعا اتوم زساتفو زتفلالي فلليات اللوم يلا قدم ببعينتو فلليات اللوم ايديولوجيكال يكون فيجن نايت هاجر كل حسابه فلليات يكون هاجراو بروجراماتهم كابو بزوص يكون تداو دبات كوينوم مالتي ግን አውሽጥ ትውጅለታትን ፕላትፎርምስ ወኻሊኡን ኩሉ ፖለቲካዊ ትሕዝቶ ስለዘለዎ ፍልልያት ኣብ ከመይ ጌርና ንቃለስ ክህልዎ ኽእል ግን እቲ ኮንሴንሳስ ዘብል እንታይ እዚ ፍልልያት እዚ ኣብቲ ቀንዲ ዕላማ ክጠቃለል ዝኽእል እንተኾይኑ ንምሳሌ ሃገርና ዶባታ ዘረጋገፀ ልኡላዊት ኮይና ክትቅፅል ነዚ ንሃገርናን ንህዝብናን ኣብ ሓደጋ ኩሉ ግዜ ዘንብር ዘሎ ውልቀ ምልኪ ኣብ ምልጋስ ዝኣምን ሕጂ እዚአን ኤንተን ኩሉ ግዜ ነቕርበን ንሕና እዚ እንተ ደኣ ምእንቲ ዝቃለሱ ካሊእ ፍልልያቶም ክሕቆፍ ይከኣል እዩ ኣብቲ ዝድለ ክሳዕ ዝብፃሕ ስለዝኾነ እቲ ፍልልያት ኣብ ውሽጢ እቲ ኮንሴንሳስ ይሕቆፍ ማለት እዩ እንድሕራ ምርጫ ኣቲኻ ኖ እቲ ዝለዓል ሞሽንስ ብምርጫ ክፈላለየካ ይኽእል ወላ እውን ብሓባር ክትበፅሖ ዝግባኣካ ደረጃ እንተለዎ ማለት እዩ ወይ እውን ታክቲካሊ ተሓቋቂፍካ ክትከዶ ዝግባኣካ እናሃለዎ እንከሎ ማለት እዩ ስለዚ እቲ ኣይንቕበልን ኢና ዝበሃል ኖ ክዕገት ኣለዎ ባህላ ያነ እዚ ክሳዕ ዝተቐበሉ ደን ፍልልያቶም ብዘይገድስ ብርሃነ ሓፂር መልስ حتى دحان مجمرتا معرمتا تمار اذا معرمتا زي اقربيا نيرن ديبتي هوار قرماي بي جيجا خم اجرو سله دقربا فصم كاب افي دي وصدي وصاقوا افي ايتتولي اجي انا سي حدا نقول اب حنت نچفلق دبل انت خوينسي واقدف انتي سله دخونه دينا نقالسو دلنا يا هذا ودب حانتي تلفزيون حانتي غازيتا حانت راديو غيرو افو عاطيو موادر تدي يقولوا كومو سرد خوني ون كو تطلعوا بتلفزيون وصيو عرات عمكن دا امبر زي ايد غبرك ندلو قبلنا خلوسي وي دونت هاف ايفن الترناتيف نحنا اب قدمي ويلاي الكتريك يلن هاجر طفيا ودب يلن ازي كتب الكلقاسي 30 عمد مرح حكايات صغاخه بارلاما دي بالله هاجر قوام دي بالله هاجر ሚኒስትራት ወንደ ይወስንዎ እስኻ እንዲ ካደ ኣነ ዓኻ እንዲ ድምልከት ክንብሎ እንተ ንኽእል ነርና ከም ኣኽብል ኣይምደፈረን ይፈልጥ ግን እሱ ኣነ ከዓ ኔቨር ኣብ ህይወተይ ሙሉሲ ሓንቲ ተጨፍልቕና ብሓንቲ ትበሃል ካብ ኣፈይ ወፂኣ ይትፈልጥኒ እያ
أنت ويتا تقدستني حصرة هو تحصر عقباي دبلا كل جزء أنا أبجزانا بزاك فوت ما أدي دبلا الساعة أبهور متى دبلا الساعة أنا سي أمونغوينا أمونغو أمينون دلنا التحساسوانا الرأيان بزعبا لولا والنت ناي إرترا حزبنا بمتاكب ما حضركم دلو I'm 100% sure كن ولا خندزامر في اللي يبلنا نحنا سي أب كندزن ودبات حدا يكون الناس وكله نيجرو حدا لناسي سنبت عبدني كب قدام عبدني كب عربتني كب اتنبلو زربا حدا صلاينا حدا أجندنا حدا نحنا ستندليا دلنا إذا كله بدقد الله حزب إرترا فرق لحزب إرترا أبدقى يدله بفلا كاتمن إسي أبدقى يدله نزخ انترنف اندحر خوين ناسي أنتم سبات انتايو تدفل علينا بحقة من راح نقول لإرتراوي بمعرة رئي إرترا خنقوم ندلي نبل دبلا عنتوي أبزيادة يسامع اللو دي دبلا عقباي بالتعمي الساعة كلنا نبلا والدبات بلا إذا من قصقصات كأيبو أبزي أندحري حبيرنا خنسرح نخيل كوينا why would we have 3-4 days تفعل لي أخي بانقبر السنديتي بيزي كرخبنا دخيل قبلولا والنت إرترانا أمن فعنتو إلى العلكايو أمينو the same إذا رئيتوزيا إذا وقنا يتقراي مسمست نت حبرة سب إرترا أبكل التجمعات السام وخانا فلتي قال يوم إرتراويان لعلي تقارو تقراي تعود كبلو خلو من النتنا تقارو زي قنتنا إرتران كبلو خلو أبزي در أنا يتقاومو بعلاتنا نفلطو نحنا حصرة برهاني بوصل لدخونسي حنتي ديبل كوانجر أب حنتي نتشف لغتبهال نيفر إذا أنا تيري يكونتن أي أمن الله إلي وانا يفلتني يغني اللي ودي له قنع زرو فرق دقيق بس حاو برهاني أنا ونكاب أفيا يوصن كمزيل كأيبل كل جن تقايديو ولا كل جزير تدقاقامي بمن شمو هايلي من تبلو ددقاقمو زربا سلم تايسي أبحدهم زي تشوركم نسخة دبالكايو أيكونن حجون الرقاقصو كون على زرباخا السخاي كون كان الكاجن اتي نايتي كتعز خيز نبري كالو اوت نزي زربازي تمالت رايزي كونس كل جزيه زبلو زربايو كاو تبقيسي اني ملس زهب نيرنبر السخاز بالكايا ايكونتن ثانك يو اوكي I think كابنا بكالي مقفحو تتقطبنا حيش مثلني نترسنا نغير خيد ما بزيد اللي مقطع عناتو لا لمبا يا أنا اللي ما مرزرو هو أنا بتاع تجرمنا نجار الدهر لياسي بروح تي المحجنا كايدون نبنا أساسي أبتت تموكرتنا تمركزنا نزارة بتزحلفنا تاريخ كأني كنجمن كنزارة بنسي ناي دخونه مثل كوينو يسمعنا مالتي قلنا تزحلف كا تاريخ كي جمجمكا اب حديث تاريخ تاخذ لها بزح شجرات كم نمسالكا فلوتي مالتي خمس حج نريو دلنا خيد اللخناتات ناي مالتي تخسما معنا زقبا قدمتي هاجراو دحنتن حزباو دحنتن ناي هاجر لولاونتن اذا خسما معنا يدقبا قدامنت كنو دقبا ان نغير كوينو يسمعنا ناي مالتي كابو حليفه انيتي حج نزارو دلنا ستتمكرتات ناسي نا دغمنايو نخيد لنا خويني يسمعنا مالتي مخنياتو بحق نزارم نحوينا امتللا خمنا ندحتكا داي مكببار امنا ندحتكا زي متممان اتحاد تلمون اتحاد خفرسو ازيتي حجي تاريخ دغم دلو خويني يسمعنا معناتو اكيدنا نزارب ونتي حجي نزارب ولو زلنا حجي ناي حوار تفطيرا ناي كفوت مأد تفطيرا ناي كستو تفطيرا داي كونسي بعابيوت هاجراوي اجندا ناي اب هاجرنا زخيد لخدتاسي نحنا بخمي عينت من قدينا حيزنا دلنا اذا قدام النتيو بزعبا صلاينا خنزارب ندحر خوينا انا صلاينا على ليناسي لولاونتنا ارتران كبرنا ارتراني اتي كله خيد قبو شنخات كاني كلنا اميننا نقالو سلو زلنا ايو امونغو اتيد مصنا زلو شجرات جن
ኣነ እውን ኣቐዲመ ጠቂሰ ነይረ ማለት እዩ ምክንያቱ ካብቲ ኣባታዊ ኣባህላኒ ሕግን ወፃኢ ንኸይድ ብሃይማኖታዊ ሸነኽ ይኹን ብኣባታዊ ሕግታት ይኹን ቅድሚ ሕጂ ኤርትራ ኣብ መግዛእቲ ዝነበረትሉ ግዜ ሕጊ ዝነበረ ሃገር ብሕጊ ትምራሕ ካብ እንዳትሒዛ ስጋብ ካብ ዝለዓለ ኣውራጃ ድዩ ወረዳ ድዩ ቀቢለ ድዩ ትምራሓሉ መምርሒ ነይርዋ ማለት እዩ ሕጂ ዝኽጥቀት ፀንሐ ኤሊታት ማለት ከዓኒ ካብ ሓደ ኣውራጃ ክወፅእ ዝኽእል እዩ ካብ ሓደ ዓዲ ቀቢላ ክወፅእ ዝኽእል እዩ ካብ ሓደ ምምሕዳር ክወፅእ ዝኽእል እዩ እሱ ግን ሕጊ ናይ ነፍሱ ኣኽቢሩ ዝኸይድ እሞ ምስቲ ሕብረተሰቡ ባህሊ ኣተኣሳሲሩ ምስ ጎረባብቱን ምስቲ ባህላዊ ሃይማኖቱን ይኹን ምስቲ ባህላዊ ሕጉን ከዓ ተዋሃይዱ ዝኸይድ ነበረ ህዝቢ ነይርና ማለት እዩ ሕጂ ግን ድሕሪ 91 ኢላኣነ ከማን ጠቂሰ እኮ ምክንያቱ ኣብዘይ ንደልዮ ዕላማ ኣቲና ድሕሪ 91 እዚ ስርዓት እዚ ብመደብ መፅኡ ነቲ ሃገር ከፍርስ እዚ ኩሉ ኣርኢና እዩ ንዑ ከዓ ደጊፍና ኢና ብኢዳ ዙር ደጊፍና ኢና ማለት እዩ ገሌና ንዑ እናቱ ተኸላኸልቲ ኮይና ገሌና ናይቲ ንሱ ዝሰደልና መርዝታት ሃይማኖት ወገን ዓሌት እናገልገልና ክንከይድ ፀኒሕና ኢና ማለት እዩ ብኡ ከዓኒ ተኣሳሲሩ እቲ ሕጂ ናይ 3 ኸበሳ ትግርኛ ተዛራባይ ዝበሃል ከዓኒ ኣብዚ ከዓኒ ዓብ ግደ ተፃዊቱ እዩ ኣብዛ ሕጂ ድሕሪ 93 ድመፀት ረፈረንድም ናይ ኤርትራ ናፅነት ዝተረጋገፀትላ ህዝቢ ኤርትራ ድመፀላ ኣብ ኩሉ ተጨማሊኡ ከዓኒ ኣትዩ እዚ ትግርኛ ተዛራባይ ከዓኒ ዓብ ገበን ክትፈፂሙ ኣሎ ኣነ ባዕለይ ይዛረባ ዘለኹ ኣነ ከዓ ይሕተተላ እርዮ ስለ ዘለኹ ብሃይማኖት ተፈላለዩ ብኣውራጃ ተፈላለዩ ነቲ ስርዓት ናይ ምድጋፍ ተፈላለዩ ነቲ ስርዓት ናይ ምውዳቕ ተፈላለዩ ኣብ ከምዚ ዝነብር ሕብረተሰብ እዚ 3 ትግርኛ ተዛራባይ ከም ዘለና እዚ ኣብ ገምጋም ከነእትው ዘለና ነገር ኮይኑ ይስማዓናይ ማለት እዩ ምክንያቱ ነቲ ሓቂ ናቱ ተደውፂናዮ ንሕና ክንሰማዕ ኣይንኽእልና ስለምንታይ ደይንሰማዕ ሕጂ ውድባት ዶ ገለመለት ውድባት ኮን ልክዕ ከምታ ቅርፃ ናይ 93 እቲ ስርዓት ደምሳ ከምኡ ኢና ተፈላሊና ዘለና ከምኡ ከዓ ተቐሪፅና ኣለና ከምኡ ከዓ ንመሓደር ኣለና ነዚ ምምሕደራ እዚ ኣፍሪስና ኣብ ሓደ ክንመፀሉ ንኽእል መንገድታት ከዓኒ ክንፈጥር ኣይከኣልናን ኩሉ ተፈቲኑ ካብ ባይቶ ድዩ ምሕዝነት ድዩ ክስቶ ዶ ክስቶ እናተባሃለ ከይድ ነይሩ ማለት ስጋብ ሕጂ ግን ኣይተዓወተን ስለምንታይ ኣይተዓወተን እዚ በዓልና ስለዘይመለስናዮ ማለት እዩ ኣብ ውሽጡ ኮይና ንሕንብሰሉ ስለ ዘለና ማለት እዩ ስለዚ ቅድም እቲ ደንበ ተቃውሞ ውድባት ነፍሱ ይመርምር ኣበናይ ተጋጊየ ነይረ ነዛ ሃገር እዚኣ እንታይ ክሲረያ እቲ ዝተቃለስኮ ስለምንታይ ኮን ተኸይዱ ስለምንታይ ነዚ ስርዓት እዚ ክስዕሮ ደይከኣልኩ ክብል ከዓኒ ክበቃዕ ኣሎ ማለት እዩ ተደይኮነ ሕጂ ክስቶ መርሓና ነይሩ ሞ ውድብ ከምዚያ ነይራ ክስቶ ዶ ኣይኮነን ኩላህና ገምጋምና ኣብ ውድቀት እዩ ፀኒሑ ገምጋምና ከዓኒ ኣብ ውድቀትና ገምጊምና ሕጂ ከመይ ጌርና ነዚ ሕጂ ገጢሙና ዘሎ ኩነታት ንገጥም ኢልና ተንዛረብ ዝሓሸ ኮይኑ ስማዓኒ ማለት እዩ ተደይኮነ እቲ ዝኸየድ ዘሎ ምክፍፋላት ርኢና ኣለና ድሓር ኤርትራውያን ህልኸኛታት ቅምተኛታት ኣነ መምር ዘርኡ ቅድስቲ ዕላማ ደቕረባ ኣነ ከፍርሰሉ ድቃለስ ከምኡ እቲ ባህርያትና ከምኡ እዩ ዘሎ ስጋብ ሕጂ ማለት እዩ ኣሚኖ ደቕረባ ቅድስቲ ዕላማ እንድሕር ኮይና ከዓኒ ናይ ቅድስቲ ዕላማ ናይ ኣሚኖ ኣነ ከፍርሳ ኣለኒ ኢለ ድብገስ እዚ ብጉት ክንዛረበሉ ኣለና ማለት እዩ ምክንያቱ ብሕማቅ ኩነታት ተመልሚልናን ተሃኒጥናን ስለዝፀናሕና እቲ ኣብ ሓንጎልና ዘሎ ቅርሕንቲ ከዓኒ ኣብ ውሽጥና ዘሎ ቅርሕንቲ ከዓኒ ኣውፂና ክንምርምሮ ስለዘይከኣልና ብከምኡ ንኸይድ ኣለና ሕጂ እውን ከምኣ ዘላ ሕጂ እውን ንደግማ ኣለና ማለት እዩ ምክንያቱ ሕጂ ክሓተካ ካብ ዘረባኻ እዚ ናይ ከበሳ ሕብረተሰብሲ ተፈላለዩ ዘሎ ትብል ደጋጊምካ ተቕርባ ሰምዓካ እሞ እቲ ካሊእ ሕብረተሰባት ከምንታይ ኩነታት ኣሎ ከመይ ኢሉ እዩ እዚ ተኸፋፊሉ ዘሎ ዶስ
ዝውድባት ምንቅስቃሳት እንታይ ዶ ካብዚ ሓደ ክፍለተሰብ ሕብረተሰብ ጥራሕ እዩ ተሰሪሑ ዘሎ እሞ ንሱ ተኸፋፊሉ ኣሎ እቲ ካሊእ ከም እንታይ ኣሎ እንታይ ብዛዕባኡ እንታይ ኢኻ اوكي انا انت حجي بحق خنزارب اندحر خوينا تتريو اب عينها اب تكبار كاني زخيد دلو مالتيو حدا እቲ ኢድና ስርዓት ጥራይ ክንብል ኣይንኽእልን ኢና ኢድና እውን ኣለዎ ማለት እዩ ስለንድግፎይ ማለት እዩ እዚ ሰለስተ ሕጂ ዝብሎ ዘለኹ ኣብ ኩሉ እቲ ምውሳእ ናይ እዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ህሉ ኩነታት ፖለቲካ ሃገርና ኣብኡ ድዋሳ እዩ ማለት እዩ ብብዝሕ እንድሕር ሪኢኻዮ ከዓነ ኣብ ዝኾነ ቦታታት ኩርናዓት ከዓ ንንሱ እዩ ብሓቂ ክንዛረብ እንድሕር ኮይና ናይ ኦርቶዶክስ ኣልዒልና ክንዛረብ እንድሕር ኮይና ብሃይማኖት ኣብ ክልተ ተመቒሉ ወላ ኣብ ሰለስተ ተመቒሉ ኣሎ ማለት እዩ እቲ ሓደ ናይቲ ስርዓት ደጋፊ እቲ ሓደ ከዓ ናይቲ ሃይማኖት ደጋፊ መን እዩ ክንብል እንድሕር ኮይና እቲ ትግርኛ ተዛራባይ ዝገብር ዘሎ ማለት እዩ ኣብቲ ስልጣን ደይ ኢሳያስ ንህዝቢ ኤርትራ ኣይውክሎን እዩ ግን ንህዝቢ ኤርትራ ከም ዝውክሎ ገይሮም ዝደልዩ ኣካላት ከዓ ካብቲ ሕብረተሰብና ኣለዉ ማለት እዩ ከም ንኣብነት ሓማሴን ትጥቀስ ሓማሴን ሕጂስ ደጋፋይ ናይ ስርዓት ኢሳያስ ጌርካ ኢኻ ትግለጽ ማለት እዩ እዚ ጉጉይ ኣዘራርባ እዩ ምክንያቱ እቲ ህዝቢ ኤርትራ ሓማሴን ይኹን ኮሎ ጉዛ ይኹን ሰራያ ይኹን ካልኦት ብሄራት ብሓባር ዝተሰውአ ኣብ ጭኮና ከዓኒ ብሓባር ዝነብራ ዘለዋ እየን ግን ብወገን ናይ ሰራያ እንድሕር መፂካ ሰራያ ድመፅእ ኣንፃር ሓማሴን ክዛረብ ትሰምዕ ኣንፃር ኮሎ ጉዛይ ክዛረብ ትሰምዕ ኣንፃር እቲ ሓደ ክዛረብ ትሰምዕ እዚ ከዓኒ ከምኡ ኢሉ ተኸፋፊሉ ነነድሕዶ ኣብ ሚድያ ኣብ ልክዕ ዕዳጋ ወሪዱ ዘሎ ወላ ኣብቲ ሕብረተሰባዊ ርክክባት ናይ ገዛእ ርእስኻ ሜትካ ሰብ ክቐብረካ ሓጎስ ጌርካ ሰብ ከመርዕወካ ኣብ ከምዚ ፍልሊ ዝበፅሐ ሕብረተሰብ ብፍላይ ከዓ ነዚ ሰለስተ ትግርኛ ተዛራባይ ኣብ ከምዚ ኩነታት ወዲቑ ከም ዘሎ ኣነ ርዳእኒ ማለት እዩ እዚ እንድሕሪ ከምዚ ኮይኑ ኣብቲ ካልኣይ ጠንቆ እንታይ መፂና ክንብል እንድሕር ኮይና ኣነ ዝተረኣየኒ ነገር ኣሎ ኣብ ኤርትራ ኩሉ ቋንቋታት ኣሎ ሰለስተ ከበሳ ከዓኒ ትግርኛ ተዛረብትዮም ትግረ ብሌን ሳሆ ትግረ ሓፈሻዊ ክትዛረቦ እንድሕር ኮይንካ ሳሕል ክዛረብዎ ትግረ ባርካ ዝዛረብዎ ሰምሃር ዝዛረብዎ መንሳዕ ዝዛረብዎ በጁ ክዛረብዎ እዚ ቋንቋ እዩ ማለት እዩ ንናቶም ሽም ግን መፀውዒ ኣለዎም በቲ ቋንቋም ከዓ ተረዳዲኦም ብሓባር ክረዳድኡ ይኽእሉ ማለት እዩ ኣብ ኤርትራ ከዓኒ እተን ዝፈልጠን ከበሳ ዝበሃላ ከዓኒ ሓማሴን ኩሉ ጉዛይ ሰራየን ብሕግታተን ከዓኒ ተኸባቢረን ዝነብራ ምምሕዳራት እየን ነይረን ማለት እዩ ሓማሴን ኩሉ ጉዛይ ሰራየ እዚአን ኩለን ብሓባር ተኸባቢረን ዝነብራ ኣብ ዶባተን ኣብ ባህላዊ ሕገን ኣብ መውስብአን ኣብ ዶባተን ተኸባቢረን ዝነብራ ነይረን ማለት እዩ እቲ ካልኣይ ፀይቂ እንታይ ኮይኑ ይስማዓኒ ኣሎ ሕጂ ኣብዚ ፖለቲካና ከዓነ ዓብዪ ዘርጊ ኮይኑ ብፍላይ ከዓኒ ነዚ ነብመተቃውሞ ፋሕፋሕ ክብሎ ዝፀንሐ ነገራት ከዓኒ ትግራይ ትግርኛ ትበሃል ካብ ኤርትራ ወፃኢ ዝኾነት ቋንቋ እሞ ንኤርትራ ከዓነ ሓይሊ ተዳኽም ንኤርትራ ከዓ ተከፋፍል እዚኣ ከዓኒ እንዳሰፈነት ምሳ ከዓኒ ኣጋዝያን ኣቢላ ሕጂ እቲ ስርዓት ኣምፂዎ ኣይምፂዎ ኣይኮነን ትሕቶ እቶም ኣንፃርቲ ስርዓት ንቃወም ነዚ እንዳደገፍና ከዓ ክንከይፀኒሕና ኢና እዚ ከዓ ዓብ ጉድለት ምዃኑ ፈሊጥና ከዓ ነዚ ከዓ ክንመምዮ ኣለና ማለት እዩ ስለዚ ነትዮም ናይ ትግራይ ትግርኛ ድብሉ ከነውፆም ንኽእል ኢና ኤርትራውያን ናይ ኤርትራዊ ባህሊ ዘለዎም ኣይኮኑን ምስ ኤርትራዊ ታሪክ ተኣሳሲሮም ዝኸዱ ይኮኑን ንሕና ኤርትራውያን ኮይና ንዛረብ ንድሕድልና ግን ኣብታ ልኡላውነት መሬትናን ህዝብናን ኩሉ እቲ ኩነታትና ከዓ ብሓባር ክንገጥሞ ብሓባር ዝተሰዋእናሉ ሕብረተሰብ ስለ ዝኾንና ሕጂ እቲ ሰለስተ ዝጠቐስኩ ኣነ እታ ናይ ቃል ትግርኛ ስለ ዝገነነት እሞኒ ኣብ ካልእ ፖለቲካ ናይ ከባቢና ሒዛሃና ስለ ትዘውር ዘላ እሳ ከዓ ኣብ ውሽጥና ትዕገርግር ስለ ዘላ ነዚኣ ንኽእናኣሊ ኢለ ነቲ ቋንቋ ኣቕሪበ ማለት እዩ ወዲ ኣለኹ እዚኣ ኮይና ስምዒተይ ይቕሬታ ግበለይ ብዓቕመይ ጥራይ ኣነ መዚነ ገምጊመ ዝዛረብ ዘለኹ Thank you. قرب
حرخ زبلسي نار أنا يا كيد من أنتي اللي تحت العلالك أمه انتي نقبر كابزي قدايزي أجي العالم بعد زفلالي النازل لو زن أبتي حبراوي بايتا خيل سرح كابزي بيلي تبقيسو زخيت زلو سلازي أبتي رئيسو قعنا زمركوس مزازن من مخدناي هاي قرب دو زارح لا يود ولاتا صبغت حتى نيرا تزغرب كايا قال اخي السي عبي دعر بإرترا درجة عبي بوليتيكاوي شجر لنا انتينا I think ناي عفر حتى سنكي ناي منقست قدس سب إرتراو نتوم زمرهم درجة فتحد وقن كا زتبابع متان مأتوه خونهم بإثيوبيا كم عفر غيرو أب حنقوقات زلو أي مثلا بوغن إثيوبيا وكل تغيرو له مالتي يغنكون كن فتنا يكبر بوغن إرتراغا بنصارو انتاشن تكالي قنت أمنت بوشت أوراجا بتخالي دوغن هو سفحات سلازه له أبدو سداتو ولا وشت يحقرون يخون لعل كوينو كي كرئز ريتشتات صار هاجر انتاي كي كل عاد غلي خون جن أبينو داي مهانا أتصاب تاوا بحكي حجازي تكون يا دحار تعاقمنا أي روحنا أي أجازيان كله تحط مهلاون هالويك ساب كنت زين أي هاجر حتى كنت فتح كنت زارب مكلنا أبكد ماشيو كندو زغون كلها زلو بوتو أي خنا مالاي اتمنى الناس حتى قل I think misunderstanding الله قانقانا حدا يقانقانا بهلنا حدا ولا غصاب مولا حبشا تباهي لغزرب زلعال مللي نايمن النتي يلون دي اجي قوم في زي مقبارو بوليتيساي زي مقبارو حقازي مثلا نتم كونا يلوم نابكم زخدو قريتاتاتو ان حبير زي سرحكا نقر كم زرع زقورو قل وأبقى أبعل كسب الودولاتا متصحو كم حمام زي أي قرب حتى يلعلالكا استرفه اللويو قلت من الناس ذبل صبوا على دا أنت قبرنا هذا جزيس 3 عمد دي 5 عمد يقبل أبدي ناي سنيتنا .com حدا عفرتاي من إساين هذا تقنيا تزارابا إرتراوي خاقين أكركر آتيهم حجي محلفو كمزا ودبلاتا زبلا زلو تي تقنيا تزاراباي كتفا أنا آخمزي تبهل كمزي ولا حدا زنتم نعفروني يتنكفهم بار بو درجاس سخاتكمون تفلالك نو السنات كا قدايو أنا خاناتي قداي أزقبل زلو إلو تعفرتاي سبو غير مكيتو I supported it اجي تبي بوليتيكا درجة كسرح زلون اتي حدا زلاق بكا نقر زلو كدمسس مفتان قزع رسو اتي تفكر الرادة زي مني تزبل كايو قنتي حد دي شقركا تقول نصص توادر تحيلغاس نوشت نفسه مغنيات انت رغيبوها غنزناي تقراي حدا كنا زتبهله مغنيات كتركب كلا كا وقهاري خون زي حجز اجي انا بلك I feel تي ابحد حدو زلو قالسي هاجر كوينوني شقرو كفتح أبزي يقولوا درجة زودو قومهانو مساغ السامع تايو كل
ግዜ ንውሽጡ ይቃልስ ምክንያት ብፍላይ ተረኺቡ ኣኺላቶ ሶ በዚ ደረጃ ከም መፍትሒ ኣነ እኮ ሕጂ ኢደይ ደልዓል ኩላ በሃገራዊ ደረጃ ዝሰርዕ ጅዝናይ መነቐቓ ኣሚና ዝብሎ ዝነበረ ግድና ኣይኮነን ኣብ ሓደ ክትፍሉ ግን በሃገራዊ ደረጃ ዝስራዕ ኣብ ጋባእ ድዩ ኣብ ክፉት ማእዲ ዘተ ድዩ ኣብ ሕዋር ድዩ ኣብ ስኒትና ድዩ እንታይ ኮዳ ኣነስ እንታይ እየ ቅርፂ ብለኒ ነገራት ጌና እግርና ኣብዚ ውርስ ከይንብል ተኣሲርካ እናሃለኻ ብነፃ ክትከውን ዘየኽእለካ ደረጃ እናሃለዎ ተቃልሲ ትኩሉ ፖለቲካ ዞም ምሁራት ብፍላይ መብዛሕትኡ ስርርዓት ኣሎ ናይ ምሁራት ናይ መፅናዕቲ እንታይ እቲ ናይ ምስግጋር ፖለቲካ ጥራሕ ከፅንዑን ብኡ ደረጃ ትምንቕቃሕ እውን ብኡ ደረጃ ክኸይድ ዝገብርዎ ፈተነ ንዓይ ዘይቦትኡ ኮይኑ ይረአየኒ ምክንያቱ ሓደ ግዜ እውን ኣብ ገለ ረኸክባሲ ሓቢርና እንዶ ብኣ ንብፃሕ እቲ ናይ ሕጂ እሞ ንግበር ሓቢርና ምስ በፃሕና ከዓ ሓቢርና ነጣቕዓልኩም ወላ ብውሕዱ ክትትገብሮ ተዘይከኣልና ነጣቕዕ ንኽእል ሕጂ ከዓ ሳና ኮይንኩም ኣብ ኣስከ ዘብፅሕ ደረጃ ፈተነ ትብል እሞ ጨሪስካ ሕጂ ከምዚ ኮነ ኢልካ ዝግበር እውን ይመስለካ ዋ ኮነ ብኣሉታ ክትሪኦ ከለካ ማለት እዩ ዝተረፈ ንሶም ቁም ነገር ይገብሩ ኣለዉ ነፅናዕ ኣለና መሰጋገረና ከም ዝኸውን ኣለዎ ክፅበቕ ኣለዎ ግን ኣብኡ ዘብፅሓካ መገዲ ዘይሰርሓኻ ቻነል ዘየሎ ዛዕቡ ጥራሕ እሞ ናይ ሕጂ ዘሎ መገድኻ ዝኣስር ምዃኑ ሕጂ እቲ በበይኑ ምህላው ዝመድረኻት ኣይ ዶንት ወሪ ግን ብሃገራዊ ደረጃ ኣብዘ ዘለዎ ኮይኑ ክዋሳእ ይኽእል ዘሎ ልክዕ መድረኻዊ ነጥብታትና እንዳረኣና ፕራዮሪትና እንዳሰራዕና ትምንቕቓሕ ይኸይድ ኣሎ ድዩ ትቃልስ እውን ዋላ ብውድባት ደረጃ ሓደ ግዜስ ኣብ ሕዋር ሓደ ምሸት ነይሩ ናይ እንታይ እዚ ሰናርዮታት እንታይ ሕልሻ ዓበይቲ ካድራት ሰናርዮስ ናቢ ኮሎኔላት ናይ ኤርትራ ዕድል ሂቦምስ እሱ ጥራሕ ዝኸውን ዘን እሱ ከዓ ይፅውዕ ሕጂስ ንበይነ እምበር እንታይ ኩሉም ሕዝነት ዶ ፅላል ዶ እንታይ ዶ እንዳበልካ ዝግበር ዳ ተፀውዐሲ ነዚ ኩሉ ጠሊሙ ክኸይድ ድዩ ኢለ ንበይነ መልሲ ጥራሕ ኣቐሚጠ ከይደ ዝያዳ ክሰማዕ ዕድል ኣይገበርኩን ወፅአ ከይተወድአ ከሎ እዚ እንታይ እዩ እቲ መድረኻዊ መገዱ እዚ መድያታት እንታይ መድረኻት ኣይኮንኩን ጥራሕ ዘመልክት ዘለኹ ዋላ ኣብቲ ውድባት ናብኡ ደረጅኡ ተፀባይ ዝገብሮ ናይ ቃልሲ ሃገራዊ መደብ በዚ ክትብሎ ዘይትኽእል ኩሉ ወል ተዛባረቐ መስመር ዘይሓዘ ክወቅዕ ዘይኽእል ካብ ስጉምቲ ናብ ስጉምቲ እንዳማዕበለ ክኸይድ ዘይኽእሎ ደረጃ ዝወደቐ ዝታት ኣሎ ኣብዛ ነጥቢ ኣሰላጢት ኣካልን ሕዋርን ዝነበረ ኣብኡ ክኣቱ ኣይደልን ኣይትእቶ ምክንያቱ ክወስድና ከወዝፋ እየ ብዝተረፈ ብዙሕ ዘይ ክመዓራረ ዘለዎ ባህል ኣሎ ድሕር ክሕግዘ እንዳ ኮይኑ ክንመሃር ቀሬታ ግበርላይ ኦኬ ታንክ ዩ ባይረ ድሕሪ 2 ደቂቃ ክወፅእ ኢሉ ኦልሬዲ ፍርቂ ለይቲ ኮይኑ ኣይኮነትን ኣርኪበላ ኣለኹ ፍርቂ ለይቲ ስለዚ ኣብታ ካሊእ ኣይፋሉን መምህር ምክንያቱ ከመይ መስለካ ዝስተኻኸል ነገር ኣሎ ብዓብዩ ኩሉ ግዜ ኣይፋሉን ነዊሕ ተዛሪብናሉኒ ነዊሕ ኣይዛረብኒ እኮ ሕጂ ማለሲ ዕቁባይ ሓሳብ ዘምፃኣ ብጣዕሚ ገዳሲት እንድያ ምክንያቱ ብዘይ ምክንያት ኣይኮነን እዚ ንሕና ብዘለናዮ ዘለና ስለዚ ንዕኡ ክንምርምሮ ንዕኡ ክንዛረበሉ ምስ ንኽእል ጥራሕ ከኣኒና
እናተቐረብና ክንከይድ ንኽእል ግን እንታ ከስተኻኽላ ዝደልየኹ ናይ ኣሚኖ መጀመርያ ነገር ምናልባት ኣብ ኣረዳድኣ ክኸውን ይኽእል ዋላ ሓንቲ ክብሎ ዝኽእል የብለይንን ልክዕተን ውድባት 26 ዓመታት ካብ 99 ሒዘን ዝገብርኦ ዘለዋ ፈተነታት ሓደ ንምዃን ኣይኮናን ሓደ ውድበን ኣፍሪሰን ሓደ ክኾን ኣይኮናን that's why እኮ ያ እሞ ገዲፍካ እንዲኻ ዘይመልክዑ ዘይመልክዑ መኒን ውድባት ይፍረሳ ዝበለን ከም ሓሳብ ተመሊሱ እንዲ ብርሃንን መፈተልና ድሓን ካልእ ግዜ እዚኣሲ ብፍጹም ጊዜ መልክዓ ዘይኮነት መዚያዳ ጌጋሎ መምህር ጌጋ ተባህለሎ ኣነውን ኮስ ድሓን ብዝኾነ ጌጋ እዚኣ ዝተባህለት ጌጋ ኢልካ ክሕልፍ ኣለዎ እምበር ካብ ርእስና ወፃእ ሕጂ ሽፍቲ ጌርና ክንሓድር ኢና ማለት እዩ ሽዑ እንዴት እሞ ርእስቲ ትሕዞ ክብለካ ከለኹሲ ገዲፍካዮምሽ ሕጂ ንዘረባ የምፅኦ ክስተኻኸል ዘለዎ ነገር ከዓ ክስተኻኸል ኣለዎ ምክንያቱ ጥፍጢፍካን ውድባት ኣፍሪስካ ሓደ ስራሕ ዝበለ የለን ሰለጥ ኣካልኩም ዝብል ዕላማ የብሉ ኣብ ዝኾነ ሰነዳቱ ዘረብኡ ካልእ ርእይቶ ክቐርብ ክእል እዩ እዚ እዚ ቃል እዚ ካባይ ኣይወፅን ባይረ ኢልኩም ዝብል ሓደ ኩኑ ምሳና ኩኑ ሓደ ኩኑ ኣብ ናይ ትማ ኣኺባናስ ምን ካልእ ግዜ ዘይንገብራ ኣነ ፕሊዝ ብክልቲኹም ሚዩት ክገብረኩም እየ ዝኾነ ሕጂ ድሓን ሕደሩ እዚኣ ግን ምክንያት የብልካን ግን ሕጂ ዘመላልስ የብልናን እታ ኣጀንዳና ተደምዲማን ተተኸደት ጽቡቅ እስማኤል ባኻ ኢና ክንዛዝ ኦኬ ምስ መጀመርያ ብነቐፌታ ክጅምር ኮንትሮል ትኸውን ነይሩ ጉዳይ ምክንያቱ ከም ባህሊ ወሲድናዮ ትማል ምሸት ወይ ንሰይ ርኢና እንተወይ ክንኣቱ ከለና ውሲ ይጠቕመና እዩ ስለዝሓሰብናዮ ብዝምፅኢናዮ ትማል ከምዚ ዓይነት ጎርፊ ከም ዝነበረ ሕጂ ተጎሪፍና ብካልእ ጉዳይ ከይድና ኤኒዌይ በቲ ኮይኑ ነቐፌታ እስማኤል ቅበላ ምክንያቱ በቲ ኮይኑ ሓደ ተበግሶ ይሰርሕ ሰሪሑ ዶ ይሰርሕ ሎ ይሰርሕና ኣሎ ብሓደ ሸነኽ ኣድቫንቴጅ እውን ኣለዎ ማለት እንታይ ዝሕግዝ ዝሰርሕን ዘይሰርሕን ሓደ ተበግሶ ወይ ሓደ ርእይቶ ሓደ ገለ ሕቶታት ክልዕል ከሎ በቲ ሕቶታት መሰረት መራገፅ ናትካ ይበልሕ መኒ ኣብ ጣውላ እዩ እንደገ ይወፅእ ሰብ ይዛረቦ መኒ እንደገ ይወፅእ ስለዚ ኣብ ምንታይ ተፈላለዩ ከለካ ኣብ ምንታይ ኣይተፈላለኻን ኣለካ ኣበየናይ ሰከንደሪ እዩ ኣበየናይ ፕራይመሪ እዩ እዚታት ይሕግዘካ ማለት እዩ በቃ እዚ ወሪዱ ዘሎ ሓሳብ ኮንሰንሰስ ቢልዲንግ ነዚታት እዩ ዝደሊ ኣብቲ ዝተዋህበ ነጥብታት ኣትማል እውን እዚ ኬዝ ኤቫሉዌሽን ወይ ከዓ ኬዝ ኣናሊሲስ ኣቢሉ እቲ ዝፍሊ ዘሎ እንድሕር ተፈሊጡ ንዕኡ መሚኻ ናብ ሕቶ ክምለስ ዘለዎ ሕቶ ግን ብቀሊሉ ብምቅጣዕ ወይ ከዓ ብድምፂ ክፍለ ዘይክእል ምዃኑ ምስ ወሰንካ ሽዑ በጋ ኣብዚ መድረክ እዚ እቲ ኮንሰንሰስ ቢልዲንግ ወይ ከዓ ናይ ሓባር ምርድዳእን ስምምዕትን ከብፅሓካ ዝኽእል ፕሮሰስ ወይ ከዓ ንመስርሕ ዝእቶ ሕጂ ንኣብነት ኣቢኖ ኮፍ ኣቢልዋታ ነገር ማለት በዝን ምክንያት ንሕና ምስኹም ምስ ፍቱም ኣዲ ዘተ ክንሰርሕ ኣይንኽእልን ኢና እዚኣ ፅብቕቲ እያ ማለት መርገፅ በርዩ ማለት እያ ሕጂ ኣብዚኣ እታ ኮንሰንሰስ ዝደሊ ምክንያቱ እዚኣ ዝኾነ ይምኸዱ መገዲ እቲ ፍቱም ኣዲ ዘተ ከዓኒ ከምኡ እንቲኢሉ ኣሚኖ ከዓ ከምኡ እንድሕር ኢሉ እዚ ብዝኾነ ይኹን መገዲ ክዕርቕ ወይ ከዓ መገዲ ክረከብ ኣይክእልን እዩ ግን ከዓ ሓደ ምዃንካ ካብ ከዓኒ ነንሒትካ ክትጠፋፋእ ዘይትኽእል
زي تخيل إن فلتكان إن أمن كان كلها بمرقص إن إحنا أتفالا لا عليها أبزيو ترانا كونسنسس بيلدينج ذاته هذه إذا خلت مرقص إذا خلت يعني نحد علماء نقال لنا نحد علماء نقال لنا كلنا هاي رتراواننا كلنا هاي تقاومتينا كلنا بكل نقرات ركوغنايز تقبروا يعني تقبلوا قل بحاجة مهنيات بحاجة تاشو بل أبالي هاي تقول هاي زي الرقة تقبروا يعني بحنساوك نسرح أين خيلينا عند هالإلكا تودي وانت يعني سلازي أبزي وقاتي قالت مو تاتي ميدانا حدا خابكون يعني تخن بس هذا لنا هذا لنا حدا خابكون يعني تي تم نتصاوت كأني حدا خابكونا يا قدي بزته غيرنا أبزته أميننا أبزته تأماننا غيرنا كونفيدنس أبي زته غيرنا في الزارية إذا بقى البروسيس إذا بقى يعني تي خنسرح إلى خيرنا زبالني لا أنا هذا أنت زي خلقك يكونين زبالن ذرة خبولو نتبي ذرة خبولو أدمي يعني كان أنت زي لو خمسة جوا الشعبي يعني جماعة تحقق الله وين إحنا نقول لنا وين السونكون نقول زبل مرون تو زي وسيتكا أبزتك أتأمن توهنكا دنك أني يعني نلي إحنا كأني تفارق أنت توهنكا يروحوا وأنا أنادر يعني يروحوا وأنا أنادر هذا بقى حنتي أنا كلها تلتدم بقول لك أي إنسانات صوتي كحنتي هذا علامة حنتي تاخذ هذا اللي أدراشان حنتي أخاف كونت الناس خلت تسراري زخنة مو قدامي درجة أتحس كذا اللخا زعبة بخالي ما قد خطوتي بكونسنسس زي خوينا كونسنسس بيلدي أنت زي خوينا سلازي تي نقفتها ناتي نايزي تايزلو تي قاب تاشو مغان يهاسيو من كانيم يعني أتي مرقصات ويتنجلي أو أن ويتنجلي يعني تاشوي هو يعني ما لا تتي تزعباسي يعني يبقى على مالته يعني يبقى على يبلال على دين زبلا ديتاتنا يبلال على خعفر يميرون دين زبلا نبحق يعني هو على مالته سلذي بتحدوغ نساء ادفانتج على صفا يبقى بمر هذا حدوغ حجي اكزاكتلي انا تردياتني يعني زي ابينو زي بزي انا غير زبلاني في حاجه شنو كان زبلا انا زي اذا تي كونسنسس بيلدينج دليك سلذي بوينا مسينا كان كاب زكال متن تي يعني دريفت مقبار كاب ارست موسى قالوتات موسى تي زعبا خيب السلام كله يعني وكانوا تب تخافلتي نقدر زاروا اسهم يعني كونسنسس اليوم يعني ابزي 10 شمنت اللي يري لكم زخدها طب 10 شمنت ابو كلها انا كونسنسس نحرزها زي بس هنا يعني كيف احنا كلنا ابي ابو قال زربان نحن اتينا قدايا ايكسلتني مالك يعني بروسيس ايكسلني مالك سلازي بو مخنياتي تي ملقاس كابتي ار اس سي هاساي زخون يعني هاساي زخون سلازي ذا كونسنسس بندي نجازا رس كونسنسس اليوم تم سبركي ويكا تم تصاوتي تم تم ابزي امينو ما بزخاتو زلو اب كونسنسس كامنو ندير خوينو كا كيز اناليسيس ابو حدا ريته كله مالو يعني حدا ريته كله مالو يعني اذا يمينو زبلاني كفوت معدزه زبلاني سي حنتي بكيز اناليسيس ابي كاسي انت حطو خوينا حتى اجدا خوينا ابا كزتيلالو نعاز فتحي سوليوشن يخاخ الدلي زلك سلازي صبو تي قداي صبو يزلو hopefully هيدا له why is simplifying things يعني معناها يعني which is very good يعني أنا كله ما لا يزلو هذا يعني ثيوري أبو خاطي يدلي قال خاطي يدلي قال خويا أبتخاني pragmatic كذا أبت practical نجارات كدلي هذا سلازي إذا خلتي لأنه يستحقق سلازي هنا يعني it is I'm very grateful يعني تي بزعبا زي قداي سي كم عينتي ضرباتات وكم عينت ريتوتات بس واي ثينك دخيمنا ولا لنا بس لازم تصفى يقبر يعني بنالبات يعني بخالع الزرار با يعني زي لو من سدربه كم اجندا خوينو خمس جن اب كل تي تلعين ذل صعبه يعني
كونسنسس بيلد كما يرنا خنعراض كما يرنا بحدا بوتا خنمص نخيل يعني ننحينا خاني نلا انت خوينا ننحينا ريكوغناي نقبل تخوينا سامينا حنت خاو كونه يعني كده دم انت خوينا ناتي كعسو خصات تون كاسي وتم عسرت 20 كلترسي لنا تبع يكونوا زما قول واحد ابتن كخدوا لهم متى حري اونك سعر يعني ابتا ميداسي يعني 5 متر او يكون النتا 100 متر سكوير متر نايتا ميدا يعني ابتا بيتا مصيحه بزي انت زي تقاوتك هيكونوا زبلهم يعني ابتي تخيل يعني كلا كاجي اما جرشة تسامع يعني بمنتهى تسامع بقول تسامع يعني ابتا اقول سيقد بس تحسن زلوها تنقول شو مجرشة يعني اب كونسنسس مسيحه يعني سعرين ابو كونسنسس إذا تابعت السلام تبهيرك يعني أنا ببوتها تغير ثانك يو فيري ماتش وقال له أو أنت عسنا سبوي ثانك يو يا ثانك يو اسماعيل برهانه حصير جيزي خبكاي بأخاخ نعصينا مو الرأي ناتي ونحطر يا كما جمرتا خبرها دلي أنا هسي أمينو بزياء بأكال انتديري أكاسي فتصم بدحريخا شمكال إلونا متزاركون زياء كل غزي أب السوداء بلو بزعبو مزراب كونو إلي سلديريو زياء كانت رادني تاخال أيتخا زيرنا دمتانا انتمتانا زي تيمالو مخن الزاربو الدمسنا ولا خب إلي جمير كاخساب قلسي اتدأكبنا دلو قداي نحنا كلنا إرتاويان قداي حقرنا ناي عالم بوليتيكا خن عرضي كون ناسي اتي بحبرتسبنا ودي قدلو كمي قرنا كان معراري ونخيل نابو دي ملكت نجر كا بزح بوزيتيف دخونه نيجاتيف ترحينا اي بوزيتيف دخونه كاب كلنا دي اكب كو زربان تليو نحناسي ولا خن قرار تخوي ناسي اسكبلو دحن حدا معلت بحدا خفيلنا ابتالو لو النت ارترات ملكت من ارترات ملكت اجنداتات ابزي حبيرنا خن الزاتن دحن نخل كوين ناسي وا نحنا حبيرنا خوف ديبلنا ناب حدا نمصا يكون كن دبلدلخو نحنا حبيرنا نسرح عند حدا كلنا دا مسمن كنا دا ام حبيرنا نسرح سلازي قني اللي تصبغ مشتي نمسينا ثانك يو ثانك يو برانا ثانك يو مو نزي جزا كنفتنوينا عز مصو زلو جزيات صباح قدام ويدحريو كنفتنوينا مخنياتو كاب ثيوري كاب كل حسابا حليفنا كسرحلو زخل أجباب كنا دن تخينو تجزان تايبل كنفتنوينا مخنيات تجزا زقر وزرلوي وباي كلنا إليتنا أب كم زعم السلة درجان الساتف لما أنا خازي سلة زغوني يلو مو ننبسنا كنفتنا خنجمرينا مالتي ስለዚ ኣብ ዝመፅእ ዘሎ ፍኖታትና ክሳዕ ንራኸብ ብሓቀኒዩ ክብሪ ነቶም ምእንትኣቶም ይኹን ምእንቲ ህዝብና ከምቲ ምእንቲ ህዝብና ዝሓለፍዎ ምእንቲ ህዝብና ክንቃለስ ዕድል ዝሃቡና ሰማዕታትና ክብሪ ይኹን ከምኡውን ነቶም ማዕሪኦም ኣብ ጎኖም እናወደቑ ንሳቶም እናተሰንከሉ ዘለው ናይ ሰውራ ስንኩላት ክብሪ ይኹኖም ኣብዚ ንዓፁ let me